دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ باگ و بہارانی بچار، کشت و کشارانی بچار، چلنگ ہاتم ماڑیا، ساوٹ کنارانی بچار۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند پہ ماتانی گوران، برجاہی داریں سنگران، ما گوں وتی ایشی سران، گوں کوچگ و کوہ و زران۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ بے پہ مڑائی نوں ہتان، بندیں بلوچی سنتان، نیلیں ادا بے کنتان، ظلم ناراضیں چو ہتان۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند بلوچی براتی ءِ، طنزانی شودیں ماتی ءِ، ما پانکوئیں آزاتی ءِ، ما پانکوئیں آزاتی ءِ۔ ناصر، امیتیں کہ وش و دراہ و سلامت ئے۔ سلامت بے، مہربانی سئی جان۔ سلامت بے۔ سلامت بے سئی جان، مہربانی تئی۔ دراہ بات ئے، منتوار۔ ما واجہ ناصر ترا ہم مودریٹر کنوں۔ مہربانی۔ دراہیں جہان ءِ گوہر گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ باگ و بہارانی بچار، کشت و کشارانی بچار، چلنگ ہاتم ماڑیا، ساوٹ کنارانی بچار۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند پہ ماتانی گوران، برجاہی داریں سنگران، ما گوں وتی ایشی سران، گوں کوچگ و کوہ و زران۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ بے پہ مڑائی نوں ہتان، بندیں بلوچی سنتان، نیلیں ادا بے کنتان، ظلم ناراضیں چو ہتان۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان۔ سلام، دروت، درہبات پہک سنگتاں، برزا جہلا وتی فالووران پین کنان کنے، بر سنگت زوتر یان بہر زورن۔ منتوار شما پہکاں۔ کشت و کشارانی بچار، چالنگا داں ماڑیا، چالنگا داں ماڑیا، ساوڑ کنارانی بچار، دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ جی جی پہ وہدی مردماں کوہنیں کتابی کسہاں، پژمیں سواس و تکلاں کنڈی گوپات و پرواں، چہر و کٹیر و جلکاں، کلیگ و مشک و ہنزکاں، مہریں گدان و ٹپراں، سنگین سر و گراناز تباں، گوں نیک پالیں واہگاں، شار و حریریں جامگاں، لمبش بہاران گراں، لمبش بہاران گراں۔ سوگند ماتانی وراں، برجاہ داریں سنگراں، ما گوں وتی ہیشی سراں، ما گوں وتی ہیشی سراں، گوں کوچگ و کوہ زراں، دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ کہ گراناز و پلیں ہانیاں، بیبگر و شے و للہاں، بالاچ و میریں کمبراں، شاری و دریں سمیاں، جیڑان و پگریا کپاں، وابیں بلوچی نوبتاں۔ تہتال و یات و ترانگاں، موجیں دلا ٹپی کناں۔ تپازگیں ہنچو کداں، پکی و زیمیگ نباں۔ تاں زندگاں بش بش وراں، من گوں نزوریں ہمسراں۔ وہدے گنوکیں شاعراں، دنیا ءِ نیم پیغمبراں، گوں زانگ ءِ سوداگراں، نندان و جیڑاں مولماں، نندان و جیڑاں مولماں۔ سوگند بلوچی براتی ءِ دنزان شودیں ماتی ءِ، احوال داں زر گواتی ءِ، احوال دنت زر گواتی ءِ، ما پانکوئیں سلامت۔ البتہ من جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ من نیاتکگوں۔ بلے گپ اداں کہ ہنی ما شما وتی دیوان ءَ گڑا بنگیج بکنیں۔ چدا گیشتر خو ہن تقریباً 27 نفر ہست انت ادا و گوشداروک ہم اشمی دیوان ءَ۔ اشمی دیوان در صورت ضبط بیگ، آیانی ہم کہ دیرتر یانت پدا توننتیں، اگر آ گپ ءِ گوشدارگ ءِ حبش ببی گڑا اولا گوش کناں۔ نوں شمئے صلاح انت، بچاری بریں چطور کار کنی۔ انو من کجامی ءَ بجنوں کہ بند بیتیں؟ سر سئے نقطہ برو برزا، بغل سئے نقطہ بغل برزا۔ ہاں، سئے نقطہ من جت، یکی لکھتا پبلک روم، ریپلائز آن، مثلاً جہلا کہ بیاونا، الاؤ ریپلائز لکھتا، ادا شے بند کنو، چونکائی کنو۔ ریکارڈ بنو، ریکارڈ۔ ریکارڈ، من چیزی به نام ریکارڈ نگندگ کنم۔ ملک جان، منی حیالا، البتہ ریکارڈ نہ، آنگو ریپلائی نوشتہ۔ ما شما 9 دقیقہ تا ہنچوش داشتہ، یکیں دوئیں دقیقہ تا ریپلائی بند مکنیں کہ اگر رندا گڑا پدا ریپلائی ایکٹیو کنگ مبی، گڑا مئے دیوان پہک مشکل کپی۔ انچو، ہاں۔ چہ کہ دیوان اگہ یکی نلوٹی ہم اول سر گوش داری شان، دگہ مثلاً اگہ یوٹیوب جا ایر بن شان و کات کنگ با، اگہ نہ، دگہ ادا ہم چیئے توکا، کلب ہاؤس اگہ مردم کمو دیمی با، ہما دست اشارہ کنت نا، چو پلے بارتی دیما و گوش دارت ہما جاگہ کہ دل لوٹیت۔ من نظر مشکلی خیر بی، ملک جان شروع کن، ملک جان شروع کن۔ دیوان ما شروع کنو۔ روزن، یا لازم روزن کمو چی۔ جی، منت وار، درود درہبات پاکیں سنگتاں، چہ چیر و چہ سرا۔ پدا ہم دست بندی کناں چہ سنگتاں، اگہ فالوور چیز آنلاین ہستاں، کلیک بجنیتش کہ بلی آ شیئر کنیں اتاق روم ءَ کہ بل سنگت گیشتر بن بہر زورن۔ منت وار شما پاک۔ سلامت باتے، تی باز مہربانی۔ و پدا یک رندے چہ دوست عزیزانی کہ ادا آتکگاں، دیوانا مرچی بہر زورتہ، واجہ و بانکانی کہ ہستنت، انچو مئے دیوان مہمانی کہ واجہ ناصر بلیدی ایں کہ آئی مروچی آتک وتی قیمتی وقت دات۔ وشیں کہ ما شما رئیں گڑا وتی دو بنگپ نیمگا۔ بنگپ پیسرا ہی بنگپ تقریباً یک، چوش بگوشوں کہ بنگپ آشنا ایں، یعنی یک دابی مردم پجائی کاری کہ بلوچستان ءَ اتفاقاتی کہ مروچی کپگاں و اے اتفاقات ما شما ہمشیں کہ دیوان بیائیں چونکا بنندیں، اے مسئلہ سرا گپ بکنیں کہ جنزا چون دیما بریں۔ انوگیں جنز چونکا دیما بروت تانکہ سوبمندی سر ببیت، یعنی مشو مروچیگیں دیوان ءِ بنگپ ایں۔ و ما شما ہم دگہ شر سرپدیں کہ یعنی واقعیت دنیا ءَ اگاں مروچیگیں تغییرات کہ چہ درستیں یک جنزے بیتگ و جنزاں چونکا دیما برگ بیتگ و کہ آ راجانی کہ سوبمند بیتگاں و ہما کہ وہدی کہ بیتگ، مثلاً ہنچی کہ ما مثال بجنم، 100 سال پیسر کہ مثلاً دولت ملتاں کہ اڈ بیتاں، آ راجانی کہ جنزان توکا شری سرا بہر زورت و شری سرا سوبمند بیتاں، آ وتی مروچی ملکانی واہند و صاحب انت۔ بلے بازیں کہ راجانی ما گندگاں چہ آ جنزاں، چہ آ دہرگاں، درست جہد کرت، یعنی ہچ کسی جہد، یعنی جہد ہما زمانگا مشہ بلوچ ہم راجاں کرت، یعنی ہر کسی جہد کتا قابل ستا ایں، بلے ایشی کہ پش کپتے نا۔ مروچی ہم ما گندگاں، مروچی ایران توکا یک بازیں مزنیں تغییر تحولی آگیں، مزنیں یعنی چست ایرانی بیاگایاں و ما گندگاں کہ ہما مثلاً کہ برزا بیتیں، یعنی ہما کہ پروفائل بچارے مروچی بلوچ، یعنی یکی چہ ہا سرے مردمان کہ ہستیں کہ جنزا دیما برگیں کہ ما چوش گوشت کنیں کہ مروچی یعنی اول وداں اگاں کردستان ءَ یہ جنز چست بیت، بلے بلوچستان ءَ یک مزنیں نام و تواری کشت و بلوچستان ءَ جنز سک باز دیما برت و بلوچ راج برگیں دیما۔ یعنی انی ما شما چی بکنیں، یہ چونکا وتی جنزا دیما بریں۔ این جنزا دیما بروک سیاسی جہدکار انت۔ سیاسی جہدکار چطور جنزا دیما برنت کہ پہ یک سوبمندی سر بی۔ گڑا ما شما رویں واجہ ناصر بلیدی نیمگا کہ مئے دیوان مروچی مہمان انت و تقریباً من چو گوشت کنوں کہ 35 تا 40 سال، 45 سال یہ مبارزہ سیاسی کہ بلوچی بیتا، یہ جنزی کہ بیتا، یہ جہد توکا ہمیشہ ہوار بیتا و شری سر تجربہ کتا و ہنگہ ہم یہ جہد توکا یک جہدکاری ہستیں و بازیں کتاب و مطالعہانی کتگ انتی، بازیں چیزی کہ ہنگیں تاریخ توکا مثلاً 40 سال ہے کہ مثلاً تغییر تحولانی آتکن واجہ دیتگ انت و ہنچین کہ واجہ بازیں کہ مثلاً مطالعہانی بیتگ انت و تو ہم واجہ یہ ملتانی یہ مدت you N P ہے پریزیڈنسی بیتا، ودا ہم تجربہ کتگ انت۔ گڑا ما رئیں وتی گپا واجہ ناصر بلیدی نیمگا بریں کہ چونکا گندگیں جنزا و چونکا ما اے جنزا دیما ببریں کہ بلوچ راج یک سوبمندی ءَ سر بی۔ واجہ ناصر، ما گڑا وعدہ دیں ترا کہ تو دیوان دگہ تقریباً یک 20 دقیقہ تو یہ سرحال سرا گپ جنئے، گڑا رندا ما کموکے پہلی ہم شما لوٹوں، من شموشت کہ پیسرا بگوشوں، دیوان رہبند ایش انت کہ اگاں سنگتاں نظری ہستیں یا جستی ہستیں یا وت لیکہ ہستیں، گڑا 3 دقیقہ توکا اشیا بکننتی۔ و چونکہ من چہ شما را دزبندی کنوں کہ 3 دقیقہ جست بی، دیوان اصول ایش انت کہ برحال دلا میارے، ما دیوان آیاں بریں جہلا، گڑا پدا کم کم وت پدا اگہ دومی جستے بی پدا بیانت برزا۔ برحال چی مہ بیت کہ یکی ناراض مہ بی کہ پرچہ ما جہلا شتیں۔ و گڑا اگہ دومی پدا جست بیت بیایتیں برزا و دیوان ہم ما شما 2 ساعت داری تا ساعت 10۔ واجہ ناصر، وہد تئی گندے دیوان۔ سلامت بات۔ واجہ ناصر، تئی توار بند منی ہیالا۔ سلامت بے، سلامت بے ملک جان، باز تئی مہربانی۔ سلام عرض کنوں تمامگیں واجہ و بانکانی کہ دیوان ءَ بہر زورگیں شپی۔ امیت انت کہ شریں دیوانے بیت انت۔ ہما دبا کہ شما ہم گوشت، خب، اے گپانی سرا ما شما پیسرترا ہم ہبر کتگ۔ بلے خب، اے گپے نہ انت کہ بہ اصطلاح مردم فکر بکن کہ اشی پدا ہنچو ویل کنگ بیت انت، بلکیں اے گپے کہ مردم باید ہمیشہ گپ و ترانی بکنت، بچاریت کہ مردمان چی فکر کننت و ما شما وت چی فکر کنیں و ہمے دابا یک بحث و ترانی بیت۔ بلے پیش چہ ہر چیزا خب من یادی ہم کنوں چہ یعقوب مہرنہادا کہ 4 آگوست آئی اعدام کنگ بوت طرف رژیم جمہوری اسلامی ایران و آئی راہ ہم یک راہی ات کہ اگہ مروچی ہم ما شما گپے جنیں، یک بہری چہ اے ہبراں، بہری چہ اے موضوعانی کہ ما شما اش گوشیں، ہما چیزانی انت کہ آئی ہما وہدی ہم لوٹتگ انت، یعنی یک مبارزہ مسالمت آمیزی یا دابی دیما بروت انت کہ مردم بتونت مثلا یا شریں پیروزی وتی برسیت انت، شریں مثلا سوبمندی بیت انت جامعہ توکا، نہ ایشی کہ مردم سہی بکنت کہ دیگران، بلکہ چہ وت مثلا قربانی بدات انت۔ یعنی وہدی کہ اگہ ما قدیما ہم فیلسوفان وہدی کہ گپ جتا، استوئیسیزم ءَ شئی بوتت کہ تو اگہ قرار انت کہ ہم زحمتی سرا بیت انت، آئی کہ لوٹیت انت انسانیت ءَ کمک بکن، کوشش کنت زحمتی وتی سرا بیت انت تا دیگرانی سرا۔ و اے ہم یک کاری انت کہ افرادی مثل یعقوب مہرنہاد ءَ اے کار کتگ انت کہ زحمت و مشکلی کہ ہستن جامعہ توکا آیانی سرا بیاینت تا اے دیگران۔ و دیستیں مثلا طریق مسالمت آمیز کوشش کو در داخل ہما سیستم کار بکنت، بلے خب سیستم قبول کت نہ کت و یہ دلیلی ہم کہ مرچی مردم دنیا، بلوچستان یا ایران یا ہر جاگہ و یہ نتیجہ رستگ گیشتری ہمش انت کہ دیگہ یہ حکومت اے طریق قانونی و وتی ملک حسابا آئی یک مثلا وتی ملک وتی رہبند انت، آئی حکومت وت گوشت آئی رہبند انت، آ رہبندان دیما نہ روت انت، بلکن باید انت یہ یک مزنیں تغییری بیت انت۔ و اے تغییراں چو کہ ملک جان ہمدا اشارہ کت، شیا بلوچ خب مرچی بہ یک شکلی چہ پیسری انقلاباں ایران اگاں گیشتر بور انت۔ حالا دلایل متفاوت انت، تاریخی ہم ممکن انت، ما شما وہد نیست باریا بحث بکنیں، ولی یک چیز المی انت کہ پیسرتران خب بلوچ جامعہ وتا آ دابا یک بہرے چہ ایران جامعہ نزانتگ و اساساً ہم آ دابیں نزدیکیں رابطہ و سیالداری و گند و نندی و ارتباطی ہم نبوتگی۔ تا وہدی کہ ما ہم چوک بوتگیں، تی ارتباط سک کم محدود بوتہ۔ گیشتر مردمانی رابطہ آ نیمگا بوتہ، بلوچستان شرقی نیمگا تا برے پاکستان بہ دلایل مسائل تاریخی کہ بوتگن۔ و اگر ہم یہ مثلا، بلے خب، وہدی کہ جیوپولیتیک یک جامعہ بدل بیتیں تا سیاسی مثلا شرایط بدل بنتیں تو آ جیوپولیتیک سیاسی وہدی کہ بدل بیتیں ہم جغرافیایی، خود بخود جوامعان توکا یک سری تغییرات وتی جامعہ توکا ہم کیت انت کہ شان خب مشهود انت۔ بلوچستان مرچی ما شما گندگ انت کہ مشو بلوچستان ہم رابطہ گیشتر گوں ایران آدگہ مزنیں شہران انت تا کہ مثلا بلوچستان شرقی اگرچہ رابطہ حفظ بوتگ انت، ما شما باید کوشش بکنیں تا جایی کہ بلوچ دسترسی انت، چہ شرقی بلوچ بیت، غربی بلوچ بیت، تا شمال بلوچستان بیت انت، ہر کسی کوشش بکنت کہ رابطہ ہم اشما حفظ بنت۔ بلے خب یک سری چیزان انت کہ اجباری انت، تاریخ توکا انسان سرا کپنت انت۔ یہ اجباران پدا وتی خاصیں شرایطی جوڑ کننت کہ تو چونکا تونے چہ یہ مشکلان در بکپیت۔ خب بعد یک مثلا ما شما یہ فکر بکنیں کہ بلوچستان اگہ یک ملکی بوتیں، در بلوچ یک جا بوتیں اتنت، خب اگہ مئے شگر دیکتاتوری ہستت، ہنچو کہ دگہ ملکان دیکتاتور ہستیں، اساس کلا شرایط فرق کت، مئے شما مبارزہ فرق کت و دگہ دابی کار اتون بکنیں۔ بلے مروچی بہرحال یہ داب نہ انت، مروچی یہ داب نہ انت، مروچی ہنچو شما گندگی بلوچستان بہری انت ایران، بلوچستان غربی، وہدے کہ تو بہرے چہ دگہ ملک یا آ ملک توکا تو سردستی نہ مردمی، نہ لحاظ اقتصادی سردستی مردمی و نہ لحاظ سیاسی تو سردستی مردمی و نہ لحاظ فرہنگی تو سردستی مردمی، ہر لحاظ حکومتانی کہ ادا بوتگ انت، و اشی تکراری کنیں، ما شما ہرچی ہم تکراری کنیں، متاسفانہ پدا ہم مردم مجبور تکراری بکنت کہ شاہ زمانگا خب خلعت بری کہ وزیر امور خارجہ بوتہ، اش بلوچستان مردم باید پشت دارگ بنتیں، غیر متحد دارگ بنتیں و یا دابی ببنتیں کہ نزور ببنتیں و ما شما گندگیں کہ بلوچستان جامعہ نزور بوتہ۔ خب، تا یہ شرایط بلوچ چونکا بہ اصطلاح بتون چہ یہ فرصتاں استفادہ بکنت، چہ یہ موقعیت استفادہ بکنت، وہدے کہ ایران توکا خب یک دیکتاتوری ہم ہستیں و بلوچ بہ عنوان یک راجی ملتی تحت ستم ملی ہم ہستیں۔ خب، بلوچستان توکا شیعہ ہم ہستیں، سنی ہم ہستیں، دگہ مذہب ہم ہستیں، دگہ فکر ہم ہستیں، بغیر چہ مذہبی فکرا کہ وتی آزادی لوٹنت، آزادی مذہبی یا آزادی اندیشہ و بیان ہم نیستیں۔ بل خب پدا ہم بلوچستان نتونت کہ بہ اصطلاح آ دابا کہ وتی لوٹیتیں، وتی مسائلاں حل بکنت۔ یعنی باز چیز بلوچستان حل بیگ مسئلہ وابستہ پہ اشی انت کہ بلوچستان چونکا آدگہ بہران ایران اگاں وتا ارتباط کنت۔ داتیں۔ و اے موضوع ات کہ ہنیگا ما شما گندگیں تمام دمان گوش باید کہ مثلاً مردم فکر بکنت 20 سال، 30 سال پیش ما شما نبوتہ، بلے انو ہست انت بلوچستان توکا اے رابطہ۔ و اولی رند انت کہ حکومتان، چہ شاہ حکومت بوتہ، چہ به اصطلاح آخوندان حکومت بوتہ، ہر دوران کوشش کتہ کہ بلوچستان جا ہمدا کہ کلمہ حاشیہ استفادہ کنند از جغرافیایی کہ خب شا باید مردم پدا ہمشہ تکرار بکنت، بگوشیت کہ بلوچستان حاشیہ نہ انت، بلکہ بلوچستان شروع انت۔ بلوچستان دریای کر انت، بلوچستان چینچو مرز کر انت، بلوچستان یک شروعی، یک حاشیہ نہ انت۔ یکی چہ بہترین جان تو بیت انت کہ چونت لحاظ کہ تو بلوٹے ہر دو تجارت بکنے، تو بلوٹے پاکستان نیمگا تجارت کنے، پاکستان نیمگا، افغانستان نیمگا، بلے دریای نیمگا۔ و ہمشی کہ حکومت ایران گوشیت کہ اگرچہ تبلیغ کن کہ بلوچستان ہشک انت و گواتی برگی ما سیستان ء اے دگہ جاگاں آپی برگی انت، انچو کہ ما شما دیت مشو چینچو جوان تہ ہمے مدت متاسفانہ چہ مشو دستا رپتن، بل پدا آ لوٹنت کہ بیان بلوچستان ء 20 میلیون بیارنت یا 15 میلیون مردم بیارنت، پرچہ بلوچستان جاور، بلوچستان شری باز انت کہ متاسفانہ تا اگہ تمادا با کہ حکومتاں ایرانی خراب کتگ انت۔ بلے گوشگ اصل موضوع پدا مردم بیت انت، اصل موضوع ہمشی انت کہ وہدے کہ تی شرایط یہ داب انت، تو چطورکا مثلا یہ جنبش ہوتی کہ بتونه دیما بره۔ و ہنچو کہ ما شما زانیں ایران و بلوچستان، خب ایران حکومت ہم کوشش کتا کہ یک شکل مثلا ستم مذہبی طریقہ تا بلوچستان مثلا یک جنبش مذہبی جوڑ کنگ بیت انت۔ و شی خب طبیعی انت ہر جامعہ توکا۔ معمولاً اپوزیسیون یک کپی چہ حکومت بیت انت کہ دقیقاً ہم تہ شاہ زمانگ ہمیدا بوت دگہ کہ مثلاً شاہ کپی خمینی ات دگہ۔ حالا شیک مثلاً خمینی یک انقلابی ات یا انقلابی نہ ات، شی خب یک مسلماً یک انقلابی چو بہرحال طبقہ حاکم بدل بوت۔ طبقہ حاکم چہ مثلاً چہ یک بخشی چہ جامعہ یک مثلاً وابستگی پادشاہیش ہستت، گیشتر وابستگی آخوندی بوتن۔ بلے خب اگہ یک انقلاب اجتماعی بگوشیگی، خب ایشی پدا یک مسئلہ کہ یا فرہنگی بگوشیگی، ایشی پدا یک مسئلہ یک تو تونه دیگه پدا بحثی بکنه که در جایی نیست۔ چه اساساً وقت انقلاب از تاریخی شما مردم چاریتین، چون دانه بس کریتریاش هستین که دا آن بحث ما نرون، خب دیگه شپی حتما مردم شون باره گپ جنتین۔ بلے خب اے موضوع ہنیگان تہ بلوچستان توکا وہدے کہ تو مثلاً بہ شکل ہستت کہ ایران حکومت ء بسیار کوشش کتا کہ بلوچستان توکا یک دابی بیتیں، اگہ اپوزیسیون ہم بیتیں، آئی شکل بیتیں۔ بلے خب خوشبختانہ تہ بلوچستان اے داب نبود، تا مزنی اندازہ اے داب نبود۔ و دلیل ہم ہمشی انت کہ ما شما دیست کہ مثلاً خب وہدے کہ بلوچستان توکا حکومت ء بسیار بعد یا اعتراضانی کہ تہ بلوچستان بوتن، ہم یک وابستگی ہستش و تی جنبشی کہ تہ ایران ہست، جنین زند آجوئی جنبشا و ہم یہ دوا مثلا تجاوزی کہ تہ چابہار بوتگ ات و کشگ یک مثلا جوانی مثلا جنین کردی و ایشان تمام گینا خوب مردم بلوچ ہم در کپتنت و کشتاری کہ رژیم تہ بلوچستان انجام دات۔ دقیقاً ہم تہ ہمے موضوع سرایت کہ حکومت لوٹیت کہ بلوچستان اب یا شکلی نہ شکلی جنگ داخلی بیتیں۔ چون وہدے کہ جنگ داخلی بیتیں، خود آ مثلا تغییر اجتماعی، آ انقلاب اجتماعی جوڑ نبی۔ در حالی کہ مثلا یہ جنبشی کہ تہ ایران ہستیں، جنین زندگی آجوئی، اشی بہ یک شکل یک تغییر اجتماعی، یک مثلا انقلاب اجتماعی لوٹی بیاریت، نہ تنها فقط یک انقلاب مثلا سیاسی، چونکہ مثلا انقلاب 57 ات کہ شاہ بروتیں، قدرت مطلقہ شاہ بروتیں، قدرت مطلقہ مثلا یک ولایت فقیہ بیتیں، آئی جانشین بیتیں و لہتے استرکچر بدل بنت، لہتے قانون بدل بنت، لہتے قانون ہمایند و سیستم ہماین، کشت کشتار، زندان، بندگ، نہ تنها کہ بہتر نبوتہ چہ شاہ زمانگا، بلکہ ہنوگا خمینی زمانگا و یا آخوندانی زمانگا بدتر بوتہ۔ ادان انت کہ مثلا بلے خب بلوچستان اشی انجام ندات و یہ دلیل چی ات کہ بلوچستان جامعہ توکا یک آگاہی ہستت، شی خب مردم باید مثلا بہ یک شکل پہر بندی و ہمے دابا کہ رہبری کہ تہ وت زمین سرا ہستت، ودا ہستت، اشان خب گیشتر مثلا وت مولوی عبدالحمید نقش ہستت تہ یہ موضوع سرا، بہ شکلا کہ مثلا آ چیزی کہ مردمان لوٹت آئی اشکتی و یہ حتی مثلا وتی ہمگام کو گوی انقلابا۔ و مثلا خب رژیم تبلیغ ہمشی ات و حتی ادا خارج وہدے کہ ما مثلا وت لہتے چہ ایرانیاں بحث کتا، کسایی کہ به اصطلاح وتا در سطح بالای ایران سیاست زاننت، کسایی که امیدوارن که ممکنه بتونن باندا روچ ایران اگه حکومت تغییر بکنت، آ مثلا دوران موقت مثلا ایران حکومت ببرن دیما و رند اگه ہم رأی‌گیری بیتیں حکومت تشکیل بدن ضرورتش۔ ہمیں موضوعش مطرح کتا کہ بلوچستان جنبش ہمیشہ جنبش مذہبی انت و بلوچستان جنبش به اصطلاح به یک طریق دیگه جایی روگیں، برعکس مثلا جنبش ایران که به طرف سکولاریزم روگیں، جنبش بلوچستان به طرف سکولاریزم روگا نہ انت و یا به یک شکلی به اصطلاح نیروان از در آیان، نیروان افراطی و مذہبی تندی مثلا تہ بلوچستان کاینت و تہ ای شرایطا آیانی مثلاً یک نگرانی ہست انت کہ چطور نکا اشی حل بکنن، نہ ایشی کہ مثلاً بلوٹن بلوچستان توکا کار آگاہی فرہنگی اجتماعی انجام بدینت، بلکہ وتی قدرتش گپت اے مسئلہ چطور کا حل بکنن۔ ولی خوشبختانہ ہنیگاں بلوچستان جامعہ پیش داشت کہ آگاہی تہ بلوچستان جامعہ ہست انت۔ مثلاً اما خب ما شما به عنوان ما کسایی که مثلاً تہ حزب مردم بلوچستان بوتگین و ہستین، خب شی گندگین دیگہ۔ ما مثلاً دیستہ کہ ما ہمی ہبر پیسرا کتگین تہ سکولاریزم ببیتین یا ہم آزادی مذہبی ببیتین، اے به اصطلاح شی کہ جامعہ کہ مثلاً به شکل ببیتین کہ غیر متمرکز ببیتین و یا به جامعہ ببیتین کہ مثلاً خب حاکمیت بر اساس منصب تحصیلاتی و مذہبی یا شی کہ خون پادشاہی فلانی چوکے مبیتین، بلکہ بر اساس شی بیتین کہ تو به اصطلاح مردمانی پلامرزی ترا ہمراہی ور بیتین، تو ہم موقتی بیتین، نہ دائمی بیتین کہ تو وہدے کہ متولد بوتے یا ترا ولایت فقیہش گپت تو دیگہ باید ولایت فقیہ بے۔ یہ تفکرات مردم گندگ شان بلوچستان توکا جا کپتگ انت و شہری سرا دیم روگ انت۔ و یہ ہمے چیز ات کہ مثلاً وہدے کہ مردم، وہدے کہ یعنی شان، وہدے کہ تو مثلاً انقلاب، وہدے کہ تو ہبری کنے، مثلاً یک سری استرکچرال چینج، یعنی یا ساختاری تغییرات کاینت۔ لہتے ہستن گوشنتش ترانزینت، به اصطلاح۔ یعنی ادا تو بجای چایی کہ اتفاقی مثل شی کہ مثلاً یکی وتا بسوچیت تہ تونس یک انقلابی بی، یا تہ ایران پاسداران بیات، یا کہ مثلاً جوانی خانمی یا مثلاً برنت لٹ کوٹی بکنن به خاطر سری گوشان و چادر و بعد مثلاً بمیریتین تہ آنی زندانا، بعد مثلاً یک انقلابی بیتین۔ ادا فردا ہم اثر ہستین، یعنی یک فردی ہم ممکنہ ہم یک اثر درستی بیتین۔ مثلاً ہما دابا کہ تہ بلوچستان مثلاً نقشی کہ مثلاً مولوی عبدالحمید تہ اے پریود بازی کتی۔ ایشان به اصطلاح یک سری نقشانی انت کہ مثلاً توانن تاثیر بلنت۔ بل پدا مثلاً ہمے نقش تہ انقلاب 57 خمینی لیب کت، چون خمینی وتی جو سردستین حاکم ہم ملت آیت، آئی تو مثلاً نقش وسیع‌تر بیتین۔ تو انتی مثلاً یہ دیگران وتی چتر چیرا بیاریتین۔ بل در حالی کہ مثلاً مولوی عبدالحمید مثلاً تو بلوچستان مثلاً تمام گینا وتی چتر چیرا بیاریتین، بل خب یہ توانمندی در یہ حد نیست انت کہ مثلاً بتون تمام گین نیروان دیگر تہ ایران وتی دست چیرا بیاریتین۔ چون آدگہ ایرانیان ہماش فکر کنن کہ مثلاً ما سنترالیزمش ہستین و یہ چیزش ہستین۔ ادانت کہ تہ یہ شرایط خب یک سری به اصطلاح خوبی تہ یہ جنبش پہ بلوچستان توکا ہستین و یک سری محدودیتانی ہم ہست۔ بعد ما پیسرا گوشت کہ خب بلوچستان تہ دیگہ شرایطی بوتے، ممکن مثلاً تہ یک ہمچین انقلابی یا یہ کار به دیگہ شکلی برفتین۔ و خب ما وت بلوچا ہم تہ بلوچستان شرقی ہم دیگہ تجربہ ہستین۔ و ہم بلوچستان شرایط انقلابی ہست۔ یعنی تہ بلوچستان تہ تمام آ چیزانی کہ تہ بگوشے برای انقلاب مردم توکا ہستند، یعنی خواستان تغییر تہ بلوچ مردمان تہ ایران ہستند۔ یعنی تو ہر دابی شہ فکر بکنے و به اصطلاح شرایط عینی انقلاب، شرایط ذہنی انقلاب، والا ہر چیز بکنے، ہر کس دعوی تعریفش بکنتے، من نگوشوں ضرورتاً یہ به اصطلاح شرایط ذہنی و عینی انقلاب تہ بلوچستان مثلاً محافظہ کارانہ انت یا لیبرال انت یا سوسیالیست انت، چو پدا شان ہم سہ چیز انت کہ وہدے کہ انقلابی اتفاق کپیت انت و اساساً تہ پروسہ انقلاب اشانا مثلاً بررسی کنگ بنت انت کہ تو کجا مثلاً انقلاب فرانسہ کجام بخشاں شرکت کو، تہ انقلاب انگلیس کجام شرکت کو، تہ انقلاب آمریکا کجام شرکت کو، تہ ایران ایگا یا مثلاً حیثی ایگان یا جاہان دیگہ کہ انقلاب بوتا و یا ہنگان کلاً انقلابانی کہ تہ مشہ منطقہ بگن تہ بہار عربی ہر یک ممکن شری سر پیروز نبوتیں، بلکہ یک سری پروسہ روگن دیما۔ اشانا مثلاً وہدے کہ بگندگش، چارگش مثلاً تہ بلوچستان خب یہ چیز شری سر گندگ بگند کہ گوں وتی محدودیتاں پدا ہم درک تہ جامعہ بلوچستان ہستند کہ بتونت وتا ہمراہ بکنتیں۔ وتا ہمراہ بکنتیں گوں انقلابی کہ کلاً تہ ایران بوگیں۔ ہمے تک گوشت کہ انقلاب اجتماعی ہم ہستیں۔ حالا پیروزی سیاسی کدی بیتیں تہ اشی معلوم نہیں، بلے اشی لوٹ تصور بکنتیں و یہ سک مہم ہے، چون مسئلہ اش کہ یہ جنبش ہم جنبش به اصطلاح غیر خشونت آمیزی انت و ایشی به اصطلاح ہما دبی کہ اول ہم اشارہ کت، شی سک مہم انت کہ شی سرا به اصطلاح توجہ کنگ بیتیں۔ چون تہ ایران حداقل تحلیلی کہ من ہست و گیشتر کسایی کہ حتی آنی کہ به اصطلاح کارشناس انقلاب انت، کسایی کہ کارشناسان به اصطلاح اجتماعی انت، تہ ایران انقلاب، انقلاب شہری بیتیں و انقلاب شہری بیتیں و گیشتر به اصطلاح انقلاب مردمی یک قرارن بیتیں، چون انقلاب کہ تہ 57 اتفاق کپت، ولی خب برعکس خراب کار رفت۔ ادا امیدواریم به شریق درستی بروتیں۔ ادا به اصطلاح نقش نیروان مسلح ہم ادا کہ تا انقلاب کم ات، مثل مجاہدین و چریکان فدایی، ادا ہم شاید نقش کم بیتیں، بلکہ نقش گیشتر مردمانی گین، یعنی جمع مردمانی۔ و مسلماً تہ بلوچستان خب ما شما دیستت کہ مردمان وتی جمع ارزش ہم گندگ انت، مثلاً وتی ارزش جمع گندگ انت کہ مثلاً وہدے کہ زاہدان 30,000، 40,000، 50,000 کترا وتی ارزش جمع گندگ انت۔ و ہمے دفعہ کہ دگہ شہران بلوچستان اگاں تظاہرات بوتگ، اگش مزن بوتگن یا ہرد بوتگن، 100 بوتگن یا 1000 بوتگن، بل بہرحال وتی جمع ارزشش زانتگ۔ و اے وتی یک چیز، وتی پہ بلوچستان جامعہ واسطہ واقعاً وتی یک انقلاب اجتماعی انت۔ مثلاً بلوچستان غربی ءَ ہمچہ اتفاقانی نہ کپتہ کہ مردم چو بیان درا۔ جنیناں ہم تہ اے مثلاً تظاہراتاں ہور ببنت کہ ہنیگاں ہور انت۔ و اے تمام گینا بہ شکل پیش دارنت کہ مثلاً اگہ قرار انت کہ انقلاب تہ بلوچستان ہم پیروز بیتیں، تہ جاہان دیگر ایران ہم موفق بیتیں، اش انت کہ باید انت مثلاً یک سری ہمبستگیانی ہم بیتیں۔ و خوشبختانہ ہنیگاں خب یہ ہمبستگی ہم ہست انت۔ یعنی ہنیگاں ما شو گندگ انت کہ اساساً کلاً تغییر و تحول تہ بنیادی تہ ایرانیانی بخشاً وسیع تہ جامعہ ایران ءَ بلوچستان ءِ سرا بہ وجود یاتکگ۔ ایشی کہ مثلاً یک ہمبستگی و واقعیت دگہ دابی ہم گندگ انت کہ مثلاً واقعیت بلوچستان دگہ چیزے چہ آ چیزے کہ آیانی تفکر بوتگ و ایران حکومت آیانی گوشتگ اش چہ شاہی بوتہ، چہ ملائی بوتہ، ہنیگاں گندگ انت کہ نہ، بلوچستان ءِ مردم ہما چیزانی لوٹگ انت کہ آنش لوٹگ انت و بلوچستان ءِ مثلاً کسایی کہ ہنی ودا مثلاً جامعہ وتی کہ بہ شکل لوٹنت مثلاً دیما برنت انت، یا آنی کہ در حد رہبری انت، یا آنی کہ در حد مثلاً حزب سیاسی کار کننت، یا ہر یکے بہ عنوان تحصیل کردہ روشن فکر بلوچ انت، آگاہانہ مسائلاں تحلیل و بررسی کنگ انت و تونگ انت کہ وتا مثلاً تطبیق بدینت انت۔ و اے جنبہ منی خیال ءَ مشورت بلوچستان ءَ کہ بلوچستان جامعہ لوٹی پیروز بیت انت، اشی انت کہ جمع‌بندی بکنوں کہ خب ہبراں مثلاً گوشتش 20 دقیقہ ہبر بکنوں، امیدواروں بتونوں کمتر ہم ہبر بکنوں، بلوں رند جست پرس بیا دگہ ہبر بیتیں۔ اش انت کہ یہ سک مہم انت کہ ہنیگاں ما شما مثلاً اگر بلوچستان جنبش مثلاً چطور دیما بروتیں، یک دابی کہ موفقیت آمیز بیتیں، ہمے ہنیگاں ہم خب ما شما گندگ انت کہ بہ یک شکلی مثلاً یک تہ جامعہ بلوچستان یک اتحادی ہستیں۔ مثلاً تہ بلوچستان آ تضادانی کہ مثلاً تہ جامعہ دگری ایران ہستن، مثلاً جمہوری خواہی و یا مثلاً سلطنت طلبی و یا کدام جمہوری خواہی بیتیں یا کجام سلطنت طلبی و مشروط خواہی بیتیں، تہ بلوچستان نیستن، و اشی وتی یک تاثیر خوبیں نیروان مذہبی و نیروان سیکولار بلوچی و دیگرانی کہ حتی اگر ہر یکی وتی جامعہ اندازی کم و گیش انت، ولی شان ہیچ کسی نتونت رد بکنت۔ آنی کہ چہ لیبرال، آنی کہ چہ محافظہ کار انت، آنی کہ وتا به اصطلاح چپ و سوسیالیستی ہم زاننت، بہ اشکال متفاوتی چہ اے به اصطلاح جنبش حمایت کننت، اگرچہ وتی توکا به اصطلاح یک سری اختلاف نظر ہست انت و اشی یک چیزی طبیعی انت۔ و اشی وتی به اصطلاح یک توانمندی بوتہ جامعہ بلوچستان، در حالی کہ مثلاً دگہ جاہاں ایران اگہ نبوتہ و امیدواریں کہ آ دگران بہ ہمے شکل اے مسئلہ متوجہ بنت۔ و اے سک مہم انت کہ اے به اصطلاح توانمندی بلوچستان وتا وابستہ بکنت، وتا به اصطلاح، نہ وابستہ بکنت، ببخش کلمہ وابستہ ہم استفادہ کت، ہمگرنچ وتا بکنت و آ دگہ جنبشانی کہ ودا مشابہ انت و بتوانن به اصطلاح کاران شری سر دیما برنت۔ و ہنچو کہ ما گوشت، مثلاً وت بلوچستان تا ایران انقلاب کت نکنت، چون مشم جمعیت شی اجازہ نداتیں، مشم موقعیت اجتماعی کہ ہم ہستیت، ما شما را اجازہ نداتیں۔ و ایران توکا خب، اگہ مثلاً انقلاب 57 در واقع گیشتر یک اتحاد بین ملتان فارس و یک روشن فکران فارس و ترک، چون دونا کامل ترکیب آ دونا تقریباً اکثریت جامعہ ایران تشکیل دینت و انقلاب مرکز ہم مثلاً زاہدان و، چون کہ تہران و تبریز اتن تقریباً گوشگ بیتیں، خب دگہ جا ہم ہستت، بعد مثلاً خب اهواز مثلاً مسئلہ نفت و شان ہستت۔ ہنی بل ہچ یکی چہ آن تا یہ پوزیشن ہم نہیں، تا یہ شرایط ہم نہیں کہ وتی پہ تنہایی یہ کارا بکنت۔ یعنی باید انت کہ اتحاد جوڑ کنگ بیتیں۔ خود خود یہ اتحاد ہنو تا اندازی ہستیں، تا ہمی ہنیگا مثلاً تا ہمی گوستگیں ہفتہ شنبہ، یک شنبہ دو دانہ اتحاد کہ مثلاً حداقل تا آیاں مثلاً حزب مردم بلوچستان عضو انت، شورای دموکراسی خواهان ایران و همبستگی برای آزادی دموکراسی با همدیگه ور بوتنت و همبستگی فراگیر برای آزادی و برابری تا ایران جورش کت و یک اتحاد جور بوتنت۔ و ایشی وتی یک چیز خوبی انت۔ و پروسان دیگه هم هستنت که مثلاً دیما روگنت که یک اتحاد مناسبی، نیروانی که تقریباً مردم تون بگوشیتنت، حالا به شکل ممکن نیرو محافظه کار هم تا ایشی هستند، ولی خب گیشتر شانی که انیگاں تا ای پروسه بسا اتحاد قرار گرفتگن، گیشتر بسا نیروان لیبرال و سوسیالیست اند که همه دکمه گوشت خب وقتی که تو انقلاب بحث کنه، سه دانه نیرو مثلاً بجز از آیی که مثلاً کی جمهوری خواهی تون و کی نزانو سلطنت طلب انت، خب مثلاً شما وقتی که تا انقلابی که مثلاً تا انگلیس بوته یا تا آمریکا بوته یا تا فرانسه بوته، اگرچه مثلاً هم انگلیس پادشاه سرش برت و هم تا فرانسه، خب آمریکا پادشاه تا انگلیس زندگی کتی و آیا خب یک انقلاب مثلاً به دگه شکلی کتش. انقلابان گیشتر مثلاً یا به شکل سیاسی اتن، اجتماعی نیتنت، اگرچه مثلاً پادشاهش دور کفت. فرانسه هم مثلاً رند کمون پاریس خب یک کاریت که مثلاً انقلاب اجتماعی بیتنت که برابری مثلاً گیشتر نیروان سوسیال لیبرال هست. بلے خب تا ہنیگاں تا ایران خب شی مثلاً بیا شکل وتا اتحاد وتی جوڑ کنگ انت۔ و ایشی بتون مثلاً چون اساساً کلاً یک انقلاب کہ ایران بیاگی ہمیشی انت، یک انقلاب مثلاً اجتماعی ہم ہستیں و یک انقلاب سیاسی ہم ہستیں۔ ادا انت کہ بلوچستان ہم تو گوشت نہ تو یہ کارا بکنت، خب بعد نیروان درگیجت ایران و نیروانی کہ مثلاً درگیجگ بیتن، عدل تئی پروسه کہ مثلاً ما تا از مردم قرار بوتگ ایشیں و به نظر ما شی تو یک توانمندی خیلی خوبی هستیں یہ به اصطلاح کارا کہ مثلاً بتون نہ تنها تا بلوچستان بلکہ نیروان متفاوتی کہ تا بلوچستان ہستن، وتی انقلاب و وتی بس فعالیت دیم و برنتین، همزمان مردم مثلاً آدگران ہم گوں وت ہمراہ بکنت یا ما را گوں وت ہمراہ بکنن، نشینیں کہ مثلاً ما بگوشیں کہ جاده یک طرفه، آ ما را گوں وت ہمراہ بکنن یا ما را گوں وت ہمراہ بکنن، بلکہ باید یک جاده دو طرفه بگندیتن و چون دانا باندی ہستیں ہر طرفیا کہ تمام گنہ بتونن برن تا آدگہ چہ آدگہ نیمگا بیاینتن و بل ہر کسی وتی جاگا مثلاً به شکل مراتونی دیما بروتن، نه به شکل یک دو استقامتی، یعنی ہر کسی فکر بکنت کہ ما هدف مشخص ما تغییر رژیم انت، اودا برسنت۔ و تا یہ پروسه خب به هر حال به نظر من ہنگاں یک شرایط خوبی جوڑ بوتت و باید سعی کنگ بیتنت کہ بلوچستان توکا تا جایی کہ امکانی ہستنت، مثلاً اگر جنبش به طرف افراطی ببریں، شعاران رادیکال خوب دیتیں کہ مثلاً سرنوشت جنبشی کہ تہ ایران وتا اتفاق کپتگ انت، کجا بوتگ انت، کجا رپتگ انت، ہم وت انقلاب اسلامی کہ بوت، چطورکا ملان برت۔ بعد چہ آئی کہ مثلاً آنیک لوٹش انقلاب راضی نہ اتنت، شعارش رادیکال تر کتنت چپان، و یا حتی مثلاً زمینان اجتماعی پہ مثلاً تقسیم قدرت ہم تہ ایران برابر نہ اتنت، خان تقسیم قدرت مردم بوتہ، خب ہر کس حق است وتی حق بگوش، من نگوشاں راست بوتن، ولی مسئله اساسی ہمشی کہ کار سیاسی باید انجام دیگ بیتیں۔ پیشی کہ تو مثلاً بتونه یک حقوقی گرگ بیتیں، باید از زمینان اجتماعی ہم جوڑ کنگ بنتیں، آ بس زمینان فرهنگی ہم جوڑ کنگ بنتیں کہ شما مثلاً تا ودی آ شکل جوڑ نہ اتنت، یک انقلاب سیاسی بود، ولی خب انقلاب اجتماعی نہ ات، انقلاب فرهنگی نہ ات۔ ہنیگاں یہ انقلاب یک انقلاب فرهنگی سیاسی انت، اجتماعی انت، چون فرهنگی اجتماعی انت۔ انقلاب سیاسی واسطہ وہ دا بتر باید قدرت لوٹیت۔ وہ دا تو دیم پہ دیم گو یک حکومتی یا کہ یعنی وقتی کہ تو انقلابی ہم گوشه بکنه، خب، ادا بو ایران کاملاً ہم شرایط ایران ہم ہست انت، یعنی مردم در کپتگ، شان زانگن چی کنگن، کہ آیگن در اعتصاب کننتن و تظاهرات کننتن و کشگ بنتن۔ دلیل ہمشی کہ یک شرایط انقلابی تہ تمامی ایران ہست انت، ولی در ضمن ما در روبروی یک حکومتی انت کہ حاضر انت مثلاً 100 مردم تا یک روچی تا یک تظاهراتی بکشیتیں و یا راهی جوڑ بکنتیں کہ جنگ داخلی جوڑ بی، چہ بلوچستان بی یا کردستان۔ خب کردستان خوشبختانه وتا تونتا بداریتیں، چون وتا به هر حال به شکل به اصطلاح جامعه مدنی و سیاسی قدرتمندتر تونتگی عمل بکنتیں، تا کہ مثلاً خب تو مشه بلوچستان رژیم فکر کتگ مثلاً ممکنه نقطه ضعفی انت، بل خوشبختانه بلوچستان ہم پیش داشت کہ نه، بلوچستان توکا ہم حداقل در یک سطح وسیع، در یک سطح اکثریتی تا یک جهتی روگنت کہ جنبش بس جنبش مبارزات مدنی دیما برنتی و شی انجام بدهنتیں۔ و ایش انت کہ یک سک مهم انت کہ جنبش بس ہمیں دب جنبش مردمی دارگ بیتیں و تا بین مردم بیتیں و بر اساس ہما دب جمعیت مردم بیان درا و ہم یک انقلاب اجتماعی کہ بلوچستان بوتہ، یعنی مردم کاین تظاهرات کنن، درا کاینتیں، ایشی وتی یک شریں چیزی انت کہ بتونت کمک بکنتیں و آدگران گو بلوچستان ہمراہ بکن و بلوچستان ہم گو آدگران ہمراہ بکنتیں کہ تا بتون مردم تغییر اساسی کہ تا جامعه توکا لازم انت به وجود بیتیں، به وجود بیتیں۔ و ایشی ہمیں دک موگشت مثلاً باید انت نیروان متفاوت اجتماعی کہ تا ایران ہستن، تا ملتان، تا به اصطلاح گروهان اجتماعی دیگری کہ بتونن سازماندهی بکنن کہ آ چیزانی کہ مثلاً ما تا بلوچستان، چون مسلماً بلوچ وتی حقا تا ایران زمانی رسیتیں، چہ به اصطلاح غیر متمرکز محدود بیتیں، غیر متمرکز مزن بیتیں، کنفدرال بیتیں، تا ہر چی بیتیں۔ حالا اگه کشور فروپاشی بیتیں، تا آئی من کاری نیستیں، ولی ما در واقع بر اساس واحد جیوپولیتیک ایران مرچیگیں ہبرائیں، و در بلوچستان زمانی تو مثلاً وتی حقا برسیتیں کہ ما در ما گوشت مثلاً نیروان اجتماعی کہ مثلاً به شکل لیبرال و سوسیالیستان سازمان یافته بنتیں و آیان وابستگی بلوچستان بیتیں۔ و ہمیں دا با یک چیزی ما شما باید بگوشیں کہ مثلاً یک کسی بلوچ، مثلاً بلوچستان رند کہ ایران دیگه انقلابی بود، بتونت مثلاً تا بلوچستان یک حکومت مذهبی جوڑ بکنتیں، ایشی وتی ہم یک ردی و اشتباهی ات و ایشی در واقع ہمشی کہ حکومت ایران ہم به شکل مثلاً لوٹیتیں کہ مثلاً تا بلوچستان توکا یا تا جهان دیگه مثلاً یک سری اختلافات جوڑ بی کہ متونن دیما برن۔ تمام مثلاً یک مسئله نزانو، در حالی که برای یک انقلابی مسئله اساسی جمهوری و نزانو پادشاهی نہ انت، چیزان دیگر انت۔ بلے مثلاً اشان عمده کنت یا مسئله استقلال طلبی و مسئله مرکزگرایی مثلاً مهم کنت، در حالی که یک انقلاب اشان مهم نہ انت۔ بلے شما وہدی کہ مثلاً کاریتیں، خب، اے مردمان مثلاً فکر شگل داتیں کہ شما مثلاً ایران تجزیہ بیتیں یا ایران جنگ داخلی بیتیں یا مثلاً اے دگہ چیزی بیتیں۔ اے سک مہم انت کہ مثلاً چہ ہمے درکا انت کہ مثلاً ما شما گندیں یک رہبر مذہبی مثل مولوی عبدالحمید کیت وتا تطبیق داتیں با مثلاً ریتوریکی کہ تو جامعہ ایران مرچی ہستیں۔ چون زانت کہ بلوچستان از لحاظ جیوپولیتیکی نتونت وتی راہا بروتیں۔ باید انت ہمراہ بیتیں وت آدگہ نیروان توانمندی کہ تا ایران ہستند و توانن تغییراتی بیارنت کہ به نفع جامعہ بلوچستان بیتیں۔ آ تغییرات چی ہم مرچی ایران کاینت تا آیندہ بعد جمہوری اسلامی ایران، مسئلہ سیکولاریزم انت، مسئلہ به اصطلاح به شکلی کہ مردم حداقل ہندیگان چی کنگن، مسئلہ به اصطلاح دموکراسی انت و ہندیگان تا یہ انقلاب ہم چی پیش دارگ بوتہ، مسئلہ برابری جنسیتی انت کہ مثلاً خب جنین، مثلاً یہ انقلاب نام ہم جنین زند آجوئی بوتہ، اشی وتی خب یک خاصی چیزی پیش داروک انت۔ یعنی یہ درک مناسب انت، یہ درک پراگماتیک انت، رشنال انت کہ مثلاً مولوی عبدالحمید ہم پہ یہ نتیجہ رسینتہ کہ مثلاً آئین خب محمد پیسر وتی خبر ہم گوشت، بازین مثلاً فکر بخاطر رہبریت آئی یا دگہ نیروان مذہبی کہ بلوچستان ہستن، اشان مثلاً بلوچستان دگہ نیمگے برنت۔ بل دیست نہ، نیروان مذہبی بلوچستان ہم نیروانی انت کہ زاننت انت کہ جو جامعہ بلوچستان چی انت، وضعیت کلی ایران چی انت و منطقہ چی انت کہ مثلاً و جہان چی انت مرچی۔ و یہ به اصطلاح وتی یک توانمندی تو جامعہ بلوچستان داتہ و یہ سک مہم انت کہ ما به عنوان نیروان دیگری کہ وتا لوٹیں بلوچستان جامعہ توکا تغییر مناسبی بیت، رند چہ اشیا کہ بلوچستان جامعہ یک بہری چہ تغییر و بارت تو به نفع وتی تبدیل بکنتیں۔ ای سک مہم انت کہ وتا ہمراہ بکنیں گوں اے جنبشا و ہمے دابا کہ ما گوشتم، خب، اتفاقانی کہ بلوچستان، به ویژہ تا زاہدان به عنوان مرکز بلوچستان، جایی کہ ہنگام تقریباً ہم ایران ہم در دنیا چم سکن، به شکل وتی ہمراہ کتہ، وتی به اصطلاح وضعیت اجتماعی و تاریخی کہ تا ایران ہستیں، تا لحاظ بین المللی ہستیں۔ اگہ خب مردم مثلاً گوشیتیں کہ انقلابانی کہ مثلاً تا فرانسہ بوتن، تا آمریکا بوتن، تا انگلیس بوتن، تا ہیتی بوتن، یا به اصطلاح بعداً تا اروپا، تا دگہ جا بوتن، شان به اصطلاح گوشنتش کہ انقلابانی کہ مثلاً تا جامعہ غرب اتفاق کپتن، تا نی خب تا مشمع جامعہ ہم یک سری انقلابان اتفاق کپگن، تا مثلاً انقلاب مشروطہ تا ایران بیتیں، تا انقلاب ایران به اصطلاح تا چی بیتیں، تا حتی جنبشان مثل مثلاً گاندھی کہ تا ہند بر علیہ انگلیس بوتن، و یا انقلاب مثلاً بہار عربی کہ تا عربی کشوران بوگین، اشان کلاً گوشگ بیتیں مثلاً انقلابانی کہ مثلاً تا منطقہ آسیای غربی یا آسیا شرقی به شکل اتفاق کپگن و اشان ہم وقتی کہ انقلاب ہم اتفاق کپنت، ہم مرزان بدل بنت، ہم شرایط اجتماعی جوامع بدل بیت۔ باز مدت ہمیدا بوتہ، ضرورتاً ہمشی نہیں کہ حتماً مثلاً مرز بدل بنت، ضرورتاً جامعہ بدل بنت با شکلی کہ مردم دل کشیتیں۔ چی یک انقلابی چونت به اصطلاح چی ہستیں دیگہ، شناختی ہستیں۔ وت انقلاب و رند چہ انقلاب چی بیتیں، آیان خب بحثانی کہ ما شما تونیں دیگہ شپی آن باریا بحث بکنیں۔ ادا ہنی بحث جایش نہیں۔ بلے خب شان یہ انقلابانی انت کہ مردم تون بوشیت انقلابان آسیای غربی، آسیای شرقی اگن، کہ به شکلی، اگر به اصطلاح مردم بتونت شان شری سرا بتونن رهبریش بکنند و یک متاسفانه دیالوگ مناسبی بین به اصطلاح یہ جوامع نیست، مثلاً دیالوگی کہ اروپا یا ہست تا وہدی مثلاً خب از لحاظ تاریخی سکی مهمیں چیزے، مثلاً جفرسون وہدی کہ مثلاً آمریکا یا انقلاب بوت و مثلاً چہ انگلیسش در کت، فرانسہ خب مسلماً کمک کتن۔ یک چیز ایلانی کہ ہم انقلاب ہر جامعہ بنتیں کمک خارجی انت، مثلاً خب فرانسہ آمریکایی کمک کتن، چون نہ کہ طرفدار آزادی ملتان ات فرانسہ، بلکہ مثلاً ودا کمک کتن صرفاً پہ یہ خاطر کہ آیاں بر انگلیس جنگ آتن۔ خب آمریکایی ہم کمک قبول کت۔ رند ہم خب مثلاً فردی مثل جفرسون کہ ود آمریکای به اصطلاح چارتری نوشتگ ات، مثلاً منشور آزادی نوشتگ ات و ہمیں دفعہ قانون اساسی نویسگا دستی بوتگ ات۔ رند به عنوان سفیر به اصطلاح آمریکا ته پاریس کاری کت و لحاظ تاریخی ہم اثری ہشت۔ مثلاً تا به اصطلاح چیئے کہ رند بعد انقلاب فرانسہ منشور به اصطلاح انقلاب فرانسہ کہ دیگ بوت کہ خواهان برابری اجتماعی و فرهنگی ات، تا یہ نویسگ ہم تاثیری بوت۔ مثلاً شما با ہم دیگہ تماسش ہستن، مثلاً تراکولی ان امریکا، مثلاً کلاً فیلسوف فرانسوی کہ رفت بوده، مثلاً چارتی بوده چی بیتین، یا مونتسکیو مثلاً آیان فرانسوی چی ات رفته، چارتی انگلیس سیستم چطور کار کنت، وہدی کہ مثلاً ودا رفت، خب وقت جامعہ روشن فکری ودا مثلاً رابطه‌اش بوته گشان، یا تحصیل کرده ودا و یا اینی کہ مثلاً طرفدار تغییر بوتگن۔ متاسفانہ تا جامان شرق یہ چیزان نیستن کہ تا جامان غرب بوتگن۔ و یہ وتی ہم خب یک فایدہ بوته غرب تا زمانگا بوته، بلے خب تا مش جامعہ نیستن۔ بل پدا ہمشی ہم گوشگ بیتین یک انقلابی کہ تا منطقہ بوگین و ما شما بلوچ ہم تا منطقہ ہستین و ای چون جنبہ پہ ما شما مہم انت کہ انقلابان دیما بروانتیں، چون ہما دپا کہ من گوشت، اگر بلوچستان مشکلات پہ ہر شکل حل ببنتیں، مسئلہ مثلا حاکمیت مردم بلوچستان بیتیں، مسئلہ شی بیتیں کہ تئی وضعیت ژئوپولیتیک کہ ہنیگاں ہستیں، تہ اودا مثلا تہ ایران و بلوچستان غربی وتی حقوق برسیتیں۔ اے سک مہم انت کہ ایران یک انقلاب اجتماعی بیتیں، تہ ہمے داب یک انقلاب سیاسی بیتیں، تہ انقلاب فرہنگی بیتیں و ایشی سرا کار کنگ بیتیں۔ و ہمے داب کہ گوشتم، خب، پیسرترا چون نبوتت، بلے خب ہنیگاں حداقل تا جایی کہ ما شما گندگا انت، خب ہنی بلوچان اگرچہ فورم مناسبی ما شما را از لحاظ نہ خبری ہستیں تہ بین ایرانیان و نہ از لحاظ به اصطلاح بحث و جدل تہ ایرانیان توکا ہستیں، بلے تہ یک اندازہ گیشتری چہ مثلا 15 سال، 20 سال پیش و حداقل باز باز گیشتر چہ مثلا 40 سال یا 50 سال پیش ما شما را ہنیگ ہستیں، بتونیں چہ اشیا به نفع استفادہ بکنیں، به نحوی استفادہ بکنیں کہ آیندہ ایران اگر یہ به اصطلاح تغییر اجتماعی، فرهنگی به وجود یا آگیں، تغییر فرهنگی و اجتماعی آگیں، و اگر تبدیل به یک به اصطلاح انقلاب سیاسی هم بیتیں، و اودا به اصطلاح پدا ایدا به انقلاب سیاسی آ شکلی که خمینی آ برد، پدا یک حکومت مرکزی متمرکزی مہ بیتیں و یا چون کہ مثلا تہ شوروی رفت، به طرف یک حکومت مرکزی مثلا قدرتمندی، مثلا چہ استتزار بروے به یک حزبی فقط حکومت بیتیں و پدا سک به اصطلاح مرکزگرا بیتیں، اگرچہ آئی ہم انقلابیت اش شکی نیستیں، من منظور شی نہ کہ انقلابی نبوتہ، بل خب نتونت به اصطلاح دموکراسی و آزادی بیان و شان بر ارمغان بیاریتیں، تہ ایران مثلا شان برقرار کنگ بنتیں۔ همزمان یک انقلاب فرهنگی اجتماعی و پیروزی یک انقلاب سیاسی بتونت آ به اصطلاح انقلاب اجتماعی و فرهنگی همی بیتیں۔ اگر نہ فقط انقلاب سیاسی بیتیں، ما شما گڑا پدا درجا جنیں و ہما سال 57 بیتیں و ہما مشکلاتی کہ ما شما را وت شاہ حکومت بوتگ انت، ہنی وت خمینی و خامنہ ای حکومت بنتیں، گڑا متاسفانہ وت آدگہ حکومت بنتیں۔ پہ ہمے خاطر سک مہم انت کہ ما شما بتونیں وتی جنبشا ہمراہ گوں یہ دگہ جنبشاں دیما بریں و ہمے دابا کہ ما خاصاً گندگیں کہ ما شما ہنیگاں بلوچستان به اصطلاح تہ زمین سر ہم، به ویژہ تہ زاہدان ہمے دابا گوشت، یہ درک و توانمندی ہم تہ مردمان ہستیں و ہم رہبری کہ اودای طرف مولوی عبدالحمید بوگیں۔ و ہم در تیبران کوتاہ گرون و سلامت بیت و حتما دگہ سنگتاں ہم گپ ہستیں و جستی پرسی ہستیں ہم شما اختیاران۔ سلامت بات واجہ ناصر، تئی باز منتوار، پہ وشی سرا تو اے توضیح داتنت۔ و من امید کنوں کہ سنگتاں وت بیان دگہ پہل کنت، من توارش مکنوں۔ اگہ جستی و گپی ہستنے۔ و یک سنگتے ہم جستے کتگ ات و بلے اے گپانی تہا تو وت انچوش گوشت کہ گوشگ ات کہ انقلاب اجتماعی و انقلاب سیاسی و مروچی ہم یک ترمے یا جای موانع تو آئی کارمرز کہ انقلاب شہری، کہ مثلا ایران توکا چی بیتیں۔ و یہ موضوع اگر کلوکی گیشتر کہ پچ بیتیں پہ کہ آیانی کہ ادا جہلا نشتن گوشداروک انت، انچو پہ ما وت۔ ببخش ملک جان، تو تی سوال پہ تکرار کن، چون من شر سرپند بوتوں۔ منی سوال ایش کہ تو ہمے ترمانی کہ کارمرز کتن، انقلاب اجتماعی و انقلاب فرهنگی و انقلاب سیاسی، کہ این تبدیل به انقلاب سیاسی بیتیں، و یکی ہم مروچی یک ترمے کارمرز انقلاب شہری نہ، کہ من چہ دگہ جای بلے یہ چہ تئی، یعنی مروچی کہ تو یہ سئیں ترمان کارمرز کتن، شان اگہ گیشتر پچ ببا، منی گپ شک کہ دیوان توکا شرتر پہ آ نندوکانی یعنی چیتر بیتیں کہ یہ موضوع شرتر سرپد بن، اگہ گیشتر توضیح دئیگ بیتیں۔ و دگہ یک منا جستی ہم ہست، سرپد تے واجہ ناصر، اگہ نہ من بروں پہ دومی جستا، تو یہ من گپ آیگ من توار شری سر ناصر جان، تی کرا؟ من نظرم انت۔ تی توار ہست، ہاں۔ ہستیں؟ تی توار ہست، ببخش، من شو در نویسگ آتون و تی چیانا یادداشت کنگ آتون۔ سلامت بئے۔ و دومی من جست شک کہ در حدی کہ رسانہان توکا کہ مرچی این چون روچ توکا ما گندگا ایں کہ یا تغییراتی مثلا مئے ملک توکا، ما شما پیسرتر دید کہ مولویا یا تواری چست کت مسجد مکیا، ما شما 100 نفر چہ مئے شمئے بلوچ جوانان کشگ بیتنت و انچو یعنی جنین و مردین بہرحال چہ 100 ء برز ہم پدا خواش ء یہ اتفاق کپت۔ بہرحال این مسئلہ تا یعنی پہ وشی واجہ مولوی عبدالحمید ء دیمی برگ ملک توکا و آئی یک پایگاه اجتماعی ہستیں۔ و پدا ما بچاریں، مولوی نقشبندی ہم یک مزنیں نقشے ہستیں کہ ماہو مسئلہ پیش آتک و اے مسئلہ برجستہ کت و یک شریں موقعے کہ اے مسئلہ پدا چست کت و اے مسئلہ ہم دگہ گوہریں گوں ہم مسئلہ زاہدانا و پدا آخرا دیتی کہ مثلاً من اگن بروں، یعنی جمہوری اسلامی لوٹائینت و احضار کت، اوداں روگا ات، ہنچین پدا گپانی بیتگ کہ آیاں سوء قصدی مثلاً اشک کہ مثلاً آئی جندا بکشن یا بجننت، یا گارتور بکن، آئی احساس کت کہ پدا گڑا چہ اوداں در آتک و ہنی یک دگہ شکلی آئی، یعنی یہ مثلاً جنبشا دیما برگیں و اشیا ما شما زانیں کہ آئی یک پایگاہ اجتماعی ہستیں۔ تئی نظرا یہ چہ اندازہ مثلاً یہ اتفاقی کہ ہنی واجہ کپتہ، گوئی یک دگہ شکلی چہ اندازہ موفق بی و یہ چہ اندازہ ہنی ما اشیاش یعنی یک شریں چیزے بگندریں یا کہ جنبشا یا دگہ نیمگے بارتیں؟ و دگہ یکے ہم چہ ای جست منی وتی جست ات و دگہ یکے ہم چہ وداں جستی کتگ کہ چی گوشنتی، مسیجانی توکا من چارت کہ از مردم دیدانک یا نظر در مورد مبارزه مسلحانه چی انت؟ و یہ ہم جست کتگ ات۔ بہرحال مئے جست ہمیش اتنت۔ اگاں دگہ کسی جستے ہست انت، توانیت بیایت برزا یا کہ ناصر شان پاسخ بدنت۔ سلامت بات۔ خب، دگہ من جواب بدیاں یا نہ دگہ جستے ہست؟ کسی من نگندگم برز بیت دست برز بی۔ جواب بدے، جست من ہست، من رند۔ او گڑا شر یک پہ یک آن ناصر جان۔ شر۔ چون شان، مثلاً، وقتی کہ، خب، من شپی بحث در رابطه با انقلاب نہ انت، ما شما دگہ شپی منی خیال شان بارے گیشتر گپ جنیں و این شپی اگہ ہم شان بارے گپ بجنیں، تی وقت، ہر یکی چہ ایشان خوب وتی 5 دقیقہ یا 10 دقیقہ لوٹنتن و خستہ کنندہ بیتن۔ خب، انقلاب اجتماعی، مردم وقتی کہ بحثی کنتن، ہما کہ ما گوشت، مثلاً وقتی کہ انقلاباں تہ اروپا کپتگ انت، رند خب اروپا خوشبختانہ خب فیلسوف ہم بوتگ انت، شانی بارے ہبرش کتگ، ہما اولا تا ہنوگاں ہم ہستن، تی فیلسوفان اروپایی ہبر کنگ انت۔ اگر مثلاً بچار انقلاب چی ہم بوتہ، عرب ہم بوتہ، انقلاب مثلاً بہار عربی نامی بلے، بہترین کتاباں ہم ممکنہ، مثلاً، البتہ چیزانی کہ من دیستگ انت، نزانم ممکن دگہ جا ہستیں، ہم ہمے مثلاً کسایی کہ تحصیل کردان اروپایی انت، آیاں مثلاً نوشتگ انت کہ مثلاً فوکویاما یکی ہستیں، آیدنتیتی کہ مثلاً به شکلی خب کلاً جہان در نظر بیتیں، بلے بہار عربی ہم گپ جنتیں۔ اودا ہم ای چیزانا مثلاً مطرح کنتیں۔ مسئلہ انقلاب اجتماعی خب یک چیزی انت کہ زمانی بیت انت کہ جامعہ توکا تغییر بیت۔ مثلاً یک سری تغییراتی کہ مثلاً تہ اروپا کہ اتکن، ضرورتاً مثلاً انقلاب فرانسہ وہدی کہ بوت، یک انقلاب سیاسی ات، انقلاب مثلاً پادشاہی دور کت، بلے خب یہ شکلی ہما کسایی کہ تہ حکومتات منت، مثلاً برند کمون پاریس ات، آئی لوٹی یک انقلاب اجتماعی بیت انت۔ حالا کہ مثلاً چہ وت فرانسہ در نکپت، آ دگہ شہران فرانسہ نرسید، آ دگہ موضوعی انت۔ چی مثلاً به شکل لوٹیت انقلاب فرهنگی بیت انت، ولی گوشن انقلاب اجتماعی بیت انت۔ انقلاب فرهنگی خب ہمیشی بوتت کہ بجز ہم انقلاب فرهنگی اجتماعی با ہم دیگه یک جا انت۔ مثلاً فرهنگی شی کہ یک دیگر مثلاً لحاظ سیاسی تحمل بکنه، لحاظ مثلاً طبقاتی مردمان مثلاً ہر یکی بتونت وتی کارا انجام بداتن۔ جنین مردین حقوق خوب آیت انقلاب اجتماعی ہم کیت۔ مثلاً انقلاب اجتماعی خوب طولی کشید چیزا مثلاً بیان دیما۔ ایشان مثلاً یک سری انقلابان اجتماعی، انقلاب سیاسی مثلاً تغییر فت رژیم دیگه۔ مثلاً تا آمریکا وہدی کہ مثلاً انگلیسش در کت چہ اودا، خب یک انقلاب سیاسی ات۔ قدرت سیاسی یک بخشی چہ جامعہ یا گپتی کہ آ ہم خوب پیسرتر وتش ہم، اگرچہ مثلاً یک سری کاران خوبش انجام دات، ہمے وت چارتر آزادی آمریکا تا انگہ مہترین قانون اساسی کہ آمریکا ہستیں، تا ہگت یکی چہ بہترین قانون اساسیان انت و دموکراسی به اصطلاح دی کت کہ برخلاف آ چیزی کہ مثلاً حتی مونتسکیو ہم مثلاً تو وتی ہبران توکا کتگ ات کہ یک جامعہ ہردیں فقط یک کشوری تو انت، مثلاً آ دموکراتیک بر اساس مثلاً شی بیت انت کہ قوہ مقننہ، قضایی و مجری از ہمدیگہ جدا بنت انت و یا تا کشور مزنینی نبیت انت، شی تا آمریکا پیش داشت کہ مثلاً بیت انت، شی تا مثلاً مئے کشور با مزنی کہ اگہ تو تقسیم بکنے به یک جامعہ فدرالی، بلے اگہ بلوٹے مثلاً جامعہ به شکل فدرال مکنے، خب اگہ نامی ہم فدرال بیتیں، بل متونے به اصطلاح بخش دموکراتیک ہم بیتیں، مثل چین و مثلاً یا شوروی سابق نتون کار بکنت، بل تا آمریکا خب تا ہگت پیش داشته کہ کار کنت، حالا تا کجا کار کنت، تا کجا کار نکنت، تا موضوع دیگر انت، بل بہرحال فعلاً کار کنگ انت۔ شی مثلاً یک چیزی کہ تو ودا مثلاً بلے اے گیشتر یک انقلاب سیاسی ات امریکا تا، یک انقلاب، مثلاً سیاہ آزاد نبوتن، جنیناں وتی حق نرسید، کارگران حقوق نرسید، دگہ بخشان اجتماعی وتی سرخپوستان وتی حقوق نرستند، بلکہ گیشتر سرکوب بوتن رند چہ آیا۔ و انقلاب به اصطلاح سیاسی ات، ولی خب انقلاب خمینی ہم یک انقلاب سیاسی ات۔ انقلاب اجتماعی با شکل نہ ات کہ مثلاً بیت حقوق تمامگی جامعہ و اجتماع و جنین بیتیں تا مثلاً حتی با جنینی پشت تیر ہم برتن، حقوق ملتان زبانی، فرهنگی، جغرافیایی یا سیاسی شان بداتیں۔ فرهنگی لحاظا خب ما شما دیست کہ مثلاً مردم تا چند اندازہ ہم یک انیگا مثلاً ایران جنین مثلاً وتی سریگ دور دیگین، خب یک انقلاب فرهنگی کہ مثلاً رژیم مجبور کنگین یک کارا بکنت تا دوری کنگین، یا مثلاً به دگہ شکلانی مثلاً جامعہ بلوچستان اگرچہ مثلاً رژیم سعی کتگ مثلاً یک بعد مذہبی بداتی از ضرورتی از لحاظ داخلی و بیرونی و ہر جاگہ گندگی انت کہ مثلاً آئی ہم وت از لحاظ فرهنگی، از لحاظ اجتماعی وتی ور کتگ وت ہمی جنبشا به یا شکلانی و ای وتی به اصطلاح فرقان انقلاب اجتماعی و فرهنگی و سیاسی حالا به شکل کوتاهی من گوشونه. انقلاب شهری خب من وقتی که مطرح کت شد که مثلاً خب تو بیای مثلاً انقلاب که شوروی بوتگت یا حتی تا فرانسه تا یک اندازی بوتگت، انقلاب شهری اتند. انقلابی که مثلاً تا چین بود، یک انقلابی که مثلاً گیشتر روستان، کوهان و یک کسترین شهران مثلاً شروع بود تا که مثلاً تا وت شهران بیتین. و ایران هم همی دابین، چون ایران هم من فکر نکنم مثلاً یک جنبش مسلحانه مثلاً اگر هم به یه شکل تا یک، چون اساساً هنیگان آدمی کوهنشینی و آدابی تا ایران نیست، مثلاً جنگل نشینی و یا دیگه روستایی که مثلاً تو بتونی سازماندهی بکنه، اگه مثلاً تا مکزیکو وقتی که زاپاتیستان انقلاب مثلاً ودا بود، که خب زاپاتیستان انقلاب یا که انقلابی مثلاً گوشگی چه، سوشالیست ریولوشنری مثلاً ضرورت چیزانی که مثلاً نمونانی که انیگا مثلاً سازمان مثل PKK هم هستن، تو زاپاتیستا و شان تا پیسر تا زاپاتیستان تا مکزیکو بوتن، آ مثلاً گیشتر یک که لورتش انقلابی بکنن، تی برای حقوق گیشتر مثلاً کشاورزان، یا حتی مثلاً جنگ چریکیش کت مثلاً ودا، مثل زورو و دیما پیش مدار و برو شهران بگر و تبلیغ بکن و خبر بکن و کار بکن و شما مثلاً گیشتر انقلابان، آدم انقلابان شهری نیتن، تا شهران نرستن. و آ قدرت اجتماعی هم به اصطلاح هنیگان تا بخش مثلاً دهکانان یا روستاییان نیست که مثلاً با شکل بتونن، چون جمعیت وسیع نیتند که بتونن مثلاً شهران بگیرند. پدا هم هنیگان ارتشان فرق کنند تا ارتشان مثلاً 100 سال پیش، 70 سال پیش یه موضوعات ها. ادانید که مثلاً یه خوب فرقانیت که مثلاً تا ودا هستند، چی مثلاً انقلاب شهری و انقلاب روستایی که خود من چه اشاره ادا کت. دیگه نقشبندی، نقش خب مسلماً نقشبندی به عنوان کسی که تما اولا نقشی بوده به شکلانی، چون مثلاً هیچ چیزی تا واکیمی نبوده. خب نقشبندی چما اولا که به اصطلاح رژیم بوده به شکل جا که تند که، جا که نه، واقعیت ته اپوزیسیون بوده وتی رژیم. هما سالانی که گپت به بانه شیکا، مولوی به اصطلاح فکر کنم جنگیت فامیلی، اگر اشتباه مکنم که مثلاً احتمالاً رژیم وت ترور کتان، نام سرش داد و دستگیرش کتن و زندان بوتن. جنگیزه‌یت، بله، او ادا به اصطلاح یه مشکلات پیش آتن و چما و دیگه دار بوته، بله، رژیم. بعد که چه زندان در کپت هم بسیار جرأتی هستد و تونتی به اصطلاح وتی خبر بکند، برخلاف مثلاً خب متاسفانه رژیم بعد که لحظه، انسان متفاوتند، یعنی ما شما نتونه کسی محکوم بکنی رفته شکنجه بوته، به اصطلاح در کپته دیگه ساکت بوته، چه واقعاً مردم تا شکنجه باید بگیندی رند خبر بکنت. بل خب لحظه فرق کنند، لحظه هست شکنجه بوته، اعتراف بکنه، لحظه مثلاً مثل مهرناز نیت اعترافی هم نکرد. لحظه دیگه هستند مثلاً خب بعد که زندان در کپم چهار مشکل من لحظه هستند تا قدرتمندتر من و مولوی نقشبندی جز آیانت که قدرتمندتر بود، جرأتی گیشتر بود و چون بدی سختی دیسته گتن دیگه ذات شیشه دیگه بطری نیتن، بهتره من هما چیزی که هستم ببم تا وتا تغییر بدم و تا تطبیق بدم گوی رژیم با و هما ودیم جرأتی هست و مثلاً وتی بلوچی هم خوب دل جمعت و یه وتی هم نقشه خیلی خوبی است که مثلاً همی ابرانی هم کتند که ما خوب بلوچ هم ولی رند مثلاً ما دیگه چیزی، ما 5000 سال بلوچ بودگیم، رند مثلاً مسلمان بودگیم و یه وتی نقشان خیلی خوبی هستند. و ادا هم وقتی که مثلاً جوانانی که تا چابار رند ترتند، یکی که مسئله عمومی بودیم با توجه بشی که نقش میدیا و دیگه گروهان اجتماعی بودن محدود انت، تنها جایی که تونه مثلاً یک خبری بکنه، پخش ببیته، مردمی بشکنن، مسیت انت رفتن، گاهی تقاضای کتش، آیه مثلاً یه خبری کتی و یه اعلامیه داتی و بر اساس همایی اعلامیت، یعنی خیلی اعلامیه احتمالاً تا یک مثلاً تاریخ نزانم جمعه داد، شنبه، یک شنبه روچ فکر کنه، شنبه روچ تقریباً اعلامیه داد، فکر کنه جمعه روچ هم نیاد، مثال کشی کہ مردمان نسبت بہ اشیا اگر رژیم مردم دستگیر مکنتین، بعد مردم تظاهرات بکننتین کہ دو روچ، سه روچ رند چابہار تظاهرات بوت، سه شنبہ کہ پدا ہم شاید ادامہ بوت زاہدان کہ تا حقیقت ہم گندگی کہ بلوچستان جامعہ توکا یہ جنبش ادامہ ہستین و 100% نقشی بوتہ و چون به هر حال یک پایگاه اجتماعی پایه جور بوتہ، پایگاه اجتماعی شیک مثلاً مقاومت نہ بر اساس شینت کہ مثلاً آئی ہم وتا بخشی تا جامعہ و اجتماعی با توجہ بہ شرایط بلوچستان دیگہ و تا دیگہ بخشی تا ایران کتگی کہ بتونہ مثلاً یہ انقلاب مردم پیش بارت۔ ما تو کمک گوشت مثلاً آ بخشانی فردان تاثیر ہستیں، ہمچین فردان ہستیں، تاثیرش ہستیں و وتی پایگاه اجتماعیش ہستیں۔ بلے خب ہمیشہ باید یک مثلاً ترکیب مناسبی بیتیت۔ مثلاً خب ہمیں دا کہ یک انقلابی پدا وتی مرحلہ ہستن، تو این پدا ما شما دیگہ شپی گپ جنیں۔ و خب به هر حال آئی وتی کارا انجام دیگیت و امیدواریں چہ خارج کشور ہم۔ خب ایران حکومت ہمیشہ فکر کن کہ مردمان دیم بدہ خارج ممکنہ دیگہ توانمندیش مبیتیں، ولی چون نہیں، تنیگا خب داخل و خارج نیستیں، تنیگا انچ ما شما دیستہ، مثلاً ما شما کہ حزب مردم بلوچستان اگہ بہ داخل بوتیں نتون تحلیل کنیں، بلکہ خارج کشور ہر نیکوتا انت ملکا اثر این گیشتریں تا شیک مثلاً اگہ ملکا بوتیں ات ممکنہ زندان و کشتار بوتگتیں۔ ولی خب آئی ہم یاد کہ درا و یہ کاران تنیگا ویل نکتگن، تا چون سخنرانی کنگیں، وتی نظر دیگیں و به اصطلاح یک گروہ به اصطلاح مدنی جوری کتا کہ لوٹیت به اصطلاح به شکل همراه بی گوں انقلاب و دیم بارتن و همکاری بکنتن۔ و خب بر اساس مئے نظر بہتر ہمشت کہ ہمیں دابا کہ جنبش تا حقیقت بوتہ، ہمیں دابا کہ به اصطلاح جنبش مردمی بوتہ، جنبشی بوتہ کہ مردم تو وتی جمع وتی قدرت پیش دارنت۔ ہما دابا کہ مثلاً تہ زاہدان وت پیش دارگ، ہما دابا کہ تہ چابہار وتش پیش داشت، ہما دابا کہ دیگہ شہران بلوچستان کہ مزنی ہوردیں کلگاں وت گوشت تا 100 نفرے یا 1000 نفرے یا 50,000 نفرے وتش تا مردم پیش داشتہ، بہ ہمیں شکل دیم براتیں، چوشی تطبیق داتیں و تا دیگہ جنبش تا ایران۔ اگر بلوچستان جنبش مسلحانہ بیتیں، چہ دیگر دور بیتیں و تقریباً به اصطلاح جنگ داخلی تا بلوچستان جور بیتیں و ایشی به اصطلاح بلوچستان جامعہ عقب بارتن۔ چہ ما شما دیت مثلاً تا بلوچستان شرقی، حالا لہتے ممکنہ دمان محکوم بکننتیں، با شکل کہ مثلاً باید بگوشے جنبش مسلحانہ کسی محکوم نکنتیں، مردمان باید وتی نیرو مسلح بنت، ہچ کسی ایشان نگوشگیں کہ بلوچستان توکا نیرو مسلح مبیتیں، بلے نیرو مسلح باید انت مثلاً تحت زیر نظر نیرو سیاسی بیتیں و بیتیں وتا همگام و تا دیگہ بخشان اجتماعی عمل بکنت، نہ مثلاً خارج چہ آئی۔ چون اگہ مثلاً خارج چہ بخش سیاسی و رهبری سیاسی عمل بکنت، خب متاسفانہ مثل سپاہ پاسداران بیتن یا مثل مثلاً ارتش کہ تہ پاکستان ہستیں بیتن کہ گندگیں چہ مشکلاتی پہ جامعہ توکا اڈ کننت۔ و ادانت کہ مثلاً یہ مسئلہ سک مہم انت کہ جنبش مثلاً ہمیں دابا کہ ہستیں یک جنبش مردمی دارگ بیتیں و سعی کنگ بیتیں همراه گوں آدگہ مردمان ایران ءَ دیما بروتیں۔ چون ما شما زانیں جنبش مسلحانہ حتی تا اول انقلاب سازمان مجاہدین ءَ بہ شکل مثلاً شروع کتنتی و جنگ و درگیری و یا مثلاً کشگ ملان یا مقامات رژیم، کہ جایی نرفت و تونتش مثلاً پیسرتر چہ نیروانی جمع بکنن، سازمان چریک فدایین خلق یا سازمان مجاہدین و بعد رژیم تون سرکوبش بکنت۔ جنبش کردستان سرکوب کو، ترکمن صحرای سرکوب کو، بلوچستان کہ شما ابتدای روچان سرکوب کنگی شروع کت و تا حقیقت ادامہ ہستیں، آدگہ جامعہ میدا بودا ہستیں۔ تا اهواز ہم بہ ہمیں شکل۔ ہنیگان خب، اگہ جنبشانی ہر شکل بوتگ، این رژیم سرکوب کتگن۔ بلے ما ہمے دابا گوشت ایران حکومت قرار ما شما بلوچان نتونن، چون ما شما بلوچان تا نہ توانمندی اجتماعی ہستیں، نہ توانمندی سیاسی ہستیں و نہ حتی دیگہ توانمندیانی ہستیں کہ بتونن تغییر تا ایران وجود بیاریں۔ باید ما دیگہ جامعہ ایران ور ببین۔ آ دیگہ جامعہ ایران، مثلاً ما شما باید بزانیں تا یزد و اصفهان و تهران و تبریز ہم گیشتر امکان مثلاً مبارزہ مسلحانہ نیست۔ بہتر انت کہ ما شما وتی مبارزہ یا مثلاً پہ آرامش، پہ درک خو مناسب قدرتمند بکنیں، لحاظ درونی و لحاظ خارجی به اصطلاح به یک شکل بتونید دنیا مطرح بکنه و گوشت انقلاب آمریکا هم مثال داد، دیگه انقلاب بوتگن، به کمک خارجی هیچ بند نبوتگن به یک شکل هم ترا یا ایشی که خارجی هم حمایت ویل بکنن، چون مثلاً شاه ایران آمریکا حمایت وتی ویل کت، سرنگون بود۔ تو مثلاً کاری بکنه اگر تر خارجی حمایت نکنتین، ولی خارجی تی دشمنا حمایت مکن، مثلاً جمهوری اسلامی حمایت مکن۔ خارجی تو مثلاً دو تحولی بیتین، یعنی تو شام خب باید ما شما مثلاً بحثش بکنی، حالا مردم لحظه بشن شما خارج کمک کن، از چیزی نه۔ تو خارجی بکش آقا جان جمهوری اسلامی حمایت مکن، ای ما فقط حمایت اخلاقی بکن، بل ما تا استکهلم تظاهرات کنیم، ما را مگیر مبند۔ همین کاری که نکنه، یعنی هم خوشبختانه جوامع اروپایی۔ ایشی که یه جنبه مهمی، مثلاً همین که تو رژیم مثلاً سپاه تروریستی، به هر حال من نبرنتی، بل خب تو پدا وتی کوشش کنے چو وتی شی از لحاظ عملی، سایکولوژی، از لحاظ روانی آیانی سرا تاثیر ہلیتیں۔ و اے چیزانی انت کہ مثلاً ما شما باید انجام بدیں، بلے بلوچستان جامعہ واسطہ بہترین چیز، شرترین چیز ہمش انت کہ ہمگام گوں اے دگہ مردمان ایران ایگاں یک جنبش به اصطلاح بر اساس عمومیت مردم، مثلاً چیز انت پاپولر، به اصطلاح ریولوشن، مثلاً اشیا گوں ہور بیتیں، و بیت وش دیم بارتیں، ما بعد ہم گوشت مثلاً وتی انقلاب اجتماعی کہ ما شما برے ہمشی، اشی وتی نمونی کہ بلوچستان یاتکا کہ بلوچ جامعہ کہ در تظاہرات کن، چیزانی کہ مثلاً پیسر بلوچستان کمتر بوتگ، اگہ ہم بوتگ فقط انچو بقول انگریزاں اسپونتانیس بوتگ، یعنی انچو یا پہ اتفاقی واسطہ بوتگن، بلوچ کشتگیت یا دگہ کاری بوتگش یا یک تظاہراتی بوتگ۔ ہن نہ، ہن تظاہرات مثلاً ہر ہفتہ بوتگن و امیدواریں کہ ہمیدا ادامہش بیتیں۔ اگہ مثلاً مردمان تشخیص دهند، تو مردمان تعیین تکلیف نکنه، آ وتش تشخیص دهند، ما پیسر ہم گوشتہ حزبانی نقشی نہیں کہ مردمان بگوشن بیای در مقابل یک رژیم دیکتاتوری مثل جمهوری اسلامی ایران، اگہ در کپن چہ آیاں حمایت بکنتیں۔ و یہ چیزی کہ مثلاً ما تا حزب مردم انجام داتا۔ ولی اگہ ادامہ بیتیں، خب به هر حال شی مثلاً یہ تغییر اجتماعی کہ بلوچستان یاتکا و مسئلہ ہمشی انت کہ کاری کہ مثلاً نیروی مثل حزب مردم بلوچستان کنت، چون کہ تغییر اجتماعی نهادینہ بکنت، تغییر فرهنگی نهادینہ بکنت۔ و یک تغییر سیاسیت و تغییر سیاسی بلوچستان بیتیں، مثلاً توانمندی بیتیں، بتونت وتی کار انجام بدات۔ سلامت بے۔ امیدوارم کہ من تقریباً تمامگیں یہ جستان جواب داتگ انت۔ مبارز مسلحانہ ہم فکر کنم حداقل من تا وتی ہبران نیاما جواب دات۔ سلامت بے۔ سلامت بیتی۔ باز مہربانی و منتوار۔ امید کنم کہ سنگتاں دگہ کم کم پیداگ انت و جست ہستیں برزا، انچو کہ واجہ دکتر عزیز و واجہ رسول و واجہ رحیم ہم آتکگن برزا۔ بلے پیش چہ اشی کہ من جست براں مہمانان نیمگا، واجہ جنگ پیسرا چیا، واجہ بلوچ جستے ہست، واجہ رؤفا، کہ رؤف وتی جستا کنت، گڑا رندا ما شما دیوانا دوان واجہ عظیم، دکتر عظیم۔ واجہ بلوچ، اگن تو وتی جستا بکن، بلے باز جی، 2 دقیقہ گیشتر مہ بیتیں۔ گونڈگر۔ او شر، سلامت بات۔ درود، دراہ بات۔ منت وار پاکیں سنگتاں برزا جہلات۔ تو من 6 ماہ گمش زوزو ماک جنم۔ و با توجہ شی کہ نقش حزب مردم بلوچستان در ہما ہفتہ گذشتہ یا اتفاقی وشیں کپت کہ نقش تاثیرگذاری ہست حزب مردم کہ دو سازمان، یکے ہمبستگی برای آزادی و برابری ایران، یکے شورای دموکراسی خواہاں، دوئیں سازمان گوں ہمدگہ ائتلاف کتہ، یک سازمان کو۔ و ہنوگیں جنز مبارزات داخل و خارج تاثیراتی چینچکیں باریں؟ من لوٹش یک کم کہ توضیح بدن۔ منی برات یا ناصر یا رحیم، اے دگہ سنگت۔ سلامت بات ئے، تئی باز منت وارم۔ امید کناں کہ واجہ ناصر پہ شری سر تئی سوال ءَ سرپد بیت۔ واجہ ناصر، دارے یہ پسوی دے یا نہ کہ ما دگہ یکی من خواہ پسو دیگ بی بہتر انت، پس کہ حضور ذہن مردمان بہتر است، کہ جستی گرگ بیتگ، پدا ممکن ہے رحیم ہم یا برا کامل بکنت۔ گوشی یک چیزی بوتگ کہ درستینانی کہ تئی بروا بوتگ انت و بخصوص ما تئی حزب مردم ہمیں پیش برتگ کہ باید انت شما با ہم دیگہ ور بنت انت۔ گوشان تاثیر ہست انت منی خیالا۔ لہتی چیز ہستن زانے، مثلاً شن کہ لہتی چیز ہستن کہ مثلاً میدیایش مزن کننت انت و البتہ یہ سک مہم انت۔ بلے خب تو باید یک چیزی مزنی ہم کنے تو باید بتون آئی مثلاً یک کاری ہم انجام بدات۔ مثلاً یک ائتلافی کہ جوڑ بیت، مثلاً بگوشے کہ دگہ ائتلافی آتگ ہمے باندا انقلاب بیت، چی مردم واسطہ مشکل جوڑ کنت، یک سری توقعات جوڑ کنت کہ رندا نتونه تو اجراش بکنه۔ بلے خب شانی ور بیاگ شاید خب تمام گینا آدمان سیاسی انت، کسایی انت کہ مثلاً سالیان ساز کار سیاسی کتا، زوبدہ بوتگن، زانن چی کنگن و یہ ور بیاگش ہم ایشی در واقع ما به شکل لوٹتا کمبودانی کہ تہ کنگره ہستن جبران بن، چون بازین تئی گروہ نیاتگن تہ کنگره پیسرا به دلایل متفاوتی کہ کنگره مثلاً گیشتر ملتان تحت ستم منظر آیاں و مثلاً رهبریت دست مرکزیان نبوته، چون مرکزی ہم شهادت تک آب ببنت رهبریت ها، بلے خب کم کم مثلاً لہتی چہ اشان لحاظ فکری مثلاً لوٹتش گما کار بکنن، به دلایل وتش مثلاً چپ بوتگن کہ آیان خب گیشتر تہ همبستگی آتن۔ یک بخشی دیگه کہ مثلاً نیروان دموکراتیک ایران اتنت، به شکل مثلاً ناسیونالیست اتنت یا مثلاً از لحاظ فکری به شکل لیبرال یا کنسرواتیو اتنت، آیا مثلاً تہ شورای دموکراسی خواهان ور اتنت۔ بشان تمام گینان هر دو بخشان مثلاً حقوق ملتان قبول کت، بل آودی آیان پدا حاضر نیتن گو یک دیگر کار بکنن۔ شی نیت کہ مثلاً ما نلوٹتن با هم ور بنتین۔ بلے خب، با توجہ بشی کہ وت سیاست کار ہمشی، سیاست مثل یک آپی انت دیگہ، بری بری آرامی سیاست ہمے دابے۔ اگہ تو جنجالی سیاست لوٹے، آ دگہ چیزی انت۔ آپ ہمے دابا کم کم آپ روت، بہرحال کوری دابا یا جوی دابا وتی راہ پچ کنت، یا ہر شکلی مثلا ہر چی دیمی بدارے، آخر چہ آئی وتا گوازینیت انت۔ و ادا ہم ہمے دابا مثلا بہ ہمے عمل اتکن۔ انگا مثلا شان با ہم دیگہ اعلامیہ مشترک اش دات، جلسہ مشترک در شورای دموکراسی خواهان و کنگرہ و ہمبستگی۔ ولی خب پہ ما چہ پیسرا مشخص ات، بخصوص ما حزب مردم ات، کہ ما باید کنگرہ به عنوان وتی اتحاد استراتژیک بداریں، چون مسئلہ بخشاً مئے مہمترین مسئلہ تہ ایران غیر متمرکز کنگ ایران انت کہ ملتاں بتونن وتی حقوقا برسنت و پہ آئی واسطہ پہ ما استراتژیک مثلا اتحاد، کنگرہ ملتای ایران فدرال انت۔ ولی آ دگہ دوئیناں ما کوشش کو کہ مثلا ہور بنت انت و شما وہدے کہ یک دیگرش دیستش و بعدش ہم شرایط اجتماعی تغییر کت۔ و یہ مسئلہ مہمی کہ ہستیں، لحاظ اجتماعی ہم ہمشی انت کہ مثلا شرایط واقعا تا جوامع تغییر کنت و باید مردم مثلا اساس تغییران دیما بروت انت۔ و ہنیگہ ہم دیستیں مثلا ہما گروہان چپی و ہما گروہان ایرانی دیگری کہ با ہم دیگہ نتونتش کار بکنن، ہنیگہ آیاں ہم بہ یہ طرفی اتنت کہ با ہم دیگہ ور ببنت انت و خود بہ خود یہ دونا با ہم دیگہ ور بکتن۔ از نظر ما اشی یک شروعی انت، ہما کہ ما وتی ہبران پیسرا گوشت کہ نیروان دموکراتیکی کہ ہستنت ایرانا، بہ اصطلاح لیبرال و دموکراتیک و بہ اصطلاح سوسیالیستی و یا مثلا جمهوری خواهان، اشان بتوننت وتی اتحاد وسیع جوڑ بکنن و ہچ کسی رد نکنت و تا دیگران ہم مردم کار بکننت، کسایی کہ مشروطہ خواہ یا دیگہ نیروان انت، ولی خب تا یک مرحلہ بعدی ببیت انت و یہ وتی یک شروع خوبی ات۔ و چما اول ہم ابتدا گپ ہمی بوتگ کہ بر اساس جنجالی و تبلیغاتی الکی مہ بیت انت، بلکہ بنیہ سازی و آ بہ اصطلاح بلوچی بگوشنت لاربند یا بنیادی یا شریں مثلا ہشتی شری سر ایر کنگ بیت انت کہ کار پہ شری سرا دیما بروت انت۔ نی، مثلا منی فکر جواب تقریبا ہمے داب ات و اگر رحیم جان ہم ہبری ہستیں، چہ لوٹیت کامل بکنت، بفرمایت، بگوشیت۔ منی ہبر تمام بوتن۔ او، ببخشید، منی توار ہست، ہو؟ منی توار ہست شما را؟ منی توار ہست۔ توار ہست۔ اوکی، من اول درستان سلام عرض کنم و در ارتباط با این نکته که هنو مطرح کنگ بو و پہلی لوٹاں چہ آدگہ کسانی کہ نوبتش در واقع نہ، بلے چون منی نام گرگ بو، من باید در رابطہ گپ کنم، پہلی لوٹاں۔ اصلی موضوعی کہ من یاتون برز کہ گپ کنم، آئی من رندا کنم۔ ای وحدتی کہ بین ای دوئیں تشکلان بوجودیت، دوئیں ائتلافان بوجودیت، خب یک حقیقتی انت کہ بہرحال آ تأثیری کہ باید بلیتیں در میان اپوزیسیون، اپوزیسیون جمهوری خواه فدرال، ایشی سک مہم انت، پہ ای خاطر کہ تمامی تشکلاتی کہ شورای دموکراسی خواهانی تہا ہست اتنت و بہ اضافہ ہمبستگی برای آزادی برابری در ایران تہا ہست اتنت شان و ہمے ڈول ہم کہ اکثریت اعضای ای ہر دوکیں ائتلافاں تشکلات سیاسی اتنت کہ در درون کنگرہ ملیت‌های ایران فدرال ہستنت و ہنچو کہ ناصر جان ہم اشارہ کت، در ابتدا بحث سر ہمشی ات کہ بین ای ہر سئیناں، با توجہ بہ ایشی کہ من مطمئن و بازینش شما عزیزانی کہ در نشتگی و اشکنی گپانا، اعلامیہ مشترک تقریباً 3-4 سال انت در حال دیگ بوتگنت و پیش آتگنت، دیما آتگنت شان۔ بلے انچو کہ اشارہ کنگ بو، گپ ہمدان ات کہ ای ائتلاف بین دو تا ائتلاف ہمبستگی و شورای دموکراسی خواهان بوجود بیه، پہ ای خاطر کہ دقیقاً انچو کہ تو گوشت ناصر جان، کنگرہ ملیت‌های ایران فدرال بہ عنوان حتی شی تا اساسنامہ ای تشکل ہم ہست انت کہ کنگرہ ملیت‌های ایران فدرال بہ عنوان یک مجموعہ از تشکلات سیاسی احزاب ملیت‌ها با توجہ بہ ای نزدیک بہ یک قرن ستم مضاعفی کہ بر اشان رفتہ بوتگ اشان، حتی پس از سرنگونی جمهوری اسلامی ہم بہ ای ہمبستگی بین ملیت‌ها تا آیندہ ای کہ واقعاً دگہ نیازی بہ وجود آئی مبی برای دفاع از حقوق ملیت‌ها در داخل ایران بہ عنوان حقوق برابر با تمام کسان دیگری، هویت‌های دیگری که در هر صورت هستند و در ایران تا هستند، بجا بمانی که خوشبختانه ایشی موافقت بود که بمانیت و ای همبستگی و شورای دموکراسی خواهان قرار بود که گپ بکنند. خب، شی حدود تقریباً 5-6 ماہی طول کشت یا تونی ہم بگوش یک کمکی گیشتر طول کشت، به دلیل اشی که ای گپان پیسر بوتگ اتنت، ولی خب ای انقلاب زن زندگی آزادی وقتی که دیما یهت وشان و گیشترین توجه ها همی قسمت بوتن، تو ایشی دیگه ما هشت به عنوان ایشی که آرام آرام بروی ایشی نیمگا. خوشبختانه همچنین به هر حال ای 29 و 30 جولای ای کنفرانس شکل گرفت و اودی همبستگی وجود یات و الان هم توافق بود که کلمه فراگیر پری اضافه کنگ بی، هما همبستگی با اکثریت آرا در واقع. خب هستت نامان دیگری مودم مطرح بود چون، ولی اکثریت آرا قبول کو که ایشی به عنوان همبستگی فراگیر برای آزادی و برابری در ایران بیت. خب و دلیل تاکید هم که هست سر مسئله آزادی و برابری به ای دلیل، چون نامان دیگری آتگ اتن، ولی به همی خاطر ایشی برند مثل گیشترین رأی. خب آزادی با توجه به، عذر لوٹم، با توجه به ایشی که به عنوان یک نظام‌های سرکوبگری تها بوتگی ای قرن گذشته و ایشان و نتوانتگی حقوق آزادی که در منشور سازمان ملل در ارتباط با اجرای به هر حال آزادی بیان و عقیده و دین و مذهب و ایدئولوژی و هر چیزی که نام بلوٹن بگرش، ایشی نبوته. به همین دلیل آزادی اهمیت بسیار زیاده و برابری وقتی که مطرح کنگ بید، فراموش مکنیم ما شما که ادا به دلیل تفاوت‌های اجتماعی که بوته، تفاوت‌های سیاسی که بوته، تفاوت‌های هویتی که بوته در درون ایران بوته گشان، همیشه گندگیں که به هر حال ای تبعیضات جنسیتی، تبعیضات ملیتی، تبعیضات عقیدتی و شکل‌های مختلف دیگه. به همین دلیل اکثریت کرد همین نام همبستگی فراگیر برای آزادی برابری در ایران رأی یارت. حالا ایشی که در کل ای حرکت داری روت با سمت که بتوانت یک جنبش وسیع‌تری از جمهوری خواهان فدرال دموکرات به وجود بیاری در گام اول، ایشی یکی از برنامه‌هانی که پیگیرانه در ای جهت داری حرکت بیتنت و شروع بوتگن خوشبختانه. امیدواریم که به هر حال بزودی هم این مسئله به یک شکلانی انعکاس ودی بکن در سطح اپوزیسیون. و قدم بعدی پدا در ارتباط با همبستگی بین جمهوری خواهان مختلف تواند ببیته و خیلی در دراز مدت بلوٹیم بچارین. خب هیچ هم بعید نه، به همین شکل هم دار دسته‌هایی که به هر حال هنگت هم اعتقادش هستن که حتی پس از این انقلاب سیاسی که ایران تها بود، علاوه بر آ به قول معروف به شکلی جای حاکمان عوض بو، ولی حداقل یک نقطه دیگر هم مردم توانت در این تحول به حساب بیاری که سیستم حکومتی موروثی هم اودا زورگ بو. حالا بگذریم از ایشی که الان این ملا شاهی به قول معروف به یک شکل دیگه یک سیستم سلطنتی په وت به وجود یارته، ولی امید ایشی این که با انقلابی که در آینده موفق ببی و امید انت که په زودی هم موفق ببیت، ایشی انت که سیستم جمهوری و یا جمهوریت به یک شکلی بالاخره الان حالت غالبیتی هست. یعنی ما را هیچ کجا که این ترس نیست که باندا پوشی نزانم به شکل‌های مختلف، تلاش‌ها مختلف ببیت و نزانم سیستم سلطنتی مثلا بوده بکن، سیستم موروثی بکار. حالا بحث سر ایشی نه، ما خیلی جاگان گندیں که جمهوریت ولی سیستم‌های اجتماعی خیلی وحشتناکشه و خیلی جاگان سیستم سلطنتیش هستن، چون که ما شما اروپایی کشوران تا هستیم، به طور مشخص همزمان وقت که هستیم انگلیس بلوٹی در نظر بگیریم، حتی تا جایی در واقع این دموکراسی حداقل به شکل امروزی نهادینه بوته که مثلا در اسکاتلند یک حزب استقلال طلبی تشکیل دولت داته، به خاطر چی که حقی بوته که او اگر رای بیاریت توانت بر اساس هما چهارچوبی که فعلا هستین قبول بکنت و هما سیستم فدرال در واقع ادامه بدنت. خب گندگیم که به هر حال ادم به یک شکلان به دنبال رفراندوم رفتن تو پدم دوباره لوٹنت برونت بشم. ولی در مجموع من خیلی خلاصه بکنم همشین که یک پروسه در واقع گام به گامی در این رابطه در حال روگینش، یا حداقل یکی از دستاوردهای ای انقلابی که الان یا این جنبشی که برای یا انقلابی که به نام ژینا مطرح انت و اشان، محصول همی دوران فعالیت انت که مردمان به چه شکل کف خیابان یاتنت و ایشی که چنکه قدرت در واقع تعیین کنندگی توسط مردم انت. به هر حال پیسر یک سری بحث محسان دیگه هم بود در ارتباط با مسئلہ جنبش مسلحانہ اش ہرچند کہ لازم و ملزوم ہم دیگہ توانند برای دفاع از خود و تحت رهبری تشکلات سیاسی، ولی حرف نهایی، قدرت نهایی و محوری در همبستگی و متشکل بوگ توده‌های مردم برای حق و حقوق پرش هست پیشن. من فکر کنم در این رابطه گیشتر ضرورت نباشه وقت بگیرم. من وتی آدگه موضوعی که لوٹاں گپ بکناں، آئی بعداً۔ سلامت بات۔ یا دقیقہ واجہ رحیم جان، شتی گوارزات شہادت ہم تسلیت، ہم تہنیت و ہم تسلیت عرض کناں واجہ۔ انشاءاللہ کہ شمئی واسطہ و بازماندگان آخری غم ببی، و چہ سنگتاں ہم دست بندی کناں۔ فاتحہ بوان آ واجہانی کہ اعتقاد نی، ملک جان یا دقیقہ سکوت کن۔ منتوار۔ نہ، متشکرم ندارم، رؤف جان، بلے من فکر کنم جای طرح ای مسئلہ نباید باید بلین تا ای جاگہانی بکنیم۔ منتوارم تی۔ مرسی۔ سلامت بات، منت باشم۔ واجہ شما اجازہ واجہ پہل کنے کہ انچو واجہ رحیم گوشتی، دگہ واجہ رحیم وتی جند اجازہ داتی۔ دکتر جان، ترا اگن جستی ہستین و یا کہ لیکہ و نظری ہم دات کنے، من چو ما پیسر ہم گوشتگ ات دیوان تقریباً دو سه دقیقہ توکا و مئے دیوان مہمان واجہ ناصر انت و واجہ رحیم ہم توانے مثلاً تا وہدی کہ داشتگی اگر تو جستی ہستین، حتماً تی پاسخ دانتے و سلامت بات۔ من میکروفون ترا داں۔ بلے، درود و دراہ باتیت۔ دوریں گوہار و واجہیں برات، برز و جہل بگل کہ نندوکاں۔ من باز وشم کہ سرجم بیگیت، واقعی کہ دنبال راہ و چارہ ایت کہ چہ وضعیت یا شرتر به وجود بیارن۔ شاری عزیزان، مرچی واقعیت چی انت کہ چہ گپان کلیشه‌ای و جنرل ہبر کنگ و یہ انقلاب، آ انقلاب بارہ گپ کنگا ما شما گوستگیں۔ ما شما مطابق با واقعیت های وتی جامعه باید عمل گرایانه و بر علیه ای مرکزگرایی و تمامیت خواهی وتا سازماندهی بکنیں۔ اے ہم نبیت عزیزان من، اے دروگیں۔ اگہ یکے خودسری بلوٹی یا حزب مستری بلوٹی یا کستری بلوٹی و دگران به یک طریقے یا ہماہنگ کوشش مکنت، ہر چی زوتر به وجود بیاری، راج پایدہ ندات۔ ہویت و راجی مفادات مروچی بخصوص مئے شمئے لپاشتگیں حق حقوقاں زمانی گرگ بن و زمانی ما تونیں دیما بریں، ہنچے کہ براساں اشارش کو واقعی کہ کوشش کنگن بازیں جمہوری خواہ و بازیں و بقول وتش فدرالیزم و اشان یک جاگاہ ببن، ما باید وتی توکا باید اے جند و اے حقی دیم برگا دیما بریں۔ اے ادے مرکزگرای عزیزان شبہ نروت تا زمانی کہ نوکی اندیشہ مبیت۔ مرچی یہ نوکی اندیشہ ہم بدون انرژی و نیو استرکچر دیم برگ نبیت۔ یہ دروگے، نہ یک حزبے توند کنگ، نہ سازمانے و نہ یک گروہے، چہ داخل و چہ خارج۔ من دستبندی کناں، فکر بکنی کہ مرچی نیاز مئے شمئے راج و آبادانی سرزمین پیوست بلوک ہے۔ اگر شما بتونی بلوک درست بکنی، با اندیشہ جدید ہوار ببیت و نوکی انرژی بگیریت چہ وتی چاپ چاگردا و آیان بیارے یک استرکچر توکا و کوشش بکنیت به هر طریقے کہ ہستے این نیرویاں ہماہنگ ببن گو ہمدگرا، گو ہمفکری و نوکی اندیشیاں ہوار ببن و وتا تیار بکنن و سیستماتیک کار بکنن۔ اگہ ای بلوک ما شما وتی راج توکا، خاصا منی گپ مرچی بلوچستانی بارے، بلوچ راج بارے، اگر بتونی شما ای بلوک سازماندهی بکنید، از مختلفین حزبان کہ مرچی مثلاً حزب مردم ای نعرہ یک دابے دئیگے و دگہ سازمان و حزب و گلانی کہ ہستیں داخل خارجا، شیگا بتونے و نوکیں رہشون و تیاری گرگا ہماہنگ بکنی، گدا کامیابی راج باریا حفظ ہویتا و دیمروی زبان و حق طلبیا باز ما شما اثر ہور کنیں۔ چہ واسطہ عزیزان من، چون واقعیت ہمیش ہیں، حق درستانی بلوچستان توکا لپاشگ بوتا کہ کجا گروہ و قوم و طبقہ و بہ اصطلاح قبیلہ و یا دگر آدگر ہیں۔ یہ حق درستانی لپاشگ بوتا۔ بنابراین ضرورت مرچی بلوک ہے۔ حالا بہ چہ شکل ای نوکیں اندیشہ شما عزیزان ہوار کنے کہ اے پذیرش تکثر ہیں و درون وت۔ پذیرش تکثر یکی حق زحمتکشانی کہ واقعی حق حقوقش یک دابی لپاشک بوتہ کہ فرصت ابزار کار و بہ کار گرگ وتی نیرویا بہ خاطر معاش گرگ بوتہ و بیران بیگ، خاصاً نوکیں نسلی کہ ہستیں کہ شان آ کارانی سرا کہ باید فنی و تخصصی و بلند مدت آن سرا اثر بکن، گمارگ نبیگن و آیانی حق داخل و دنا بہ شکل مختلفی هرز روگے۔ ادانہ من دستبندی کنم و باز گپ نکنم کہ کجا ملک چه انقلابی بوتہ و کجا ملک چه تحولی ہتہ۔ ایران مئے شمئے جز یک راجی جزے۔ ما با کوشش بکنیں وتی بلوک درون راجی ءَ قائم بکنیں و ہمدگرا سپورت بدئیں و تمام دانش و تجربہ‌یانی کہ ہستیں با نوکیں بینش۔ بینش ہمیش انت کہ حقیقت راج منافع درستانی کوپگانی سریں۔ حالا یکی بہ نام حزبے، یکی بہ نام سازمانے، یکی بہ دگہ نامے، و یہ کوشش ضرورت ہے و دیما برگ بیت۔ حالا بہ چه شکلی یہ درون راجی سامانے یا شما اد کنے، ہمے داب اثر کت کنے دگہ راجان توکا کہ تونے یک نمونے ببیت۔ مثلاً ہمیشی حقیقت ہمیش ہچ کہ انتظار نیست ہمیش مئے بلوچستان توکا بہ ہمے شکل یک سری ہماہنگیانی داخل و خارج ببی وتی حق طلبیانا۔ و حق طلبی ہم ہمیش کہ ہماہنگی بلوکی لوٹیت کہ من دستبندی کناں، شی توکا ہم نظری و ہم عملی پاد چست بکناں، بخصوص براتانی کہ ادعای سازماندہی شہ، حزب شہ، سازمان شہ، فلان شہ، کارگروہ شر بکناں و بروان دیما۔ منتواراں، من شمئے گپاں گوش داشت و زندگ و گندگ باتیت۔ سلامت باتے، تئی باز منتوار دکتر جان۔ گیشتر تئی وتی یک لیکہ و نظریہ، چو من تئی ہبرانی توکا دیت کہ بازیں جستے نیست ات، آ تئی وتی نظر ات۔ بلے اگاں واجہ ناصر اگاں گپے ہست انت، توانیت کہ گپ بجنت و پدا گڑا ما دیوانا دئون واجہ رسولا۔ سلامت۔ ناصر جان، تئی من خیال خاصیں جستے نیست، تا وتی نظری داتنت۔ خب، نظر باز انت، کسی گوشت نکن یا نظری درست انت، دگہ نظری غلط انت، آ نظری ات، من خیال لازم نہ فعلاً در جواب دیگ بیت، چون موضوع دگہ چیزی انت، پدا ہما موضوع سرا رویں۔ سلامت۔ منت وار، سلامت باتے۔ واجہ رسول، اگن ترا جستے ہست انت، تو وتی جستا بکن، گڑا ما رندا رئیں واجہ رحیم نیمگا۔ سلامت۔ او منتوار پولی ملک جان، واجہ ناصر و رحیم و درستیں براتے کہ ادا نشتگ انت، درستیں نام گرگ نہ بیت، من پہلی لوٹوں جہلا برزا۔ من ہمیشی وانی برزا باری من شر وانت کنوں۔ شمئے عنوان انوگیں جنز چونکا دیما بروت تانکہ سوبمندیا سر ببیت۔ امیدواریں کہ من وش وانت۔ او، انچیں، او، انوگیں جنز چونکا دیما بروت کہ تانکہ سوبمندی۔ باز وش ات، البتہ منی برداشت چی، ہر وقت منی ٹیم تمام بو، لطفاً من بند بکن، من کنترل نکنم۔ شر، واجہ۔ منت وار کہ تو وت گوشے۔ منا سلام۔ من متوجہ نبوں۔ تو چی بکن، من یعنی بگش، بگو بس، بس، من کٹی کنم۔ منت وار، مہربانی۔ نساکی واشی۔ بس، ایشی انت کہ واجہ ناصر باز موضوع سرا گپ جت۔ مردم نزان کجا چیز بارہ جست پرس بکن کہ منی خیال ءَ گیشتر ایشی چی موضوع کہ داشتگ ات، ہمیشی کہ ما اے جنزا چطور دیما ببریں، یعنی راجی جنز بلوچستان، منی خیال بلوچستان توکا کہ اے جنز بلوچانی راجی بلوچ جنز دیما برو، وقتی اگر مراد و مقصد ایشی بوتیں، گیشتر ہمے چیز سرا ہبری بکتیں کہ منی خیالا یہ چیز سرا ہبر نہ بو، گیشتر بہ فرانسہ و امریکا و روس و تزار یہ ملکان توکا نمونہ داتن و پدا یک لہتے دگہ موضوع مطرح کو۔ آ انقلاب ما زانیں، انقلاب سیاسی، فرہنگی، اجتماعی، انقلاب شہری۔ من زی پیری یک ویڈیویے دیت۔ من گوش داشت، شی من نظر جلب نکو کہ من شی سر ہبر بکنم، واجہ ناصر گپ جت، گوش داشت کردم۔ بلے چو کہ من واجہ ناصر چون جست کنم، تفصیل ندم، وقت کم میں کہ واجہ ناصر تو گیشتر انقلاب اجتماعی، منی خیال تو انقلاب اجتماعی سرا گیشتر تاکید کو و گیشتر تو ہمے چیز در وٹے کہ انقلاب اجتماعی بی۔ تو کم کہ توضیح دا، بلے منی خیال توکا انقلاب اجتماعی تو فرانسہ بارہ شر توضیح دات، ہما کمون پاریس تو مثال جت شر ات۔ تو منی خیال توکا ہمے چیز لوٹت کہ گیشتر ما لوٹیں اجتماعی انقلابی بیت کہ مئے راجا بلکہ چانوکی برسیت۔ یہ چیزی جزئی مارا برسیتے۔ بل انقلاب اجتماعی مانا اگر تو بر اساس کلاسیکی کہ تو وت توضیح دات کہ ترا قبول ایں کہ فرانسہ کمون ایں، گڑا ایشی بلوچستان توکا تو ایشی کم کہ توضیح بدے یک۔ و تو چو توضیح دات من جز چی، آئی چیز صحیح ایں کہ تو انقلاب، تحولات یا انقلاب، من تحولات ہم گوشاں، انقلاب فرہنگی، اجتماعی، سیاسی، ما شہری من کار نیست، من نزانم چی، اصلا نوکی زی پیری من اشکتا۔ اصلا من کہ یہ صحیح چیزاں تو در رابطہ با راجی جہداں کوششاں اشاں یک دگرا جتا زانے۔ من وت خیال نہ گوشوں۔ بیت ای جتا بنت تو فقط با گوش ما فقط برای انقلاب اجتماعی مبارزہ کنیں، تو من اعتقاد چی کہ ما ہمیں چیزا مبارزہ بکنیں، کوشش بکنیں کہ جہد بکنیں کہ بلوچستان توکا یا اجتماعی انقلابی بیت کہ ہما چیزی کہ تو اگر کمون پاریس تو مثال دا انقلاب اجتماعی بوت بلے پدا گار بوت شد، تو ہمیں چیز ترا واقعا اعتقاد ہست؟ اگر ترا اعتقاد ہست گڑا آ ٹک و بہری راج مردم بلوچستان کہ انقلاب اجتماعی گیشتر اثرمندن، آن تو مروچی ٹیم نبی، دگہ بعد یک دگہ دیوانی توضیح بدے سک شر۔ بعد منی جست یکی ہمیشی ء، باز وش ات کہ تو ہمیں موضوع سرا ہمیں، ہما میشہ بلوچستان توکا یہ جنس دیما بروک کئے انت، چطورکا دیمی برنت۔ تو مثال داتن کم کش موضوع دور بوتے، جست پرس باز است۔ واجہ کیا یک چیزی گوشت کہ ما منظور تو گوشی نگوشت، گوشی کہ ما آدگہ بلاک اڈ بکنیں۔ تو مقصد بلاک، ما بلاک یا چه چیز دیگه من هست، راست بلاک بل، واجہ زی مگر ما گپ زنیم۔ تو شما گیشتر جوڑ کتا پہ یہ دگہ قومانی ور کرگ و تپاک کرگ۔ گیشتر بہ لیبرال انت و ایران جمہوری لوٹنت و گیشتر مثلا ہمیشہ بہ کرد کنگرہ ملتان۔ شما جہد، من یہ چیزا نگندگاں۔ شما آیا جہدی کتا؟ شما دستا بوتا، نبوتا؟ شما من وتی واہگ اشی کہ شما جہد بکنید گیشتر ہما تنظیم و سازمان واسطہ کہ بلوچی تنظیم و آ مسائل سر من چو انفرادی گو شما دوست گوستم بلاتی ہبر کنم۔ بعد شما ہمیں جہدا اگر نکتگو، کتگو و شما شاباش بات کہ نکتگو، گیشتر ہمیں تنظیمی کہ بلوچستان توکا ہستن و لہتی نقطہ سرا اگر ہنچو آ شما با ہم اشتراک عمل ہستن، گوشنا اگر جہد بکنیم، شما لباس، زبان، فرہنگ، سرزمین میں یکی، مشکل یک کن، درد و غم و بزگی بیچارگی بچ یکی۔ من نامان چہ نوکی حزب یکی اتفاقی ہیں، واجہ حبیب سربازی ہیں، گو مہیم سرخوشا، و یکی راج زرمبش ہیں، قدیمی تنظیمی، یکی دگہ ہمیں دوینا، دگہ من نمی دوینا شما شون بارا کوشش کتا نکتا، شون بارا کوشش بکنید، باز وش من دگہ جست کنم، منتوار شما۔ سلامت باتے، تی باز مہربانی و منتوار واجہ رسول۔ امیت کنم کہ تو جستانی کتنت، واجہ ناصر درو یادداشت کتن و پہ وشی تی پسوان بدنت و واجہ محمد ہم دزبندی ترا کنم، بلکہ اگہ من نیاد کن، چہ من کر شروع کن واجہ رحیم و رند گڑا مکران نوبت ہیں۔ پس باش، مہربانی، مہربانی۔ تو آزاد، تو وتی کارا برس۔ مہربانی واجہ رسول، چہ تئی جستان۔ البتہ انقلاب بارہ منی خیال تو قانع بوتی کہ گپ تران مہ بیتیں کہ ہنچو ناصر گوشت اگر در رابطہ با انقلاب ما گپ بکنتیں باز وہد لگیت۔ من تا دیگہ دیوان جدائیں در رابطہ با مختلف انقلابان بگیریت و گپ و تران بکنتیں۔ واجہ ناصر ترا گپ خاص در رابطہ رسولی گپاں ہست، ما شما یک مدہ۔ سلامت و این حتما۔ بہرحال این مسئلہ یه کہ خب، تو باید مثال بدے دیگہ دنیا تو کہ مفاد آدگران به عنوان مثال استفادہ بکن، وہدے کہ مردم مثلا گوشیت انقلاب اجتماعی مثلا منظور چی ہیں، کجا چطورکا بوتن، وہدا تو گوشت کہ مثلا خب تے جامعہ چپ مثلا انقلاب کمون پاریس گیشتر بحث بوتہ۔ بلے خب، انقلابی کہ مثلا تو وتی ایران بوت، گیشتر یک انقلاب سیاسی ات، یک انقلاب اجتماعی، برخلاف چیزی کہ انیگان بوگین کہ یک انقلاب اجتماعی ہم تئی ہستیں۔ البتہ مئے ہدف شی نیت کہ ما بگوشم انقلاب اجتماعی، ما گوش اگر انقلاب سیاسی بی انقلاب اجتماعی بیتیں، متاسفانہ ہمے داب بیتیں کہ انقلاب ایران ات و ہما دابا کہ انقلاب فرانسہ ات یا انقلاب آمریکا ات، باید انقلاب اجتماعی ہم بیتیں۔ و ایشی سرا ہم باید کار کنگ بیتیں و ما خوب تا حزب مردم چہ اول ہم سرا کار کتہ و ہمے مسئلہ حاکمیت مردم و ایشی ما در مقابل ایشی اشتگ مثلا پادشاہی ما بیتیں یا مثلا یکی به عنوان یک حزب ما یتیں گوشی حاکمیت منیگیں، یکی ما گوشی من چون مثلا فلان درس وانتہ، من آخوندی ہوں یا من مولوی ہوں یا من دگہ مفتی انت، من باید حاکم ببوں، بلکہ حاکمیت مردمانیگ انت۔ و ایشی سرا ما کار کتا۔ خب، فرہنگ ہم خب یک چیز خیلی مہمی انت پہ ہر جامعہ واسطہ، چاہے موسیقی بیت، چہ بلوچی زبان بیتیں تا دگری بیتیں، تا اشی کہ مثلاً فرہنگ مدارای سیاسی بیتیں، اشان بخشانی انت کہ ہمیشہ مہم انت و اشان سرا بایدیں کار بیتیں۔ آ کہ چہ بخشان کہ جامعہ بلوچستان ہستن، تنیگا جامعہ بلوچستان تمامیگیں اقشاران بہ یک شکلی بستگی ہستن، تا کجام بہری چارے آئی کہ مثلاً پہ وتی زبان مبارزہ کنت، آئی تو تا ہر بخشی جامعہ بلوچستان بیتیں، بورژوازی بیتیں، تا خانی بیتیں، تا مولوی بیتیں، تا کہ کارگری بیتیں، اشی سرا حتما مبارزہ کنت۔ اشی کہ مثلاً بلوچستان یک سرزمین، یک واحد فرہنگی ملی دارگ بیت، اشی تمامگینانیگیں۔ اودا کہ مثلاً خب ہمیدا کہ مثال جت کہ خب اگر تو مثلاً یک انقلاب اجتماعی یا مثلاً بہ شکل کنسرواتیوان خب لوٹن وضعیت ہما داب دارگ بیتیں، لیبرالان لوٹن کہ فقط مثلاً اللہ من نکشن لیبرال دموکراسی دا یک چیزی دیگریں، پدا لیبرال اللہ سیاسی یک چیزی دیگریں۔ آئی لوٹیتیں کہ مثلاً یک انقلاب اجتماعی بیتیں بہ شکل کہ فقط مثلاً یک دموکراسی بیتیں۔ پلا یک سوسیالیستی انت، آئی لوٹیت مثلاً بخشان دگہ جامعانی ہم سازماندہی ببنتیں، کارگران، زحمت کشان، بخشان دیگران، سندیکان انت، شان ہم فعال بنتیں، شان بتونن تا انقلاب شرکت بکنن، وتی بہرا بگرنتیں۔ و ما تا بلوچستان خب باید انت ہمیں ہیچ یکی چہ شان نباید بشموشن و دیمش ببرین و سرش کار بکنین و ہر یک وتی جاگا کار کنگین۔ خب ما کہ در رابطہ با بلوچستان با توجہ بشی کہ ما شما ما ہمیں ہبر کت پیسرترا، دلیلش کہ ما بلوچان یک سری محدودیت ہستیں تا ایران ہمشی بوتد کہ ما نتونیں بہ اصطلاح اکثریت تا جامعہ ایران نہیں، 4 درصد، 5 درصد جامعہ، با توجہ بشی باید ما را قدرت سیاسی وسیع بیتیں۔ من با تو گزرون بشم، مثلاً ہمیں سالی پیش ہم ہبر کتگ باید یکی ببیں، یک تشکیلاتی ببیں۔ و راجی تپاکی ہم پیسرتر ما باز فعالیت کتگ کہ بیاینتیں، ولی خب یہتگنت پدا وتش رپتنتن و دگہ حزبی تشکیلش داتن و بعد خب آ دگہ مسئول وتنتی و ما خب بہ ہر حال گندگ انت کہ مثلاً ہنچو کہ نبیتیں بتونه جنبش سیاسی ہم مثلاً چی بکنه و ای فعالیتان ما پیسرا کتن، ما وت زرنبشان نزدیک تا با همدیگه متحد هم بین، خب زرنبشان رپتن، مثلاً ما در حال که خبر آتیم با همدیگه که بیایم یک تشکیلاتی بین، یک حزبی ببین، حتی نامان سر این بحث کت، تقریباً به نتیجه رستگتیں۔ بلے خب ما در جریان اتیں کہ آیاں یک کنگرہ ہستیں، ما فکر کناں ودا کنگرہ حتماً تصمیم گرن، چون ما وت تصمیم گرفتگ کہ یک وقت زرنبش یک ببین، آ ہم روان تصمیم گرن گوں ما یک، ما چاریں بوتن استقلال طلب، بر اساس استقلال طلبی ما شما ہم ور بین۔ خب شی ما کہ نتونت مثلاً وتی برنامہ عوض بکنیں و ما ہم وت سیاست ادامہ داد۔ و خب آیاں مثلاً راج تپاکی مثلاً رہبریت ما رو خب با ہم دیگہ ما کوشش کت باز تماس گپتن بیات ور بوتن، پدا وتش رپتن چو تشخیص داد کہ ما بہتر تو ناطقہ کار بکنیں۔ خب آ و طریقش وت انتخاب کت کہ ما کاری داشت نکنیں دیگہ۔ ولی خب ما تا جایی کہ مثلاً تونگیں کار کنیں، من دلیل ہم ہمیں بیت ما شما یک ببیں تا بین دیگہ نیروان سیاسی ایران قدرتمندتر بیں و بہتر تونیں کار بکنیں و نیرویں گیشتر بیتیں و ما رو واقعاً وقت نیست، مثلاً واقعیت ہمشی کہ مثلاً کادر لوٹی، نیرو لوٹی و ہمیں ہنگاہ ہم مثلاً بازی شگان جتک نزان احزاب، مرکز احزاب کردستان ہست، شما پرچی حل نکنه؟ ما گوشت آقا جان، ما زانو ودا چی گوستگیں، و آداب ہم نہیں، راحت نہیں ہمکاری احزابان۔ جبهه متحد بلوچستان ہر بوتن، مارش دعوت کت کہ بیایت، ما نرفتیں۔ بعد دیستیں مثلاً چه اتفاقانی ودا کپت، به چه شکلی مثلاً اختلافات ودا بوتن۔ شورای همکاری بلوچستان جور بوت، شان کجا رفتن؟ مردم زمینی ها جا کاری۔ ما مثلاً ہنگاں خب ہمیے کہ مثلاً تا زاہدان یک کاری بیگیں تو واقعاً حزب مردم وتی فعالیتاں انجام دیگیں، وتی کاراں کنگیں تا جایی کہ امکانی ہستیں، تا شرایط داخل ہم تا شرایط خارج۔ بلے ما مثلاً شان پہ نام نکنیں۔ ما شان مثلاً، ما زانیں کہ ہر کسی وتی محدودیت ہست، انقلاب یا تغییر اجتماعی، فرہنگی، سیاسی انت بلوچستان بیگیں، آئی بل وتی راہ روتیں و حزب مردم آئی مدد کن، کمک کن، دیما بروتیں تو ہمیں کار انجام دیگیں۔ تا خارج کشور ہمیں کار انجام دیگیں۔ و ہچ مثلاً خب ما گندیں مثلاً یک سری گروہ ہستن، مثل مثلاً مولوی عبدالحمید این کہ بہ توجہ بشی کہ مثلاً ممکن تشکیلات نیستیں، وتی آقای نقشبندی وتی چی ہستیں، وتی کارا کنگیں۔ خب ما گندگیں آیاں ہم وتی کارا کنگیں، تا حالا ما مثلاً در جزئیات نروں، کاری دیگہ ہبری نکنوں۔ مثلاً حساسی ہمشی انت کہ مثلاً مردم شان گندیتن و آ وتی راہ رواں، ما وتی راہ، ما زانیں ما چطور یک دیگرا کامل بکنیں۔ بلے آیاں ما جا کاریں، آیانی کارا، آیانی نقشہ مردم زانتے، تا جامعہ زانتش۔ و خب در رابطہ با احزاب سیاسی میدان گوشتی دا بوتا و جبهه یکی لوٹی ہر بکنتے، جبهه ہستند۔ و تا دکتر عظیمہ کہ دا جبهه و مثال جا مردم ور بانتے، وتی تا جبهه متحدہ بوتا، برمان تا جبهه متحدہ فعالیت بکننتے، بجاش مثلاً اچ وتی خبر بکنے، برویتن فعالیت بکنے، برویتن ما آقای شیرانی ہم گوشتے، یا بیا ما تفکری ترا استقلال طلبی برو دا، فدرالیزم برو دا، عدلی طرفدار برویت عدل، دیگه چیزی هست، آدگرام ہمی کار بکتیں بہتر ات۔ ما شما نتونیں مثلاً ہمیشہ ہم مثال جنوں، سالون دلا گیور کہ اولی دموکراسی، البتہ تاریخی چیزی کہ ما شما زانیں تے ایتالیا اڈ بود، اولی کاری کتی ودا خب آودی حزبان به یه شکل نه اتن، بل خب دست بندیان هستن دیگه۔ اولی کاری کتی بازینی چه دست بندیان و احزابان بندی کتن تا یونانا که تا دموکراسی یک چیز کنترل شده ای بیتیں، نتونت تو مثلا کنترل شده مبیتیں۔ دموکراسی یک چیز طبیعی نه، تو اساساً جنبش هم یک چیز طبیعی نه، باید به شکل درستی دیما بره۔ و ای درکی که ما را هستیم، ما دیم بریم و من تقاضا همشی تا حاگت آینی که مثلاً بلوچستان توکا زرنبش هستین، برونت زرنبشا بیان ته حزب مردم ها۔ اگه یکی وتا مذهبی زانتین برو ته عدلا۔ و خب سازمان چپ کمونیستی هم بلوچستان اڈ بیتین شهر، ولی ما وتا خب به هر حال امید که ما باش ما سعی کنیں در همه بهدانی که انقلاب اجتماعی، سیاسی، فرهنگی که بلوچستان آباد بیتین و بر اساس تفکراتی که ما را هستین، بر اساس تجربیانی که دیگه جامعه هستین و باید مردم آدگران مثال بجنتین۔ مرچی لہتے ایرانی در کپتیں، چون الطف که مثلاً رفتارش انت که مثلاً پد یک نظام دیکتاتوری دیگه بیارنتے، شاه به شیخ و شیخ به شاه برونتے، مثلاً طرف که سکولاریزم ایرانی نه، طرف که کشی نزانم، دموکراسی هم کلمه ایرانی نه، باید مشروطیت بی، مشروطیت منظور آئی هم شی پدا مثلاً رضا شاهی دابین بی حکومتا۔ یه چیزان مثلاً ما شما کت نکنیم، ما شما وقتی هستین بازینی چه ما شما تا غربا هم یه سیستمی کنی ما شما استفاده کنگی، اینترنت و گوگل و یه درو آمریکا چه یاد کگن تو همی کلاب هاوس من نزان واقعاً که اد کتا، بله خب اگه اندروید و آیفون و نزان اسمارت فون و تمامی چه همو هستن، همی دا وقت تکنولوژی، همی دا وقت تفکر هم شما مثلاً تاثیرش هستین۔ و ای به اصطلاح یک چیزان مهمی است و شما نتونید مثلاً ایگنورش بکنید و بیاین مثلاً به یه شکل به اصطلاح چیش بکنید که نه، یه خبران مکنید که مثلاً انقلاب فرانسه انقلاب سیاسی است، انقلاب اجتماعی نه است۔ خب مثال دیگه، اگه ما لوٹیں دا ایران ها، اگه انقلاب ما موفق بیتیں، تم باید انقلاب اجتماعی هم بی، اگه نه ما شاه به خمینی کائیں، فایده چیه؟ ای خمینی بریم پدا به شاه، فایده چیه؟ ته بلوچستان هم مثلاً بیتین یک مثلاً جامعه بیتین که متون مثلاً حقوق مردم اجتماعی، سیاسی، فرهنگی، جنسی جامعه بلوچستان رو تامین بکنتین، خب شی فایده چیه؟ تو خب مثالی ده که مثلاً خب ته جامعه شی دا موفق بوته، یه دا موفق نبوته و بلوچستان رو وقتی که مثال ده همشین و ما خب یک ساعتی که تا نتونه تمامی مسائل رو حل بکنه، ولی موضوع اساسی همشین۔ تو من باز وش بوتون رسول جان، تی جست واقعاً جست با مسماییه و در رابطه با موضوع۔ خیلی ممنون، سلامت باشید۔ مهربانی واجہ ناصر۔ امان اللہ ناروئی تی دست برزیں و کوشش کتگ ترا بیارم بالا، ولی نہ بیگیں۔ منی ہیالا تو در ببو چہ روما پدا بیا، ممکن انت کہ بتوانم ترا بیارم برزا۔ پچے وتی پروفائل سر بجن۔ انو کلاب ہاوس مچے پروفائل سر وتی بجن تے، ودا ایکسپٹ ہستیں، دعوت نامی قبولی بکن بیا برز۔ ہاں، گدا ہمے کارم کنیں۔ من رحیم تئی نوبت ایں۔ مایک شمائیگیں۔ بسیار خوب۔ من باز ہبر نہ کناں، خیلی کوتاہ، چون من متوجہ بوتوں کہ اشارہ کنگ بو بہ انقلاب شہری، کہ البتہ من مطمئنم کہ منظور ما انقلاب شہروندی ایں، سٹیزن یا citizen revolution rather than city revolution۔ اشی بارے لوٹاں یک مختصر توضیح بدیاں بر اساس آ سطح آگاہی کہ من در ای رابطہ ہستیں تو ایشاں۔ و آ ایش انت کہ انقلاب شہروندی واقعاً یعنی انقلاب اجتماعی، و انقلاب اجتماعی ہم یعنی ایشی کہ یک فرہنگی باید وجود بیایتیں کہ اوداں شہروندان در واقع دارای برابر حقوقی کامل ببن، بدون در نظر گرگ۔ بہرحال، آ زمانان قدیم کہ مسائلش مطرح کو، سر مسئلہ رنگ ات و سر مسئلہ نزانوں موقعیت اجتماعی ات، سر موقعیت نزانوں جنسیتی ات، سر بہ شکل‌های مختلف و حتی باورهای عقیدتی و باورهای ایدئولوژیکی و شاه مردمانش بہرحال یک شکلان دیگہ تقسیم کرتگ ات و بہ طور مشخص قبل از انقلاب کبیر فرانسہ بہ عنوان رعیت اتن، رعیت ها مختلف، حالا تو رعیت چرچ و کلیسا تے یا رعیت مسجد و بہرحال ای بلندگوی ای مسجد یا آ مسجد یا رعیت بہرحال یک خان یا حاکمی یا شاهی، ہر کسی کہ ہستش، بہرحال بہ عنوان رعیت حساب کنگ اتن۔ انقلاب اجتماعی کبیر فرانسہ در واقع کہ آغاز شکلگیری یا آغاز مطرح بوگ کلمہ ناسیون یا نیشن یا ملت یا راج انت، دقیقاً ہما وہدی انت کہ انقلاب شہروندی باعث بیتن کہ در فرانسہ آ انقلابیون مطرح کننت اودان کہ دگہ قدرت مال مردم انت، قدرت مال ای نزانو نهاد یا آ نهاد نہ انت، قدرت مال مردم انت۔ و آ وہدی انت کہ اے تمام شہروندان در مقابل قانون، در مقابل آ برابر حقوقی هایی که مثل هستند ایشان هم حق انت، برابر حقوق انت و هیچ گونه تفاوتی تهش نبیتن۔ و به همین دلیل انت که اگر دقت بکنیم ما شما الان ته ایران هم در واقع نام هلگ بیتن انقلاب شهروندی انت، یه انقلاب اجتماعی، انقلاب شهروندی انت، به همین دلیل انت که در واقع در ایران تا یک انقلابی بو یک زمانی به عنوان انقلاب مشروطیت که در واقع توانه بگوشه دومی انقلاب ات به یک شکلی، البته بر اساس چیزی که ما با وتی زانگی حساب سرا گوشگان شا، بعد از انقلاب کبیر فرانسه در ارتباط با این مسائل که به شکل اجتماعی پای اهتنت و همین سیستم شاهنشاهی قاجاره که هست تبدیل به یک سیستم مشروطه‌ایش کو بود، ولی خب متاسفانه شرایط جهانی پد باعث بودند که خیر، آ پروسه تأمین یا تبدیل رعیت و امتان به برابر حقوق شهروند تابع آ سرزمینی که برای کشوری که نام ایران ات نبود، پروشت به هم رفتشون. الان هم ماشمه بلوچستانی تها که ادعای راج کنی، ادعای ملت کنی، تا زمانی که ای اصل، ای بنیاد ذهنانی تها نهادینه مبیت که ما پهکان به عنوان یک ممبر یا یک عضو یا یک باسک یا یک ملتی و یعنی ایشی که تمام ما باید دارای حقوق برابر در مقابل قانون ببین، بدون نزان ای ذات و زئی، بدون ای ٹک و ای قبیله، بدون نزان ای قشر اجتماعی، آ قشر اجتماعی و، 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 و۔ و به همین دلیل انت که گوشگ بوگ انت که یک انقلاب اجتماعی بوگ انت۔ به طور مشخص الان اگر چنانچه حتی ما شما همین مسئله انقلاب ژینا که الان نامی هشتگ حساب بکنین، شی واقعا یک تحول اجتماعی ایران تا به وجود یاد۔ به این شکل که برابر حقوقی جنین با مردین الان به عنوان یک فریاد، یک پرقدرتین صدایی بود که حتی این صدا به جهان هم رسید، نه فقط در داخل ایران، که حتی این صدا جامعه بلوچستان و به شکلی هم چون در همسایگی افغانستان، جامعه افغانستانی هم پچ لرزینته۔ و ادانی که گندی ما شما الان در جامعه بلوچستان، جنینان بلوچ که نصف جمعیت بلوچستانه، گلایشن آرام آرام دیم آیایگن، گلایشن آرام آرام طلب برابر حقوقی وتا کنگن و در عین حال مسئولیت در قبال مسائل اجتماعی زورگن توشن۔ به همین دلیل انت که این انقلابی که به اصطلاح نام گرگ به انقلاب شهروندی، بخاطر چی که در کشورهای حداقل بلوٹی نامی بگیری آنگو خاورمیانه تها واقعا برابر حقوقی برای سیتیزن‌ها یا شهروندان مردم به وجود نیاخته، نامش فقط به عنوان شهرونده. زمانی که مثلا ما شما وارد کشورهای عربی حوزه خلیج بلوٹیم بریم، گنده که گود به هر حال در مقابل قانون زمین تا آسمان تفاوت، هر کسی که بستگی به جایگاه کی بی، مهم نه ایشی که آیا یه شخص، من یادآوری بکن بلوچ جان، اگر گپان طولانی بوتن توشان، بخاطر اینکه مردم سک بازم هست، من تمام کنم، تبران من تمام کنم کلا۔ نو اعلان انت که بلوچستانی تها هم به چی گوشنتی، به شکریه یا به سپاسگزاری ای انقلاب ای تکنولوژیکی که اخته و ایشی که هر یک نفری که یک تلفنی هستی در واقع به عنوان یک گزارشگر این گندی که خیلی از سد مدان پروشتگن۔ انقلاب شهروندی یعنی ایشی که شی من به عنوان یک مثال دارم مطرح کنم و پہلی لوٹم ممکنه باعث آزردگی خاطری یک عده‌ای ببیته، ولی من حیال کپاں واجه مولانا دکتر، مولانا کوهی در واقع مسئله۔ اگر ما شما را یاد بیت، یکی از وتی نمازان جمعه یک انتقادی داشت کرت به مسئله یک سریال بلوچی تا منی حالا بلوچستان تا گوزگت، من نام حال نکپن چیت اور اشی، ولی یک انتقادی کنگه در ارتباط باشی که پچی جنینا ود گلاشن یا انتوشان یک کلمه بکار بگوشتی، مگه ما استایم؟ اشی یعنی که تو هنگت یک شهروندی نه، اشی یعنی هنگت من تو تبدیل به یک ملتی نبوتگیم۔ ولی آفرین باد به شجاعت و شهامت همین مولوی صاحب، بعد از اینکه انتقادان بوتند، گوشی داشتند، رسما از هما تریبون عذرخواہی کو شہ اے مسئلہ کہ مطرح کرتگ۔ یعنی ایشی کہ بلوچ راج ہنو بہ سمت یک انقلاب شہروندی داری روت انت و ایشی یک واقعیتی، اگر چنانچہ الان سخن از ایشی انت کہ انقلابات قرن 21 انقلابات شہروندی انت، حداقل در ارتباط با خاورمیانہ باید بگوشیں واقعاً ای انقلابات قرن 21 انقلابات شہروندی انت، یعنی ایشی کہ برابر حقوقی برای تک تک افراد آ جامعہ بدون در نظر گرگ موقعیت و جایگاہ بہ ہر شکلی کہ ببیتش اشاں تفاوت در مقابل قانون بہ وجود میت۔ منتوار، منی عرض فقط ہمشی ات، من وتی میکروفون بندان و شمی فرمایشات گوش دارم۔ مہربان۔ سریال پنکان شمبل و شاہی ات۔ نوبت واجہ مکرانہ۔ البتہ ناصر، تو کامنت چیزی ہست در رابطہ رحیم گپاں؟ نہ، نہ، خب، ما شما خب شک شر انت، ہبران کامل کنگ بنت، راحت بفرما۔ شما یک جا بدارین شر نہ، برین دیما۔ دیگہ مردمان جست کنن۔ ہاں، واجہ مکران، مایک شما گی۔ با سلام و درود۔ امیدے کہ شما درو وش و تیار اتاں۔ بعد مدت ءَ رند ما شمارا گندگ انت و باز وشیں، باز گل بوتاں کہ بہ ہر حال پدا بہر زیرگ ءَ تو البتہ کلب ہاؤس ءِ تہا دگہ پران توکا شمارا شاباس باتیں، باز زحمت کشت و جاہ داری کہ شمئے زحمتاں تشکر و قدردانی بہ بی۔ ہرچند کہ زحمتاں کشگ بنت، بلے اشیں کہ آ زحمتاں چتو سرجم بنت و چنچو نتیجہ دنت و چنچو کارا براں دیما، بلکیں ہم آیان توکا نزوری بہ بیت، بلے حتماً آیان توکا دیمروی ہم ہست، اگر نزوری ہست۔ و بہرحال چہ اے بابت ہم لوٹیں چہ شما تشکر بکنیں، زانیں کہ اے 10 ماہ، عنقریب بہ 11 ماہ بئیگ انت و کم کم ما شما نزدیک بئیں بہ ہما سالگردے جمعہ خونین یا جمعہ خونینی کہ شروع بیت و رندا پدا جمعہ خونینی وتی پشت سرا آرتنت۔ ولی ہر چیزے پشتا سختی ءَ یک وشی ہست۔ وشی پہ بلوچ راج ءِ واسطہ اے بیتا کہ بلوچ ءِ ہما جہدے کہ کتگی ڈنا در اے سالیان سال و جہدے کہ جنزے کہ ملک ءِ توکا چست بیتا، اشاں ہنی وتی ہما قول مردمانی گا ثمرے یا آ نمونے ما گوشیں کہ کاملیں ثمرے دنتیں، چو ہم پدا یا گپ کذبے بیتیں، پدا چہ راجا چہ دیمرویا باز داری۔ بلے اشیں کہ ایشی ثمر ما شما دیما گندیں و حتماً ہم ہنچو بی۔ نی انقلاب اجتماعی شما باروا گپ جت و اجتماع بہرحال مختلفیں مردم ہستنت۔ انقلاب زمان اجتماع توکا کئیت و کہ من نزانیں ما شما چطور چونیں انقلابی باروا گپ جنیں۔ انقلاب باز آں، مدلش ہم باز آں، سنگتی اشارہ کو من واقعاً تپاک آں۔ بلے کہ جنزے کہ روت دیما کہ مردم بزاناں کہ آیانی اے وضعیتے کہ ہستیں نسبت بہ اے وضعیتے کہ در 43 سال، حالا مئے شمئے بلوچانی واسطہ قریب بہ 100 سال ایں یا زمان قاجار توکا اگہ حسابی کنیں 100 انگہ گیش بیت کہ ما بہرحال بہ مختلفیں شکلاں زور و ظلم ءِ چیرا بیتگیں تو ما جنگ بیتگیں تو بلے ما اوشتاتگیں۔ نی ما لوٹیں کہ اے انقلاب ءَ ہنچو بہر بزیریں کہ ہم ما وتارا توانمند بکنیں، وتی راج ءَ توانمند بہ بی و ہم چہ اے زور و زوراکیانی چیراں چہ در بیاینت۔ نی ایشی یک مکملے لوٹی، کارے کہ ڈنا بیت و کارے کہ توکا بیت۔ من اگر حقیقت ہمراہ بلوٹے، کارے کہ شمئے حزبا کتا، بسیار شریں کارے کتگی۔ یعنی قدمی وتی سک شر چست کتگنت و شریں رویے پیش برتا و توانتی کہ یک بہرحال بازوئے کمک کنندے بہ بیتیں اے جنبش توکا۔ چیزے کہ ما رسد کتا چہ دیرا دیر، شمئے کار شر بیتگنت تو بلے توننتے کہ شرتر بہ بنت۔ حالا یک دو مردک بہرحال لہتے من وتی نگاہ ہستنت، آ شخصی نقد انت، آیاں باز چی مکن مردم۔ بلے امید کشیں کہ شمئے وتی ہمے کارے کہ کنگت انچو دیما مردم بروتیں درست ما شما ہور احزاب سیاسی ہم زمانے توانمند بنت کہ من مکران، دگہ سنگت کہ جہلا نشتگ انت و بلوچ راج بتواناں وتی احزاب سیاسی ءَ کمک بکننت، یعنی بازوی کمک کنندہ بباں۔ لکگی حسابا اکادمیک مردم کایاں کمک کننت۔ ہر کس اگر لوٹی کہ آئی حزب سیاسی قوی بنت، گڑا آ توانیت ای حزب سیاسی ءَ توانمند بکن۔ چطور توانمند بکن؟ آ وتارا بچاری کہ منا چی قابلیتے ہستے، منی توانائی چطوراں کہ من توناں ای توانائی ءَ راجی حساب ءَ بیاراں۔ من باز دگہ گپے نیست، من باز گل بیتاں، شمئے دیوان ءَ دیت و سلامت سوبین باتاں، انچو کہ شما روگ ات و انگہ ہم شرتر و انچو دیما بریں کہ ما شما بتوانیں وتی حقاں، وتی ہما واہگے کہ شمارا ہست، مئے البتہ وت استقلال طلباں، بلے شمارا وتی نزدیکتریں ہمراز زاناں و دوستیں ہمراز زاناں۔ شما پہ منی مکران واسطہ، یعنی بازی فوتبال اگہ ما در نظر بگیری، شما چو بی ہما نیمی اگہ شر لیب بکنتاں، ما یا ہما امثال ما کہ استقلال طلبی کنگاں، آ دومی نیمہ ءَ گڑا شرتر لیب کننت۔ سلامت سوبی بات، شپ و روچ شما وش بات۔ مہربانی واجہ شہریار، تئی وشیں گپاں۔ واجہ ناصر، کامنت چیزی ہستن ترا؟ نہ، من خاصیں کامنتے نیست۔ من فقط ہمے کہ بہرحال گپ ہمش انت کہ نظریات مختلف ہست انت بلوچستان، ہر کسی وتی کارا، وتی روشا کار کنت انت، یک دگرا به اصطلاح کامل کننت انت۔ ہر چیزی زمانی ہست انت کہ یکی دیما بروت انت، ہر یکی وتی نصف کارا بکنت، یکی وتی چونڈ کارا بکنت۔ مئے خوب کار ما چونڈ، ما چونڈی کارا وتی انجام دئیں و آ دگران خوب پہ آ دگہ مردمان انت و یک سری بری بری یک سری توقع ہست مردمان کہ درستیں کاران یک شکلی ببنتیں، مثلاً بیشی کہ توانمندی مردم تا وتی بیتیں یا تا وتی ایجاد بکنتیں، فقط یک سری توقع ہست انت کہ شان خوب متاسفانہ مشکل کننت انت و البتہ من وھدے کہ انقلاب شہری چی کت، وھدے مثلاً یک کتابی ہست ما قدیمان کہ چاپ بوتگ کہ Unruly Cities، اے مسئلہ اش انت کہ وھدے کہ مردم کاینت شہران، خب شہران انت کہ انقلاب بنت، چہ فرانسہ بوتہ تا کہ مثلاً انگلیس بوتہ و ایران ہم تہران ات کہ مثلاً انقلاب بوت، زمانے کہ مثلاً مردم آوردین شہران یا حتی مزنین شہران اشتن و ہن بلوچستان ہم ہمے داب انت۔ یہ انقلاب اجتماعی، حالا من نزانم کہ تا کجا گوشتہ انقلاب شہری و ناشہری، ولی خب شیبسا یک بحثی کہ تے اجتماعی کننت کہ شما مثلاً تاثیر ہستیں تو وت انقلابان بوگ۔ البتہ انقلاب قدیمان بوتگن، اسپارتاکوس اگہ بگوشے وھدے مثلاً یک مسئلہ بردیانی بوتہ یا دیگہ موضوعاتی بوتگن، بل در کل اش انت کہ شہران وھدے کہ جمعیت بی، مثلاً تو بلوچستان توکا، تو مثلاً فکر بکنے، ممکن 100 سال پیش تو نتونتے مثلاً تظاہرات آدمی انجام بدے۔ مثلاً من اول تظاہراتی کہ بلوچستان تا لحاظ تاریخی مش بزنی کہ بلوچستان شرقیہ بوتہ کہ یوسف عزیز مگسی ءَ به اصطلاح انجام داتہ، ہم خوب گیشتر وتی طایفہ مردمی بوتگن، مگسی بوتگن کہ تے خوب مگسی سکیں مزنیں طایفہ ای کہ تے مرچی بلوچستان کلات منطقہ تا سندھ وسیع چندین ہزار، آ وھدی چندین ہزار نفر بوتگن، ہنوز ہم ممکن 200، 200 ہزار نفر بنت لحاظ جمعیتی ای کارش انجام داتہ۔ یعنی ایشان وتش یک سری پدیدان انت کہ در شہران توکا امکانش ہست انت۔ و تے ایران ہم شما گندگے مثلاً خوب گیشتر چی ات، مثالی مدد مثلاً تے شوروی مثلاً گیشتر ممکنه تے شہران تظاہرات بوت یا انقلاب بوت، مثلاً تے چین گیشتر روستاہان یا حتی منظور فقط ای جنبہ انت کہ مثلاً شہران توکا خوب یک سری کاران بوگن و ما بلوچان ہم یہ تغییر اجتماعی کہ تے جامعہ آتا، ایشی باید قبول بکنی کہ دیگہ ہنوگاں مثلاً آ توانمندی تے ہردوکیں شہران توکا یا تے کلگان توکا نیست، بلکہ گیشتر مثلاً جمعیت یاد کہ تے شہرانی، حالا شہران ما شما مثلاً ممکنه چند میلیونی نہ انت، بلے خوب در کل دیست انت کہ ہمشاں ہم توناں تظاہرات بکنن، سراوان بیت، چابہار بیت، راسک بیت، جکیگور بیت، یا سیبی بیت، یا سوران بیت، یا ہر جای دیگہ بیت، توناں تظاہرات بکنن۔ تو این منظور ای جنبہ انت۔ حالا من نزانم خوب ہر یک وتی تحلیل ہستیں، بلے خوب انچو کہ رحیم ہم گوشتی، آ انقلاب شہروندی خوب بہرحال تمامی انقلابانی بوتگن و انقلاب اجتماعی ہم ضرورتاً پروسان طولانی جوڑ بنت۔ ہما دپ کہ انقلاب فرانسہ، یعنی فرانسہ انقلاب اجتماعی بوتہ۔ مثلاً ہمے دپ گوشت ترانکولی مثلاً رفت آمریکا چار چی بیتیں، کتابی نوشتن ترانکولی ہم امریکا، مثلاً شہ کہ پرچہ آمریکا مثلاً تو دموکراسی اجرا بکن، فرانسوی ہم بعد دو انقلاب نتونت اجرا بکننت۔ بلے انو انقلاب اجتماعی تے فرانسہ ہم بوتہ، جنیناں وتی بہرحال برابری جنسی تا یک اندازے رستگن تو انچو گندگیں کارگر و یہ دیگہ آدگر و معلم و یا ہر یکی دیگہ وتی تظاہرات و وتی اعتصاب کننت۔ انقلاب اجتماعی تے پروسان متفاوتیں اتفاق کپنت اودا انقلاب سیاسی بوت، رند انقلاب اجتماعی ہم رو دیا، ولی یک سری جاہانی ہستنت انقلابان سیاسی کاینتن و انقلابان اجتماعی طولانی تر بنتن و ایران انقلاب ہم بوت، تا وھدی خوب انقلاب اجتماعی نیت، بلے انی گندگی کہ ہمے انقلاب اجتماعی تا ایران ہم یاگین۔ فقط شت کہ مثلا توجہ کنگ بنتیت کہ ما شما مثلا شان باریا گپ و بحث بکن۔ ہما دابا کہ ما حاکمیت ملی واقعا مطرح کت، بازین مارا میاری کشی استقلال طلبی انت، یا لہتے و استقلال طلبی انت، لہتے یعنی ہنی تمام ہمی ہبرا کننت۔ تمام گین احزابان واقعا شما تا وھدی کنگرہ رفتے، تمام گین مارا ہمی گپ جت کہ شما شما توضیح بدیتاں۔ ما پرچے گوشے حاکمیت مردم یا حاکمیت ملی۔ خب ما وتی توضیح داتگ انت و ہنی تمامی احزابانی کہ رند وتی برنامہ شما کت ہمی بوتہ۔ یا مثلا کلمہ مثل مثلا زبان مشترک، فارسی میں زبان مشترک انت۔ ما اولی تقریبا حزبی ہیں، من فکر کنم اولی حزب ہیں۔ ہچ حزبی پیسر ننوشتہ کہ فارسی تنها نقشی کہ بیت زبان ارتباطی، زبان مشترک نہیں، بلکہ ما بلوچان زبان مشترک وت بلوچان تربت ایگان ہستیں یا کوئٹہ ایگان یا کراچی ایگان، وت تبریز یا وت اهواز یا وت تهران ما زبان مشترک نیستیں۔ و یہ بسیار ترمانی انت۔ خوب، چون بر اساس اطلاعات و آگاهی کہ مردم ہستیں، مردم یہ بحثان کنت۔ حالا ما خوب بودن سیاسیشان ہبر کنیں، امیدواریں کہ آنی کہ مثلا مطالعات کارشناسی اجتماعی کننتیں، آیانشون باریت بلوچان توکا در بکپن بنویسنت، چون مئے سیاسی ہبران کو وھدی کہ مردم کنت، مردم متاسفانہ جنرالیست انت، درو مثالان با شکل مثلا بنیادی توضیح بداتیں، کہ اصلا وقتی ہم نیست شون سرا مثلا بنیادی توضیح بداتیں، ولی امیدواریں آدگران شون سرا کار بکنن۔ سلامت بے، تشکر۔ مہربانی واجہ ناصر، نوبت عبید، مایک شمئیگی۔ منتوار واجہ کہ شما مارا موہ دا و مارا لہتے جست کنگی و شمئے اے بلوچستان استمان گل ءِ رہشوناں و انچو کہ شما اے سرحال ایر کتا کہ انوگیں جنز چونکا دیما بروت۔ منی نظرا ما چیزے کہ گندگا آیاں، شا گپاں چی شمئیگاں ما ہمے نتیجے ءَ سر بیتگاں کہ ادا انقلاب ءِ گپ بیگیں بار بار، بلوچستان توکا کہ مخلوق قربانی دئیگیں، وتی وقتا، وتی وہدا صرف کنگیں، ادا انقلاب گپ بیگیں۔ انقلاب تشخص چی؟ کجام انقلاب؟ کجام شکل؟ کجام نام انقلاب؟ انقلاب ارا ملائی انقلاب، مذہبی انقلاب، سوشلسٹ، کمیونسٹ، او سماجی سوسائٹی، چون انقلاب، ڈکٹیٹر انقلاب، بادشاہی، یا دومی نیمگا بلوچ راج گڑا گوں کل تے گوں وتی جغرافیہ ءِ تے انقلاب توکا ءِ حیثیت چی جغرافیہ ءِ؟ او دومی من کرا سوال ایشیں کہ پرچہ ادا یکوئی انقلاب وضاحت کنگ بیگیں؟ ما گندیں کہ بلوچ گوں وتی جغرافیہ، گوں بشمول گوں وتی جغرافیہ آ کسیں ادا منفی بیتا انچو سالیں کہ گوں گجر ءَ زندگی کنگیں، آ یکوئی ءَ را کسے نفی کنگیں گجر یا پاکستان بی۔ او دومی ما اے چیزا آواز منی آئیگے؟ جی ہو، آواز ہست۔ دومی نیمگا ایشیں کہ ہمے مئے بلوچ کہ آ مرکز گرا گوشے ہرچی کنے، آودا ایران ہما کہ مشہد و تہران کسے واہند، ایران بلوچ آرا کلا کہ آودا تہران توکا آ ایران صدری بی بی بلوچ، برابری بنیاد سرا ایران ہمیں احزاب کہ ڈنا نشتگاں یورپا یا کہ دگہ ملکاں، ایران آہاں بلوچ حیثیت، بحیثیت یک قوم، یک بلوچ گوں بشمول گوں وتی جغرافیہ، ایران ایشا منن، ریڈیاں ای چیزا بلوچ حیثیت، بحیثیت قوم، اے دگہ احزاب ہرچی ہستاں۔ او اے سجی چیز سوال کہ او موجودہ صورتحال اش انت کہ بلوچ و آلریڈی انقلاب توکا انت۔ بلوچ یکوئی کہ ایسا مظاہرہ و پروٹسٹ کنگے و ہر روچ چار پنچ بلوچ را پھانسی دیگ بیگیں، کشگ بیگیں۔ بلے مشہد و تہران ہاموش ہاں، پرچا ای ہمیں انقلاب ہمراہداریا کنگا نہ ہاں۔ او انقلاب، ای احزاب کہ ما گوشاں پرچا میجارٹی قوم کہ اودا ایران توکا حاکمی کتگی، ہرچ توری شاہ بیتا یا ملا بیتا یا غیر شاہ بیتا، تو آ فارسی ہاں۔ ایرا پارسی قوم بلوچ تہران توکا برابری حیثیت را ریٹن نبشتہ کی صورتا ای چیزا منی؟ منتوار۔ من ہمیں سوالانی جواب شم دات کنے، من شمے باز باز منتوار باں۔ مہربانی۔ مہربانی۔ البتہ فارسی مجارتی نہ انت ایران توکا، بلے آنی قدرت سیاسی و اقتصادی نظامی ہمانی دست انت۔ واجہ ناصر، مایک شمئی۔ سلامت بے واجہ عبید جان، باز تئی مہربانی جستاں۔ بہرحال ادا انقلاب مثلا ما فقط یک سری مثال جت، بلے خب شما بلوچاں انقلاب کلمہ دوست بیت انت، چون ما شما بہرحال لوٹیں کہ بدلی بیت انت، باز نامی کیت انت، شی مسئلہ ای کہ مطرح بیت انت، بہرحال کہ چارہ ای نیست انت۔ بلوچ حیثیت چی انت شیا و ای شریں جستی ات کہ ای مہنیگیں انقلابا۔ گپ ہمشی چہ ہمشی شروع بوت، ہبر ہم ہمشی ات کہ ہنیگیں بلوچستان ء تہ یہ جنبشی کہ تہ ایران ء ہست انت، بہرحال نسبت بہ پیسرا اثری گیشتر انت۔ پیسرا بلوچ ء ایران ء سیاست ء توکا کمترین نقشی بوتہ۔ ہنو ہم مردم گوشت نہ کن کہ بازی نقشی ہست انت یا بازی نقش دیمتر چطورکا تعیین کنگ بیت انت۔ آ پدا ہمشی کہ مردم شی واسطہ جہد کنگ انت کہ ودا بیت برسیت۔ بلے ہنی بلوچستان ء کمکے وت گیشتر ور کتہ وت یہ چیز اتفاقانی کہ تہ ایران ء کپگ انت کہ بخشن ہما انقلاب اجتماعی، فرہنگی و سیاسی انت کہ ایران توکا بوگا انت و بلوچستان بہ یک شکلی ور انت و یہ وتی یک دابی انت کہ مردم لوٹی ہما داب کہ پیسر ہم گوشت ما خب اگر مثلا بتونتین گویی وتی جمعیت ء ایران ء اکثریت بوتین اتین یا دیگہ کاری بکتین اتین، آ مسئلہ حل ات، بلے ما آ جاہا نہ انت ہنیگا۔ ما پمی خاطر گوشیں کہ ما چہ وتی توانمندی ء بچاریں تو بچاریں چہ چونکا ما تونیں مثلا ہمیں ہنیگا تغییر کہ تہ ایران ء یاتکہ تہ ہمیں مثلا کہ بلوچ واسطہ یک بدلی ء یاتکہ کہ بلوچ چو پیسرا فکر نہ کننت، اشان مردم بتون نادینہ بکن تہ جامعہ کہ بتون دیمترا بلوچ واسطہ فائدہ بدینت، رندا کہ مثلا ایران ء یک انقلاب سیاسی بیتیں، انقلاب اجتماعی یا فرہنگی بیتیں، یا تغییر ساختار و رژیمی بیتیں۔ اشیا مثلا ما بتونیں وتی تاثیر ء بیلیں۔ اشی کہ انقلاب کجام بیتیں، خب انقلاب ہما داب کہ پیسر ہم توضیح دات، انقلاب تو ہر دابی نہ بیتیں، بلا موضوع نہیں، بل مثلا ہمشی کہ شان مثلا مردم بحث بکنت کہ مثلا چطورکا تو بتونے دیمترا وتی گیشترین حق یا بگرے۔ یہ مسئلہ یہ مشوہ بلوچستان ء کہ خب بیل انت بلوچ رئیس جمہور بیت انت، بلوچستان مسئلہ حل نہ بیت۔ انچو کہ ما شما دیتہ تو پاکستان ء بلوچ پرایم منسٹر ہم بوتگ انت، وزیر اعلی ہم بوتگ انت، نو صدر ہم ممکن بوتگ انت، حالا من نزانم، بلے بوتگ انت، بلے بلوچستان واسطہ باز فائدہ نہ بوتگ، پرچے کہ آ ساختار و اجتماع و ساختار سیاسی انت کہ باید طوری بیت انت کہ بلوچ وتی حقا برسیت انت۔ یعنی مئے کوشش ہمشی انت، یہ ضرورت ہمشی نہ کہ یکے بلوچ صدر بیت، ہم بلوچ ہم حق بی صدر بی، یک ترکیا ہم، یک لوریا، یک فارسیا، یک کارگریا، یک ملایا، یک معلمیا، ہر کسی حق بیت انت کہ مردمی انتخاب بکننت و ملک صدر بیت انت۔ آ موضوع دیگر انت و بلے خب صدر بوگ ہم مشکلان حل نہ کنت و مشکل اساسی شی انت کہ تئی ساختار اجتماعی یک دابی تغییر بکنت تا به اصطلاح پولیٹیکل اسٹرکچر یا سوشل اسٹرکچر یک دابی بیت انت کہ عموم مردمان واسطہ فائدہ بیت انت و مئے مسئلہ ہمشی انت۔ یہ کہ کئی گوں کئی ہمراہداری کنت انت، خب ایران یک جامعہ پلورالی انت، عربان در آتنت و بلوچان در نکپتنت۔ ایران دگہ شہران پیسرترا مردم در کپتگ انت و 4000، 5000 کشگ بوتہ، ما بلوچان در نکپتگیں، ما بلوچان در کپتگیں، ما را گلہ است، آ دگہ در نکپگ انت۔ خب ایشی متاسفانہ تا ہما داب کہ ما گوشت، وہدے کہ تو یکی 4 درصدیں، یکی 20 درصدیں، آ دگہ 20 درصدیں، آ دگہ 11 درصدیں، ہر یکیں پدا وتی مسائلان بہ یک شکل دگہ گندیتیں۔ خب نبیت تا کار بیت۔ پمیشکا ما پیسرتر ہم ہمے بر کت کہ ما مثلا کوالشن، الائنسان جوڑ کنگی انت کہ ببیت انت مردم یک دگرا کار بکنت انت، چہ وت لیفٹ گروپ بنت انت تا مدل ایرانی گروپ بنت انت و وت ملیتان ہستن و ہمے دابا حرکت بکنیں بہ طرف شی کہ مردم بتونت یک ائتلاف جمہوری خواہی و فدرالی و یا مثلا رندترا بتونت و تا دگرا ہم ہمکاری بکنت تا یہ دیکتاتوری بپروشیت انت۔ و یہ پروسانی کہ مردم دیمش برگی و پروسانی کہ ما کار کنگی تا بلوچستان استمان گلا و تی دگران ہمکاری کنگی تی وضعیت کہ مردم دیم برگی۔ بل خب بعدی کہ پتو یک احساس خوبی جوڑ بوتگ کہ یک جامعہ توکا کہ ہمیشہ ترا رد کنگ بوتہ، انکار کنگ بوتہ، قبول کنگ نبوتہ، انت ترا بہری چا جامعہ زان ندانن، پیسرترا خب مارا ہمی ہم فرصت و موقعیت نبوتہ، پیسرترا ما شمارا خب یک سری چیزان حتی تاریخ پیشروی ما شمارا رستگ، ہمی کلب ہاؤس ما شما خبر بکنیں، لہتے چیزاں اتفاقان انت کہ مثلا ہنیگاں تو بلوچستان توکا اتفاق کپگ انت، ما چنو گوشن تغییرات اجتماعی یک وجودی آتگ انت، فرهنگی یک جور بوگ انت و ایشان وت تسر ہلگ انت۔ آ وھدی خب مئے مثلا تا ما چوک بوتگیں، مئے مردمانی گیشتر علاقمندی برو بیتا برو بلوچستان شرقی، برو پاکستان، بلے نما دو اول ابتدا ما بوتا برو گتانی ژئوپولیتیکا یک تغییر اساسی کتا۔ یعنی ہما مئے ملک مردمانی ہم رابطہ گیشتر وتی ایران مردمانی گیشتر بساط ای جامان توکا یہ مثلا رد و بدلی فرهنگی و اجتماعی ہنگان جور بوتا و به شکل مسئله سیاسی ہم جور بوتا۔ بدانیت نوادی کہ چیزاں ہستن، ما باید کوشش بکنیں کہ شان یک تابی دیما بروانتیں کہ پہ یک سرانجامی شریں پہ بلوچ برسانتیں، یک بہری چہ بلوچ مردم حقا برسیتیں۔ تو حالا خب مثلا مردم تو بگوشی منی درو حق برسی، بلے خب بعد کہ تو یک آدمی کہ فکر کنے کہ تو چیکاری کت کنے، ترا چوک کیا سے، ترا ملت یا، تو کوشش کن چوکا مدرسہ دیم بدے، اگہ شرتریں مدرسہ ترا برسیت، تو شرتریں دیم دے۔ اگہ ترا شرتریں گود برسیت، تو شرتریں گود گورا دے، ترا شرتریں ورگ بیت، تو شرتریں ورگ دے۔ بلے ترا وھدی کمتر ہست، تو ہما چیزا دیگی کہ تی دسترسی ہستیں۔ نی مئے مطلب ہمشیت کہ ما شما بسرا وتی توانمندیاں چاریں، وتی نیروا چاریں و باید کوشش بکنیں 100% ما وھدی گوں دگر ہبر کنیں، ما گوشیں ہما چیزی کہ یک تہرانی لوٹی، ہما دگہ بلوچ، ما پمشا گوشیں ایران رو گوشیں مثلا انقلابی بیتن و ما شما رژیم بدل کنیں، حکومت بدل کنیں، رند ہبر کنیں۔ نہ خب آقا جان، وھدی حکومت بدل کنے، فارس فائدہ رسی، فارس بازی مشکل حل بی، سیکولاریزم رسیتیں، ممکن مثلا اینچو کشت کشتار ما بیتیں، آزادی اجتماعی بازی رسیتی۔ بل ما بلوچان ضرورتاً ہیچ چشان ہیچی نرسیتیں۔ چون ما را مثلا یہ نہ کار رسیتیں، نہ وتی مثلا فرهنگ و اجتماع تونه وتی مثلا زبان وتی بتونه دفاع بکنه، بتونه کار برسیتیں، بتونه مثلا توان، قدرت اقتصادی ہم بیتیں، قدرت اجتماعی ہم بیتیں، قدرت فرهنگی ہم بیتیں۔ آیاں یک سری چیز ہنیگاں ہم ہست، ہمے حکومت توکا، یہ حکومت برو پدا آیاں گیشتر ما پدا دیماتر چما۔ ما پدا پشت کپیں۔ ہمے داب کہ ما گوشت، مثلا خب فرانسہ انقلاب بود، خب تمامی طبقاتان واسطہ فائدہ کہ نیست۔ ہمے داب تا امریکا ہم تمامی طبقاتان واسطہ فائدہ نیست۔ سیاہانی واسطہ خب فائدہ نیست۔ تے، ولی خب سیاہان ورو تا پہ انگریز اشتا در بکنه۔ چون زانتش اگر بس انگریز در بکپیتے، آ گڑا طرف من گوتی بردارا ہم دا کہ رندا مثلا دا وتی بردہی واسطہ مبارزاتش کت۔ یعنی یک سری مراحل ہستنت، مردمش چارنت کہ کجا مثلا چی کار بکننت۔ و ما خب تے ایران ہم، تے بلوچستان ہم باید بچاریں کہ ما ہنیگان چی کت کنیں، کجام بخشان جامعہ ایران ایگان وتا نزدیکتر کنیں یا مثلا فعالیتان وتی گیشتر بکنیں کہ بتونیں یک بہرے چہ وتی حقوقا بگیریں۔ و ہمے گپ ات، ہمے تغییرات اجتماعی انت، تا ایران یہتگ انت کہ شخصیت مذہبی مثل مولوی عبدالحمید کیت مثلا یک سری ہبرانی کنت و یک سری خواستانی ہستنت و یک سری ہمراہیانی ہستنت کہ مروچی و یک انقلاب کہ ایران بیگ جنین زندگی آجوئی و یا مثلا کلا انقلاب دموکراتیکی بوگین، ایشی ہمراہی و ہمگامی ہستنت و یہ پہ ما شریں چیز۔ واجہ عبید، وتی میکروفون بند کن، ببخش، پہل کن، آ گپاں، گپ تمام کن، تی چی؟ پہلی لوٹم، پہل کن۔ منی گپ تمام بوتن، سلامت۔ فکر کنوں دیگہ خوب ہبران تقریباً تمام بوتن۔ من سوالی ہستے۔ عبید جان، عبید جان، پہل کن کہ تو سوال رند وت کہ کت کنے، دیگہ کسان تو نشتگن، چہ کہ سوال اچ ردیفی روگاں۔ تو وت سوال کتا، گڑا آخر پدا کہ آ مردم کہ تمام بنت، تو وت سوال بکن، واجہ عزیز تو وت سوال بکن و رند گڑا چہ عزیز تئی باری۔ سلامت بات۔ جی، درود رہبات گوشوں شمارا۔ شاد باش گوشوں، اے قومی مزنیں منند ءَ، ملتانی مزنیں منند ءَ کہ جرمنی ءَ پیش آت، ایران ءِ تہا خاص ملتانی تہا، ایران ءِ ملیتانی تہا مزنیں بحت و اقبالے کپت، پیش آت کہ یک ہنچیں مزنیں منندے بوت و یک ہنچیں تپاکی جوڑ بوت کہ کم چہ کم ملیتانی بہرا اے اتحاد و اے یکوئی پہ سر رسیت۔ من تہ دومی بہرا کہ مرکزی انت، ایران ءَ سئے انقلاب بوتہ، ہر سئیں انقلاب تہ اے وہدی کہ ملا نشتگ انت، شہریگانی بوتگ و مرکزی مردمانی۔ چہ پارسی زبان ءَ حاشیہ، ایران ءِ کر و گورانی مردم کہ گیشتریں مردم انت تقریباً زبہر بوتگ انت چہ قدرت ءَ و چہ اقتصاد ءَ و چہ فرہنگ و دود و داب ءَ پش کپتگ انت۔ اے رندا انقلاب ژینائی ءَ گیشتریں بہر گور و کران زرتہ، مرکزی پشت انت چہ انگت۔ ہرچنت کہ مرکزیاں ہم ہما دابا کہ آیانی جد و جہد بوتہ تاریخی، آیان یک مزنیں سیاسی دود و دابی پیشروی بوتہ۔ بلے ماں ژینائی انقلابا شانسی کپت ای گور و کرانی مردمان کہ ملیتاں، کہ کرداں، بلوچاں، آذربایجانیاں، ترکمناں، عرباں، اشانی نیاما مزنیں کپکے کپت۔ کپکے ہما دابیں کہ روچ اگہ 12 شپیگا در بکپی، مردم گوشن دنیایا کپکے کپتہ۔ ای یک کپکے بوت کہ داتی انقلابی دا گور و کرانی دستا۔ کردان و بلوچان وتی مستریں نقش اشت۔ بلوچان دو انقلاب توکا ہچ بہر نبوتہ۔ توانیں بگوشیں ہچ بہر نبوتہ۔ نہ انقلاب مشروطہ یا و نہ انقلاب مصدقا، نفت 32۔ بلے بہمن انقلابا بلوچان مزنیں نقشے اشت پہ وت۔ پچے کہ آ وہدی مارا وانندہ مردم نیست۔ مارا دانشگاہی مردم یونیورسٹی ءَ بشتیننت و علمش کلاسیکی لحاظا بزانتیں نیست۔ بلے بہمن انقلابا کہ مارا 100، 120، 150 نفر وانوک ہست ات، آیاں مزنیں رولے زرت پہ وت۔ اگہ پہ کساسا حساب بکنیں، مردم انقلابیانی نیاما بلوچان تہنا چہ اے 100، 150 نفرا 50، 60 نفر قربانی چہ انقلابی مردمان، چہ انقلابی سروکاں کہ اولی نسل سیاسی بلوچ گوشگ بنت و سجہیں یونیورسٹی ءَ شتگ اتنت، گیشترینش، یعنی دو بہرش یونیورسٹی ءَ دراتکگیں چک اتنت، ورنا اتنت و درو سیری سمبہتگ اتنت۔ 40، 50 نفر بے محکمہ یا بے ہچا و بلوچستان ءَ اولی رندی ات کہ یک وکیلے یونیورسٹی شتگیں کاندید بوت و آئی ءَ سوب ہم کٹت، بلے جیلش کت۔ اولی رندی ات کہ بلوچانی تہا یک سیاسی زرمبشتے مان کپتگ ات۔ خیر، بلوچستان ءَ وتی نقش، سیاسی رول ہشت۔ مروچیگیں روچ ءَ کہ شما نشتگ ات حزب مردم دیوانا، ہما رمبے برکت۔ بلوچاں وتی سیاسی نقش اشتگ و اے نقش ابدمانیں نقشے۔ نوں کس بلوچاں بے ہیال کرت نہ کنت۔ مرکزی پارٹی ہم بلوچانی اے جد و جہداں ڈن چہ ملکا زانگایاں و توکا ہم ژینائی انقلاب ءَ وتی ہنچیں اثرے ہشت بلوچانی کہ ایران توکا مروچی لیڈرشپے کہ سجہیں ایران آئیا بہ منیت کہ چہ آئیا لاحق تریں مروچی نیستیں، ہم بلوچانی نصیب بوتہ۔ اشی انت کہ بلوچانی رول مروچی سک مزن انت۔ اگہ بلوچانی سیاسی مردم مروچی چہ وتگندی، وت ستائی و من نکشتگ ہلار نبیت سر بگوزن، یک حزبی بنریچ شریں ریچگ بیت۔ ہر کسا کہ البت درستیگانی ہوری نبیت، درستیگینانی ہوری اتفاقی ہچ گر ہچ ملکی آہ نبوتہ، ہچ سیاسی پارٹیانی تہا ہم نبوتہ۔ آ کہ گوں یکا دگرا نزدیک ترن ہور بنت۔ مروچی اگہ ما بگوشیں ہر کس کہ بلوچیں، ہر کس کہ بلوچستان وت واجہی و فدرالیزم لوٹیت و بلوچستان حکومت لوٹیت، درستگیں گوں حزب مردم ہور ببنت، یہ بوت نہ۔ بلے آ کہ فدرالیزم لوٹن، آیاں منی خیالا ہچ راہی بغیر حزب مردم راہ زورگ نیست۔ ہچ راہ۔ آ کہ فدرالیزم لوٹن، آ نتوانند حزب مردم منشورا بگوشن کہ ادا کامت، ہم کامت گوں فدرالیزم نہ۔ ادا آئی راہ خراب انت، چہ ڈنی سیاستا، چہ اندرونی سیاستا۔ مروچی منی خیالا واجہ عظیم اگہ حزب مردما نرو، میاریگ، بس۔ بس میاریگ بکنے، بس۔ مگہ ایشی کہ آ استقلال بلوٹی، خب گوں استقلال طلبا حزب مردمگی نبی۔ مروچی اگہ آقای دوشکی، آقای حسین برد، آقای من، حسن، حسین، ہر کس کہ فدرالیزم لوٹیں، اگہ گوں حزب مردم مارا کینگ ببی یا آئی راہ خراب بزانیں، باید بگوشیں یا بنویسیں۔ ادا حزب مردم خطا کتہ، ادا آئی موقف گوں فدرالیزم شر نہ۔ بلے آ کہ فدرالیزم لوٹن، منی خیالا ہما گذشتا بکنن، ہما داشتش ببیت کہ مارا من بہمن انقلاب ہست۔ بہمن انقلاب سجہیں بلوچ، چہ فدائی، چہ تودہی، چہ اگہ مجاہدی ہست ات، اگر بروکراتی ہست ات بلوچستان کہ پیشا سیاسی ہم نبوتگ اتاں، سجہیناں من یک سازمانی تہا وتی نام نبشت۔ سازمانی اڈش کت کہ آئی مضمون، آئی اندرونی جوہر جبہہ‌ای ات، بلے سازمانی بوت، سازمان دموکراتیک مردم بلوچستان۔ اگاں من بلوچستان اتوں، من وتارا پہ دار کشگا رسینتگ ات، پدا یک بیانیہ پہ سازمان دموکراتیک مردم بلوچستان داتگ ات۔ توری منا دار بکشتینش، بلے من ضرور یک کار کت و پدا یک اعلامیہ سجہیں شہران توکا شنگ کت، سازمان دموکراتیک مردم بلوچستان زندگ انت۔ بلے بژن کہ ودنے مروچی منی خیالا ڈن چہ ملکا ہما تفاق کپتہ، حزب مردم مروچی بلوچستان سازمان دموکراتیک انت، اگہ یکی سیاسی انت و اگہ فدرالیزم لوٹی۔ بس وش و سوبین باتی۔ و من شمئے جہدا حزب مردمگا حقیقتاً شادباش گوشوں پر سرجمیں قوما۔ شما تا ادا وش کار کتگ و وش آتکگ۔ سوبین باتی۔ وش۔ مہربانی واجہ عزیز چہ شمئے گپاں۔ واجہ ناصر، ترا گپی ہستیں؟ سلامت بے، نہ خاصیں گپی نیست انت و فیض‌اللہ خو ببخش، ما پدا ہم گوشن کہ فیض‌اللہ بخاطر مردم را بری نبیت، بخاطر نبا سیاسی جان مرد چو بگوشی، بلے خو باز آئی وتی نظری داتنتی و بہرحال آئی وتی تجربہ ای گوشتنتی و یہ سک مہم انت کہ ما شما مردمان وتی تجربہ ہاں ما شما گوش بکنین و آنیک تجربہ اش ہست انت، بل دیستگش و چطور کہ کار دیما رپتگ انت و ہنو پہ کجا رستگ انت و من خیال یہ سک شریں چیزی۔ امیدواریں کہ ہمے دابا کہ ما وتی ہبراں پیسر ہم گوشت، خب بلوچانی کہ ہر کسی وتی مثلا راہ وت پچ کنت انت و ہر کسی وتی انتخاب وت کن، بلے خب بہرحال تا بلوچستان ہنیگاں تشکیلاتانی ہستنت، استقلال طلب، زرمبش، حزب مردم، فدرالیست ہستیں، مذہبی ہم ہستنت، مثل عدل، ہر کسی تو وتی راہ در بگیجیتیں۔ و ہما دابا کہ پیسر ہم گوشت، ولی دموکراسی ہم ہست، ببخش پدا مردم گوشن مثال جنے تاریخی، خب تاریخ ہم ایدا بوتہ۔ اولی دموکراسی، چون دموکراسی یک چیز کنترل شدہ ای، دموکراسی یک چیز ہرج مرجی نہ۔ اولی کاری کہ ما سالون بسر لاگی و سالون کسر بون رہبند ہلو کہ گوشنتی یا قانونگذاری ہلانتی نامی ہم ہمشی انت۔ با ودا خب آوادی دستہ بندی اتن، انگا حزبش حساب کنن، گوشن مختلفین بوتگن، نجارانی تا اریستوکراتانی تا دہکانانی تا ہر کسی بندی کتن، یک دوی ہشتی تو دموکراسی اڈی کت و اولی قانونی اڈ کتن دموکراتیک۔ ولی خب آدم جاہ طلبی نہ ات، چو خمینی دابا، یدگر دابا آدم مثل گاندھی ات۔ و گوشتی ہم وہدی کہ من ادا حکومت تشکیل دات، مثلا وہدی یک استریس، مثلا کلمہ ہستن کہ البتہ انگلیسی گوشنتی، فارسی یا بلوچی من متاسفانہ معنی نزانوں، کہ رند چہ اشی کہ حکومتی یل دات، دگہ چہ آتنا با در بکپیت۔ یعنی کسی مبی کہ ودا دگہ مردم بگوشن قدرتی ہستیں یا مثلا منیپولیت بکنتیں۔ دموکراسی چیزی چیئے نہ انت کہ مثلا، بخصوص جنبشان آزادی بخش واسطہ سک مہم انت کہ مردم قدرتمندیں نیرو بیتیں و وہدی کہ تو مثلا ہمزمان برای مثلا فعالیت وتی اجتماعی، وتی حقوق اجتماعی لوٹے و ہمے دا بخش وتی حکومت حقوق ملی لوٹے۔ تو حقوق ملی لوٹے، ملیتی بیتیں یا قومی نامی لے ہرچی بلگی آزادی بخش بیتیں۔ تا ایران بیتیں یا بہرحال انگلیس بیتیں۔ تا کہ تا ایران ہم تی حقوق ملی ندنتے، تی جنبش، جنبش آزادی بخشی بیتیں۔ چو بہرحال وہدی کہ بلوچی زبان قبول نہ انت، وہدی کہ بلوچ بہ عنوان شیک مثلا وتی جامعہ و فرہنگ توکا مثلا واحد ملی حفظ بیتیں، آئی مثلا زیر سوال برنتے کہ ما بری گوشن 5 میلیون کاریں، بری گوشن 20 میلیون کاریں، من چہ جاوری کتگ بلوچ ودا کار کت مکنت، شی خوب جنبش آزادی بخشی بیت، یک بخشی چہ جنبشا۔ ادان انت کہ ایشان باید مثلا با همدیگه متحدتر بنتیں۔ و من خیالا واجہ زولا خوب وتی تجربہ گوشتنت و امیدوار انت کہ ما شما بلوچان مثلا کمتر رد اشتباه بکنیں، چه در رابطه با فعالیتانی که در خارج هستند و چه در با فعالیتانی که در داخل کشور هستند. سلامت بے۔ واجہ ادمین، اگر اجازه بی من یک جمله بگوشم بس پہ شنبه شپا، اجازه هست؟ بگوش۔ جی، شنبه شپا پہ ای اتحاد اتفاقی کہ ملیتان بوتن من برلین، من آلمان، من امیدوارم کہ شنبه شپا دوستانی کہ هستن، سنگتانی کہ هستن، ما دعوت کتہ چہ کنگره ملیتان فدرال واجہ رحیم بندوی و واجہ کعبی چہ شورای همبستگی ها کہ نوکی دگہ یک تقریباً آ ہم یک کانگریسی حدودا انت و گیشتر چہ 20 پارٹی ها و سازمان و تنظیم ما ملیتانی ودا یکجا بوتگن۔ واجہ کعبی و واجہ رحیم بندوی ہر دو دموکراسی حقوق بشر ءَ کاینت و 9 شپا اروپا ءَ، 8 لندن ءَ بہر زورنت و ما آیانی ہبران و یہ بابتا کہ چونیں ارزشتے و چونیں رولے یہ دیمی ہفتگان و یہ ماہا کپیت کہ یک بہرے چہ زرمبشا، ژینائی زرمبشا وتی کار، وتی وظیفہ، وتی ذمہ، وتی ڈبہ ادا کتہ، منتہ مرکزیانی کہ باریں مرکزی پارٹی چیہ کنن، آ کہ فدرالیزم ءَ منن۔ چوش کہ حزب چپ ایں فرضاً آیا فدرالیزم رسماً اعلام کتہ کہ گہترین اداری حکومتی چال ایں، روش ایں، شیوہ ایں، چہ آیا گہترین نیست۔ بچاریں ہنو باریں چپ پارٹی چیہ کن گوں اشان کہ فدرالیزم منوک انت، یا سازمان مجاہدین ایں کہ منتگی، یا حزب تودہ ایں کہ 100 سال پیسرا منتگی۔ بچاریں باریں کہ مرکزی پارٹی یہ بارے چیہ کنن، باریں یہ دوئیں کور گوں ہمدگرا ڈیک ورنت و انقلاب لہرا ہارا ایرانا جاری کنن یا نہ۔ وش و سوبین بات۔ امیدوارم کہ شنبہ شپا بیایت و ای لوگا برکت بدے۔ وش بات۔ مہربانی۔ دکتر عظیم۔ بلے، درود و دراہ باتت۔ نن باز وش ایں کہ شفاف و روشن مسائل گوشگ بینت۔ امید انت کہ شرترین راہبند و چارہ سازی ما شما اڈ بکنیم۔ شر عزیزان، من نام دوبر گرگ بوت۔ حقیقت شی من تا زمانی کہ داخل منطقہ اتاں، بلوچستان توکا اتاں و مارا ہمیشہ شورای مشورتی بوتہ، چہ دانشگاہی و فرہنگی بگرے تا مسجد مکیہ و تا دگہ جاگہان اصنافانا و بخاطر اشی کہ وتی دانشت بخصوص تو بعد آگاہی بخشی ءَ اودا درچ کاری بکنیں، بکشن کہ اثر بدا کہ ما اودا ببیں یا مبیں، ہما راہ و رسمانی کہ واقعاً انسانی ءَ، حقوق بشری ءَ، راج دیم برگی ءَ، ملک آبادانی ءَ، آ بمانن۔ و مروچی من باز افتخار کنم کہ آ مانتگن و ہنچ دیما روگن داخل و خارج ءَ۔ بلے بشی کہ یک بازی براتی فکر کنن ما دنبال سروکی و وت مستری نہ، یہ غلط فہمی ہے۔ مثلاً با آ شکل حزبی سازمانی کہ بیایاں بگوشاں کہ من تشکل درست کنم مستقلی، اے اجازت وتار ندیاں۔ چہ ہمے موجودی حزب و سازمانانی کہ ہستہ، ہمیشان توکا اگہ ہمے آگاہی بخشی ببی، واقعاً یک بلوک شری راجی اد ببیت، یک مزنیں افتخاری منی واسطہ این و شورای ہمکاری بلوچستان نام گرگ بوت دانم، آئی ہم بہ عنوان یک اتاق آگاہی بخشی ات حقیقت ما جوڑ کتگ ات کہ ہمے نزدیکی و بلوک درست ببی و ہگہ ہم ہمے منی باور ہمیشہ و ہمے راہ ادامہ دیگاں۔ گرچہ باز موقعاں ہو یہ کپ کشمکش باز بوتہ، بازی نیرویان آیان مارا کار نداریں، بلے حقیقت ہمیشہ عزیزان کہ مئے مرچی ماحول نوکی اندیشہ لوٹیت و نوکی اندیشہ بدون نوکی انرژی نیت و نوکی انرژی ہم مبیت، ما شمارا استرکچر عوض کنگا وتی راج توکا یک خیال بافی ہے۔ اگہ فکر بکنیں ما یک حزب یا یک سازمان، یک گروہ کت کن، یہ نہ، یہ داب نہ۔ ما در ارتباط مستقیم داخل و خارجا و شیگا زانگ۔ بنابراین دستبندی کنم کارگروہ شر بکنید و ہمہ جانبہ وتا آمادہ تیار بکنید۔ ماحول بدل بیگے، منطقہ توکا حقیقت حالتا ہم بدل بیگے و ہر دا قسمت ما شما باید وتا تیار بکنیں۔ و یہ ہمراہی و ہمفکری باعث بی کہ نوکیں سیستمے، نوکیں سیستم منظور اندیشہ نوینے کہ ضرورت حق طلبی آ مئے شمئے منطقہ توکا دیما ببارت۔ دستبندی کناں کہ یہ کارگروہانا سازماندہی بکنید و ساختارا نوک بکنید و نزدیک تر ببیت و افراد رند ہم مگردید۔ ما نہ ہیرو ایں و نہ قہرمان ایں، بلکہ یک انسانے مثل دگہ براتانیا۔ بلے آ دانش تجربہ کہ مارا ما کوشش کنگیں ہمیں بلوک توکا کہ واقعی درستی گل و حزب و سازمان و نیرویانی کہ ہستیں نزدیکیا کاربند بکنیں۔ زندگ باتیت۔ امیدواریں کہ نوکیں رہشونی گوں کارگروہاں پچ بیت راہ نوکیں۔ زندگ باتیت۔ مہربانی، سلامت باتے۔ واجہ رسول۔ منتوار۔ یک چیزی من گوشوں، واجہ رحیم ناصر، تئی محمد سرا ہمیں انقلاب شہری کہ واجہ ناصر اشارہ کو، اشی مروچی ویڈیو کہ یک دکے نیمی من را ناصر تئی سرا، رحیم تئی ہم بچار، محمد تئی ہم بچار۔ و واجہ رحیم منی خیال توکا یہ چیز توضیح دات، آئی وتی دید ات یا اشتباہی فہمیت۔ انقلاب شہری دگہ چیزی، ہو شہروندی یا انقلاب شہروندی من نہ اشکتہ۔ این نوکین چیزی واجہ رحیم جان گوشت، من حقوق شہروندی اشکتہ، ایشی سرا گپ نہ جنوں، یعنی نظر جاگہ نہ۔ بلے من ایشی باز وش اوں کہ واجہ ناصر تو یا نوکین ترمی کہ اساسنامہ توکا من دیر وانتہ، من ندیتہ کہ تو روی انقلاب اجتماعی تاکید کو و امیدوارم کہ شما وتی حزب توکا وتی کادر و حزب آبادار یہ مسئلہ نہادینہ بکنے کہ شما را اعتقاد ہستیں بہ انقلاب اجتماعی۔ بلے تو گیشتر ایشی تاکید کو، وشی خبری حالی، امیدوارم کہ شما بہ دل صدق اے برای بہبودی وضع قوم بلوچستان یا راجی زرمبش واسطہ بلوچ ءَ اے انقلاب اجتماعی واسطہ جہد بکنی و ایشی اگر اعتقاد بیتے و ایشی واسطہ سازماندہی خاص لوٹی، کجا مردم، کجا ٹک، چی، چی، ایشی سرا بحث نکنوں۔ بعد اے مزنیں بحثے، بلے انقلاب شہری ایشی اولین برے کہ مروچی من ویڈیوی دیت، نوشتہ من تئی سر راہ دا۔ و رحیم جان تئی ہم بچار۔ بعد شکان تو لہتے چیز تو اشارہ کن ناصر جان، من یار یہ بلکہ من تو جنبش نظامی، من جنبش نظامی من نہ اشکتہ چوش، ترا بلکہ وت خاصی ہستیں۔ وقتی کہ یک راجی جہدی بیتیں، سلاح بندیں جہد یک تاکتیکی کہ آ راجی جہدا دیما بارتیں۔ ہما مدنی فعالیتاں، جہداں، شہری مردم، اقشار، طبقات پک جہد کننت، بلے ای سلاح بندیں جہد یکی چہ آ جہدان گوادگران ہمگرنچ چہ ہمراہ بی۔ منتوار، دگہ چیزی بند نیست۔ ہمے انقلاب شہری بچار چی گوشتہ مردکی بلوچ چی بوتہ۔ ایشان مئے چی مثلا نہ، شما شما را گمراہ کنن۔ شی من ایرانی مردمی، ایران حکومتی مردم فکر کن۔ تو بچاری گوش بدا، یک دقیقہ و نیم بلکہ شما ایران مردمی مودہ شی لوٹی، مثل راجپرس، راجپرس چپگردن، بازگردن، بنیاد لاتی ارتش انچین منی حالا۔ وشی منتوار شما۔ سلامت واجہ۔ واجہ ڈاکٹر عظیم تو ماک جت۔ ما رسول گردو یک جوابی دے۔ رسول جان، اے چیزانی سرا باز سخت مگر۔ مئے شمئے کرا متاسفانہ یہ بژنی حقیقت ءَ بازیں چیزے واژہانی کہ از زبانان لاتین و اروپایی خاصاً نوکیں یاہتگاں بہ غلط ترجمہ بوتگن۔ مثلاً من پیسرا ہمیشہ اتاقان توکا ہما زمون کہ محمد جان زحمت کش من دعوت کو، من ہمیشہ کوشش کو کہ بگوشاں کہ بابا ایران توکا مثلاً از نظر ترجمہ ای کہ بچارین، زمانی کہ گوشن دولت و ملت اد بوتہ ایران توکا، مثلاً گوشن کہ ایران ملیت، ملیت منظور ہما نشنلٹی، کسی کہ پاسپورت و شناسنامہ داری نہ، بلے بہ غلط فہمی بعضی برات چہ حتی دگہ احزاب و سازمان ہم بہ غلط فہمی یہتن گوشن مثلاً کنگرہ ملیت های ایران، بہ جایی کہ بگوشن کنگرہ ملل ایران، یہ غلط فہمی یہتن۔ نو ہمشیا گجر باز سوء استفادہ کنہ کہ منظور ملیت میں یعنی ہمہ تابعیت ہیں، کسانی کہ شناسنامہ پاسپورت ایرانی شہ براوت گوشن، بل شانش مثلاً بہ ہما غلط فہمی داشتہ ہگت ہیں۔ در صورتی ایران کشور کثیر الملہ ہیں، ملل ایران ہے، نزانه کہ اصلاً ملیت های ایران یہ چیز غلطی ہیں از نظر واقعی و عملی۔ مرچی زمان ما گوشیں ملیت، ملیت در ایران یعنی ہما تابعیت، شہروندی، کسی کہ پاسپورت و شناسنامہ داری۔ و در ایران مرچی ملیت ها نی، یہ دروغ ہے۔ در ایران یک ملیتی ہے کہ ہما تابعین، شہروندان، باشندگان، نہ، در ایران ملل ہستے۔ بنابراین یہ غلط فہمی ہم باز بہ ہمیں دابے کہ ناصر جان بہ شری گوشت، مثلاً فارسی زبان ارتباطی ہے۔ حقیقت ہم ہمشہ۔ فارسی زبان ارتباطی، زبان مشترک مشمے ونہ۔ کجا مشمے زبان گو ترکی یکی ہے یا گو کردی یکی ہے یا گو ترکمن ہے، وہ حقیقت ہے نا۔ بلے متاسفانہ ہما مرکزگرا و تمامیت خواہی کہ غربش وانتگ ات، برگشتن یہتن ایران توکا، یہ واژہان اصطلاحانش نادرست ترجمہ کت و مرچی بہ اس رستہ بوتہ یا آبشخور فکری کہ مرکزگرایان فایدہ چست کنگا و ہمیں چوکانی کہ دگہ راجانی گن حزب و سازمانش شانش بازی داتہ، ہا یہتگن گوشن آقا ملیت، ملیت، ملیت۔ متوجہ؟ ادم باز سخت مگر ندروں۔ شان باید اصلاح بکنه، بنیادی، اصولی، علمی۔ اگه ترجمه ببن یہ اصطلاحات، ما شما یہ غلط فہمیان نیمگا نروان۔ انقلاب های منظور شہری ہم شیئے کہ تمرکز جمعیتی با توجه به داد و ستد و ابزار کاری که در شهران به وجود یهته، اودا مثلاً برجسته و بارز ہیں، گیشتر پجاهیارگ بی با توجه به سیستم ارتباط جمعی، به اصطلاح جغرافیای سیاسی موجود۔ بحث چیه نه؟ اگه نه چیز خاصی نه، تو یک حقیقت اشه، یک کلگی، یک جاگاه هنچین جونزی یا سازماندهی ببی، یک سیستم ببیتی که تاثیرگذاری بی تو شهری۔ شی واقعیت انت، شی توانت ببی ہمے دابے کہ در چینا بو۔ مگہ در چینا نبوت بہ یک نوعے، بہ نوعے پیشی ات یا در دگہ جاہاں مثلاً، بلے گندے مثلاً در فرانسہ ءَ کہ گندے آ کمونی برنامہ کہ ات، با توجہ بہ انقلاب صنعتی ات کہ نیروی پرولتاریا و کار ات کہ بہ آ شکل دیما شد۔ بنابراین اے تفاوتاں ہستن۔ حالا برگردن سر تاپیک عزیز من۔ تاپیک مئے شمئے ہمے وزگیں نوکیں جنزیں کہ واقعاً چطور دیما بروت کہ من اشارہ کو شری سرا و خلاصہ و مفید کہ مارا ضرورت انت بلوک شر بکنیں۔ مارا تیاری لوٹی چہ ہر طرفیا، ہم نوکیں اندیشہ یا، ہم نوکیں سازماندہی یا، ہم تو بخش نظامی و ہم تو بخش درون و برون نزدیکی یا کہ اے سیستما ہم زمانے بہ وجود آیان کہ کارگروہ ببی بین احزاب و سازمانان و اعتماد و ہمراہی و ہمفکری ببی۔ زندگ باتیت۔ اصطلاحات توکا باز سخت مگریت۔ مئے شمئے مسائل راجی و یہ حق طلبی آن مسترین گپن۔ زندگ باتیت۔ مہربانی واجہ ملک، منی خیال ءَ مئے شمئے وہد ہلاس بوتہ۔ دقیقاً من لوٹت ہمے دیوان ہلاس بیتہ و دقیقاً، ہاں، ادمینان و اگہ واجہ رحیم و واجہ ناصر گپ تران پایانی ہستن بکنن تو دیوان ءَ بند کنیں۔ رحیم، ترا گپی ہا؟ چطور شروع کنیں؟ نہ، من گپ نہ، چون من با توجہ کہ غائب ہم بوتگم برای مدت طولانی است، نزانم شما گپان چی بوتہ، پس من عرضی نیست، سلامت ببیت۔ مہربانی واجہ بلوچ۔ عبدالرؤف۔ منتوار پداں چہ سنگتاں پہک دیوان ءَ یات ءَ بہر زرتہ۔ قدردانی تشکر کنم۔ من خاصیں گپ دگہ نیست، منتوار شما پہکیں سنگتاں۔ واجہ ملک تو وت۔ سلامت بات، منتوار، سلامتی۔ نہ، من گپی نیست، فقط ہمے لوٹ تشکری بکنم کہ مروچی مہمانانی کہ آتک بہر زرت و گوار و براتانی کہ آتکن وتی وہد قیمتیں دات و انچو ناصر جان مئے دعوت قبول کو۔ شمئے سجینانی منتوار، سلامت باتے، شپ شما وش بات۔ واجہ ناصر۔ سلامت بئے۔ خب، اے مثال تیرماہ ہمیدا ما شما ہبر کت، ما شما بلوچستان شرقی ءَ مردمان بگوشن ملت خوشش نیت، بگوشگش قوم وشترش بیتیں۔ چون اودا ملت گیشتر یک حالت به اصطلاح مذہبی ہستیں تی۔ و اے وت مسئلہ دولت ملی یک مشکل اساسی کہ مرچی دنیا توکا ہستیں، تا چہ اندازہ شی واقعیت کہ دولت ملی ہستنت یا نیستنت، ایشاں ہم تو بچارے گیشی ہم ہمچین گپ انت۔ خب، نشنالیتیز یک ترمی نہ انت کہ مثلاً ما تہ کنگرہ ابداع کتہ، شی پیسرتر ات بحثان سیاسی اجتماعی استفادہ بوتہ، به اصطلاح گروہان واحدان ملی کہ ہستنت۔ ما تہ حزب مردم خب چہ ما اولا گوشتہ کہ باید ملل بیت، ملت‌های ایران یا، بلے خب آدگران نظر شی ات کہ کلمہ ملیت تو استفادہ بیت و خب شی یک چیزی کہ تاریخی لحاظا ہم جنبه‌ای ہستیں، ہما وقت ترمان اجتماعی به شکل ممکن انت دو معنی یا سه معنی لہتے جاگاں استفادہ بنت انت و ادا ہم ہمے دابا تہ ملیتاں وہدے کہ منظور بوتہ، شی بوتت کہ ما به اصطلاح اے ملیتاں ہستیں با ہمدیگہ و ملیتانی کہ مثلاً تو ودا بنویس ملت تحت ستم نبیتیں، ودا خب آن ملت‌های ایران فدرال کہ ما یک کشور فدرالی لوٹیں، غیر متمرکزی لوٹیں۔ ما چیزی متوجہ بوتوں کہ واجہ جمشید لوٹے چیزی بگوشی یا حد سرا یا نہ، نزان چطورکات یا اشارہ بکنیں۔ جمشید برزا یارگ نہ بئیں، ولی یک رند دیگہ درخواست نہ بئیں، اوکے۔ چون من دو سه رند متوجہ بیگوں، خبری نبیتیں۔ یک رند دیگہ درخواست بہرحال شان یک سری چیزانی انت، ببخش، بفرما۔ ما شان چیزانی انت کہ ہستند و موضوعات متفاوتی ہستند۔ و خب چشی کہ مثلاً بگوشیں قوم‌های ایران، چو تہ ایران پدا قوم کلمہ یے نادرستی ات، بگوشیں ملت، خب پدا آودی گوشے تو یک ملتی ہستیں۔ کلمہ ملیت‌های ادا استفادہ بوت، بخاطر شی کہ زمینان تاریخی ہم ہستیں۔ بعد ہما شوروی کہ واجہ عظیم آباد درس وانتہ بود، ہم ملیت یا نشنالیتیز استفادہ بوتہ، نشنال استفادہ بوتہ، نشنالیتیز استفادہ بوتہ۔ تہ سوئد ہم مثلاً نشنال گروپش گوشنت، فنلاندیانی کہ مثلاً تورنوداریانی کہ ہستند، یہودیانی کہ دا ہستند، تورنو سامیان کہ ہستند، نشنال گروپش گوشنت، نیشن گروپش نہ گوشنت، یا اتنیک گروپش نہ گوشنت، چون اتنیک گروپ پدا یک کہ از قاعدہ ای پدا قابل بحث انت کہ شی معنی چی دات انت، بہ چہ شکلی ہست انت۔ اے چیزاں بحثان اجتماعی انت، ولی خدا جایش نیست، ولی اصل موضوع کنگرہ کہ مثلاً آ پیام سیاسی نیشی انت کہ ایران یک کشور فدرالی بیت انت و ایران یک کشور کثیر الملہ یا چند ملیتی یک بوده ہست انت و یہ ملیتانی برابری بر اساس یک واحد ملی جغرافیایی بوده، مثلاً بوده ہم نوشتہ ملی جغرافیایی، تہ کنگرہ برنامہ نہ نوشتہ ملیتی جغرافیایی۔ ملی جغرافیایی بہ اصطلاح بہ رسمیت زانگ بیت انت و اصل موضوع شی انت و امیدوار انت کہ کم کم ایران تبدیل بی پہ یک کشور فدرال کہ اودا ملیتان یا ملتان یا ہر چی کہ رندا قانون اساسی یت برابر بنتیں گوں یک دگرا۔ سلامت بہ و امیت انت کہ ما شما خوب دیمتر ہم حتما دیگہ گپ تران کنیں، دیگہ موضوعان سر ہم گپ تران کنیں۔ و ایشان ہم شر انت تبادل افکار چہ مردم یک دگرا اشکنتن و ما وتی ضعفان نزوریاں گندیں و ہمے دابا وتی نظر ہم گوشیں بہ عنوان یک حزبی و امیدوار انت کہ یک روچے بلوچ مردم وتی وت واہندیا برسن۔ سلامت بہ۔ محمد جان، یک دقیقہ جمشید جان، یک برزا تاکہ کہ گپ بکن۔ ناصر جان، منی بحث علمی و بنیادی ہے نا، بچار از نظر بالفعل و واقع گرایی ساختار اقتصادی اجتماعی بچارے، ایران توکا ساختار اقتصادی اجتماعی ملل ہے نا۔ آ بحث بالفعل کہ ہست نظر قانونی ملیت، یعنی ہما تابعیت، کسی کہ پاسپورت و شناسنامہ ایرانی داری، گوشنتی ملیت ایرانی ہے، ہما نشنلٹی در واقع۔ بلے از نظر ساختار اقتصادی اجتماعی واقعی جغرافیاهای متنوع کہ ہستیں و ما کوشش کنگیں یہ پیشینہ تاریخی و یہ ہویتان مناطق حفظ ببی، باید کثیر الملہ و ملل استفادہ بکنیں۔ و شیگا ہم کسی نتون رد بکن، نہ از نظر پیشینہ تاریخی و ہویت و از نظر علمی، یعنی ایران کثیر الملہ۔ بہ ہمین خاطر ما شما دنبال عدم تمرکزی، یعنی تکثر ہے۔ تکثر در ہویت ہیں، در پیشینہ تاریخی ہیں، در زبان ہیں، در ہستی راجان ہیں۔ و شیگا کس نہ ہچ دانشگاہ، نہ آکسفورد و نہ کمبریج تون رد بکن۔ زانے، یعنی در واقع شی چیز ثابت بوتہ، ہم از نظر اجتماعی، بہ اصطلاح دانشگاہی، اکادمیک و ہم از نظر پیشینہ کہ ہستیں۔ منتوارم۔ بہ ہر حال، یہ غلط فہمیاں باز بیگیں، مثل ہمیں جریان زبان مشترک و زبان ارتباطی۔ ادا ہم ہنچی یہ غلط فہمی بوتہ، امیدوارم اصلاح ببیت و نو ما شما ہما دابی کہ تو گوشت، یہ تکثرا بہ عنوان یک اندیشہ در جامعہ ایران بکشن کہ درو قبول بکنہ و وتی حق حقوق و برابری طلبیا دیما برن۔ زندگ باتیت۔ سلامت باتیت۔ در تمام اساسنامانی که حزبان هستن که معتقد به فدرالیسم، مسئله کثیرالمله مطرح کنند و کنگره هم به همین شکلی مسئله کثیرالمله بیگ ایران هم مطرح کنند. و شین در برنامه اساسنامه آرگ بزن. و جمشید تئی آخر یہت برزا گپ وتی بکن، پچے کہ مئے وہد ہلاس انت۔ دیگہ بحث پچ نکنیں۔ سلام و درود محمد جان۔ نہ، من عذر لوٹوں تو برزا بخاطر شی کہ من کار سرا مسافروں ہوئے تو من شما بہ ناصر جان در رابطہ بحث بسیار جالبی کہ ہست تو واقعاً، در ہر حال شرایط بلوچستان ہنچو کہ ناصر جان گوشت در یک ما شما فعلاً در اول کاریں۔ مشکل ما شما نہ ملتیں، نہ ملیتیں، نہ خلقیں، نہ چے۔ فعلاً ما شما در یک بندری از نظر بین المللی در بندری جغرافیای کشوری به نام ایران زندگی کنیں۔ تو باید محاسبات و آچان وتا طوری باید تنظیم بکنے کہ بتونے از این به بعد از طریق بین المللی و جهانی یه مناسبات تاثیرگذار بہ۔ و در رابطہ با دکتر جان دکتر عظیم جان فرمایشان درست، ولی من معتقد چون دکتر جان تو بجای شی کہ بیای ایشان باید بنویسے، ایشان به عنوان یک کتابچہ یه بہرش بکنے کہ تا مردمان ما شما از یه واژہیان بہرمند ببنت و یاد بگرن شانا و منافعشان و ہنچو کہ محمد جان گوشت کہ بالاخرہ ما حال چہ بہ زمین بریں، چہ بہ آسمان، اگہ تو روے در پارلمان بروکسل ترا یایاں جست کنن، تو جز کجای، بالاخرہ بزشے کہ ایران، تو ما ہی لوٹیں ثابت بکن کہ بابا ایران یک کشور ثابتی مال پرشیانہ۔ ایران یہ مولتی نشنل نیشنی بہ اصطلاح۔ در ہر حال اگر ما ہم بگوشیں ما زیر مجموعہ، مجموعہ ملت ایرانیں، شی اشتباہی ہم نکتہ۔ واقعیت امر شی انت کہ تو برای اتحاد با نیروهای دموکراتی در جغرافیای ایران باید یہ چیزانی ہم ببیتے کہ آ ملک اگر کہ باور بہ اشی نیستیں کہ بہتر شی انت کہ مردم تکلیف وت روشن بکن، دگہ وقت تلف مکن۔ ہنچون ہا علنا باید بگوشی کہ آ مدت گر کار برای دگہ جریاناتی کہ در داخل ایران فعالیت کنن، مردم راہ وت گڑزان۔ در ہر حال آرزو سلامتی برای شما درست کنوں۔ خستہ و نکنم کہ دیر بودا شما نشتگت، فقط لوٹتم ادا احترامی و سلام بد باتے۔ مرسی۔ باز مہربانی واجہ جمشید و ہنچوش کہ واجہ ناصر مئے مہمان شپی و ادمینان کہ رومش دیما برتا و ہنچوش کہ مردمان کہ جہل نشتن تا یہ وہدا ہمراہ ما بوتگن۔ شمئے شپ وش و امیدواریں کہ پدا تا نوکیں دیوانے کہ ما گریں، نوکیں بنگپے گپ و تران کنیں۔ شمئے شپ وش۔ واجہ ملک یا عبدالرؤف، شما روما چے کنے؟ بند کنے۔ سلامت بات۔ شر، سلامت بات۔ روما بند کنے۔